ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ክብርና አምላክ ይሁን መደብና በስም ኢየሱስ ከንጀምሮና ኩላትና አብ ጸሎት ገና እንጸልይና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ናረዳ አሜን ክብርና አምላክ ይሁን ትማሊ እናረዳ ዘምጻና ኢየሱስ ለሙናሎ ንዘላለም ካ ምሳናይ አሜን አሐድገ ካኔሉ ከተዱ ማሽሽ አይብለካኔልና እግዚአብሔር ይመስገን አሜን ነቃሉ ሐለፋ ኩሉ ዘኸበር ስለዝኾነ ከም ቃሉ ዝርከበልና ይንሱ እግዚአብሔር ይመስገን ከም ቃሉ ምሳናሎ አሜን ሃሌሉያ ከም ትቅድም አቡሊ ኪዳን መጽሐፍ ቅዱስ ነገረና እግዚአብሔር ንሓደ ነገር ክሰርሕ ምስ ደለየ መንፈስ ይሎ ኸሎም ከም ዝነበረ ነቲ ዕዮ አገልግሎ ኻት መንፈስ ካና ጎይታ ከም ዝመለስ ነበር ከም ይኮነ እግዚአብሔር ይመስገን መንፈስ እግዚአብሔር ምሳናይ አሜን ሃሌሉያ ኢየሱስ ከኸይድ ከሎ እንታይ ኢሉ አነ እንተ ኸድኩ ይሕሾኩም ኢሉ ድሕዳ አነ ኸይደ እንታ ክገብር ኢሉ መጸናንዒ ናባኻትኩም ክመጽእ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ካብዛ ምድር ያ ምስ ዝኸድ መጸናንዒ ተዋሂብና ኣሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ በራቅሊጦስ አሜን በራቅሊጦስ አሎ ምሳና እግዚአብሔር ይመስገን አብ ኩሉ ነገርና ትርክታ ልብና ሁሉ ዝፈልጥ ሃሌሉያ መጻይታትና ሁሉ አብኡ ሰላም ዝኾነ ነገራትና ሁሉ አብኡ ውሑስ ዝኾነ አሜን ሃሌሉያ እስከ በዝኽን ጽሊና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ በይንና አይኮናን እነደንግጽ አይኮናን ዘኽታማት አይኮናን ሃሌሉያ ወ ህዝቢ እግዚአብሔር ይሉና እግዚአብሔር ቃል ብፁዕ ይኻይሉ በጎይታ ዝደሓነ ህዝቢ የለን ከመኻይልና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ከመና ዝበልጽ ከመና ዝደሓነ ከመና ሰናይ ዝተገብረሉ የለን አብዛ ምድር ዚያ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ حدشتي فترات كنكون بخوري فتراتو متان كنكون أبو بود بيسوع كريستوس غير تايز جبرناي استعدّقنا إجزابير مسكن هاليلويا بواجا استعدّقنا إن إجزابير مسكن هاليلويا واجانا دم كريستوس يسوسي واجانا استخف لنا إن إجزابير مسكن هاليلويا حرا من تكنكون كريستوس تاجرناي حرا أوت إن إجزابير مسكن هاليلويا سلزي نتيز جزاءنا نتيز وننا نتيز محدرنا نتي كاب عالم زوج أننا نعينا نبرك إجزابير مسكن هاليلويا እስከበዚህ ንባርኮ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ወህዝብ እግዚአብሔር ብፁይኻ በጎይታ ዝድሓንካ ህዝቢ ኢኻ አሜን በጎይታ ዝድሓና ህዝቢና እግዚአብሔር ይመስገን የለን ከማና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ we are highly privileged ደም ክርስቶስ ዝፈሰልና ስለዝኾና we are highly favored ክርስቶስ ኢየሱስ አብ ክንዳና ስለዝሞተ we are loved بتناي እግዚአብሔር ፍቅር አምላኽ ዘላለም ፍቅር ተፈቂርና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ቅድመ ሆነ ዘይብሉ ገና ጸላእቱ ኸለና ገና ዓመጽቲ ኸለና ገና አንጻሩና ተሰለፍና ገና ካብ ኃጢአት ናይዛ ዓለም እዚኣ ዘይተናገፍና ኸለና አምላኽ ንወዲ ኢየሱስ ክርስቶስ አክንዳና ዋጋ ከፊሉ እግዚአብሔር ይመስገን እስከበዚና አምላኽ ክብርን ሃቦ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር እስከ ክብርን ሃቦ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ mantro shetel evek redig la arrosetel levegen tregil ala labadosa kradina ma projere lebedil la labadosa dina rada sak la radine ne me predig la rosoto gil erebedi la labadosa ragil erebedi la labadosa kra reglado zentredil avahdana na ma projere lebedi la labadosa kradina na ma prozel ever redig la radina na ma projil erebedi la labadosa redil arabado zonto giller de arabado sakradin eneme predil avado regiller de arabado sakataya mardel efregin eneme preglar radin eneme predil avagantro de lebedil arabado sakapa ማርዶሎ ለበዲን ትራዲል ኤረለበዲ ከላራ ለቦዶ ሴክታ እስከ ድምጽናው ጺና እግዚአብሔር ክብርን ሀቦ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ድምጽናው ጺና እስከ እግዚአብሔር ክብርን ሀቦ ሃሌሉያ ሎሚ ክንድዝዝ ተገብረና ክንድዝዝ ተሰርሐልና ክንድዚ ሞጎስ ዝረኸብና ኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ማርዶክ ሎሶቶ ጂል ኤረለበግ ላራዲና ማፕሮዴል ለበገን ትራዲል አባዶሳ erradi claro dono namo projet regil arabado zakradi de bahdon regil aradi de bado sakrabadaya men rado selele begredi nanama prodele lebegen tradi lavado sakrada lavadaya birrada sakrojel elele bedin trada bagradi neme predi lavado zere de bedil arabado sakapa mardalla vadose regle dendere bedilla radabado sakradi nanama prozel redebedilla radabado sakataba
Ena radi lavado sec regin eneme preg la rodon neme predi lavado sakapa mirda lavado se regi lavado sentredig ladan regil eredebedi lavado sakra papaya nerdel evezet regil eredebado zatragil eredebedi lavado sakra manan trogil eredebedi lavado sakra babaya la radida nana mama crozolo bodo soto gil tredic la radina neme predi la veredebedi la redebedi redebado sakta baba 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 እስኪ እግዚአብሔር ክብር ሃቦ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ንእግዚአብሔር ልዕላ ብሎስክ ሃሌሉያ ዲክ ራዶስ ሴሌቬዲን ትራጂ ላ ራዲና ናማ ፕሮ ዲል ኤቬክ ሬዲን ናማ ፕሮ ዜል ትሬጂ ላባዶሴ Maradi clado se regi lavadan tradi lavado sacragi tredigla radi tredigla rodosi mandro del evec redil arabado socrogin tredigla rabadazanta gil rabadi il rabado saktaba እስኪ ካብ ቃል እግዚአብሔር ካብ ጴጥሮስ ዘሎ ሓደ ክፍል ከንብብ ሞኒ ካብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ምዕራፍ 1 ሶሪ هو ምዕራፍ 2 እንታይ ይብለና ክብርና አምላኽ ይኹን ከምዚ ይብል እግዚአብሔር ሕያዋይ ምዃኑ ጥዕምኩም እንተ ኮይንኩም ሲ ሕጂ እንታይ ዝብለና እንተ ኮይንኩም ማለቱ እንታይ ስለ ዝኾንኩም ማለት እዩ አሜን ክብርና አምላኽ ይኹን ሕያዋይ ምዃኑ ጥዕምኩም ስለ ዝኾንኩም ብኡ ንምድሓን ምእንቲ ክትዓብዩ ከምቶም ሕጂ እተወልዱ ህፃናት ነቲ ሕዋስ ዘይብሉ መንፈሳዊ ፅዋ በሃግዎ ናብቲ ብሰብ ንዑቕ ብኣምላኽ ግና ሕሩይን ክቡርን ዝኾነ ህያው እምኒ እናቐረብኩም ንስኻትኩምን ከም ህያዋን ኣእማን ኮይንኩም ነቲ ብክርስቶስ ኢየሱስ ኣብ ኣምላኽ ቅቡል ዝኾነ መንፈሳዊ መስዋዕቲ ከተቕርቡ ንቅዱስ ክህነት ዝኸውን መንፈሳዊ ቤት ተሃነፁ ስለዚ ከዓ እንሆ ኣብ ጽዮን ሕሩይን ክቡርን እምኒ ማዕዘን እንብር ኣለኹ ብኡ ዝኣምን ከዓ ኣይሓፍርን እዩ ዝብል ፅሑፍ ከም ዘሎ ስለዚ ንኣኻትኩም እተኣምኑ ክቡር እዩ ነቶም ዘይኣምኑ ግና ندأت زنعقو أمني نسو رئيس معازن كونه أمني معنك أفن كوح مساتن دمّا إيو بزي ما إزازوم بتيك قال يعنكفو نزل ما مدباتيهم شيلو انتايلو تقصجعتي أدلات ندلا نستخاتكم قنايلو دقنا تتقابس ألمات نابت زقرن برهان سواعكم من تخت نقرو آمين نسخاتكم قنا دقنا تأتي كابس ألمات نابي نابت زقرن برهان زتصوعكم ما أنت تنقروا آمين دقنت كاب انتي دقنت نايمن نايجزي أبير هاليلويا دقنت نايجزي أبير كبرنا عمله إثي كابت أوعنا كابت المات أوعنا جزي أبير مسك نبيكا زقرن برهانكا زأتوكم ما أنت تنقروا سي حري ولدو نايمن قستك هنات قدوس حزبي تريد أملاخ زخون حزبي يخوم لنا آمين كبرنا أملاخ يكون هاليلويا قال أملاخ إذا قبلنا خلو surely we are آمين نسو إنا نجزابير مسكن دقنتنا يجزابير كنجر دقنتنا يجزابير انتينا نجر تيلنا خاني كابس المات زوج أنا آمين نبتها من قص فقر ودخان أنت غيرنا تونا آمين هاليلويا نام من قص فقر ودو زعتنا حزبينا آمين كبرنا أملاخ يكون أم من قص فقر ود أتها أنت تقبريلو حري ولد يخايلو نايتها من قص تأكهني خايلو تريد أملاخ يخايلو قدوس حزب دم خايل እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እስኪ እዚ ዝመንነት እዚ ተዓደልና ኢና አሜን ነዝመንነት እዚ እንታይ ገርና ይመስልኩም አብናትና ጂን እንታይ ገርወ ይእቲዎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሕሪ ወለዶ ይኻ አሜን ሕሪ ወለዶ ይኻ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ስለዚ ዓለም ከም ትሪኤካ ዘዕበየካ ከም ዝሪኤካ ነገራት ከም ዝሪኤካ ይኮንካ ንስኻ ሕሪ ወለዶ ይኻ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ካበይት ሓሪኻ ካብ ጸልማት ካብ ድቕድቕ ጸልማት ናበይ ናብታ መንግስት ፍቅሪ ወዱ ዝኣትኻ ኢኻ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኣብ መንግስት ፍቅሪ ወድኻ እንታይ ዘሎ ናይታ መንግስቲ ካህን ምዃን ኣሎ እግዚአብሔር ይመስገን ቅዱስ ህዝቢ ምዃን ኣሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ጥሪት ኣምላኽ ምዃንካ ኣሎ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ የስ እስከ አምላኽ በደም ወዱ ኢየሱስ ክርስቶስ ዘጥሬካ ንሕና አይና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ በደም ወዱ ኢየሱስ ተገረና ተጠሪና አይና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ዓለም ከተጥሬካ አይትኽእልንያ ነገራት ከተጥሬካ አይክእልንዩ ኩነታት ከተጥሬካ አይክእልንዩ ዝመጸኻሉ ዓለት ትውልድውን ከተጥሬካ አይክእልንዩ ንስኻ ሕሪ ወለዶ ኢኻ ሃሌሉያ ሓድሽ ፍጥረት ኢኻ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ በክርስቶስ ኢየሱስ ስለዘለኻ ሓድሽ ፍጥረት ኢኻ ኢልና እግዚአብሔር ቃል እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ
እስከሎሚ ደግነት ናይ እግዚአብሔር እስከ በአፍና ንዛረብ እስከ እግዚአብሔር ይመስገን ደግነት ናይ እግዚአብሔር እስከ ብልሳና እስከ ንዛረብ እግዚአብሔር ይመስገን ካም ና መንግስት ፍቅር ወድኻ የእቲኻኒ ኢኻ እስበሉ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ናብታ መንግስት እዚኣ ስለዘእትኻኒ ተመስገን ሕሪ ወለዶ ስለዝገበርካኒ ተመስገን ቅዱስ ህዝቢ ስለዝገበርካኒ ተመስገን ሃሌሉያ ማንትሮ ሸቴል ኤቬክ ሬዲግላ ራዲና ናማ ፕሮሰል ኤቬጌዳ ናይ እግዚአብሔር ቃል ከቢድ ነገር ይዛረበና ዘሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ናይታ ናይ እግዚአብሔር መንግስቲ ናይታ ካብ ሰማይ ዝኾነት መንግስቲ ናይታ ዘይተንቀጥቅጥ መንግስቲ ናታ ካህን ክትከውን ሃሌሉያ ንሱ ሓሪካ እግዚአብሔር ይመስገን ክርስቶስ ኢየሱስ ሊቀ ካህናት እዩ ንሕና ድማኒ ካህናት ጌርና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ህያዊ ሃሌሉያ Mantro shetel evek radina nama prozel ever redigla radida lavado sakata ber edi lavado sakata حري ولدو يلك እግዚአብሔር ይመስገን ጥፍአት ዘበለና በሃ አይመጽን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ አምና እስራኤል ሓደ ጊዜ ትዝ ይብለኩም ከምዚ ሉና እግዚአብሔር ቃል ሃሌሉያ አታና መጨረሻ ጊዜ እስራኤል ካብ ግብጽ ወጽ ኸሎሲ ሞት ክልእ ኸይሉ ስለዚህ እንታይ ደም ዘበለ ኩሉ እንታይ ግብሪ አብልዳትካ ለኸየሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ አብልዳት ደም ዝተለኸየኻ እንታይ ይብለና ሃሌሉያ ሞት ሰጊሮም ሓለፈ ጥፍአት ሰጊሮም ሓለፈ ይብለና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሎሚ እቲ ነገራት አብ ኩነታት አብ ደገ ዝረኽቦም ንዓኻ አይረኽበካኒ ምክንያቱ ንስኻ ሕሩይ ወለዶ ኢኻ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሕሩይ ወለዶ ኢኻ ካበይ ካብ ጸልማት ተሓሪኻ ኢኻ እግዚአብሔር ይመስገን ካብ ጥፍአት ተሓሪኻ ኢኻ እግዚአብሔር ይባርክ ሃሌሉያ ካብ ሞት ተሓሪኻ ኢኻ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ስለዚህ ስግአት ዘበለ አበኻ አይን እግዚአብሔር ይመስገን ትፈሮ አይገዛእካኒ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ማንትሮ ሸቴል ኤቬክ ራዲን አናናማ ፕሮዜል ኤቨር ሬዲክላ ሮዞቶ ጃላ ባርዴን ኤነኔሜ ፕሬዲግላ ዶሴ ሬጂል አረዳባዶ ዛክ ራዲና ማ ፕሮቫ ኤና ሮዶ ሴሌቬክ ሬዲል አረዳባዶ ዛካታይ አራባዶ ሴሌቨር ሬዲግላ ራዲና ማንትሮዘል ኤቬክ ሬዲን አናናማ ድሮዜት ሬጂል አረዳባዶ ዛክራፓፓያ ዴር ሬዲል አረዳባዶ ዘ ሬጂል ትሬዲግላ ራዲና ማንትሮ ዶል ኦቮዞ ሶትሮጂል ኤረደበዲል አረዳባዶ ዛክራዲ ላቫዶሳ በርዴል ኤክሬዲን አናናማ ፕሮዶሎ ለበዲል አረዳባዶ ዘክሬዲል አረዳባዶ ዛራባባያ ዲና ራዲሳ ላባዶ ዘክሬጂል አረደበዲል አረዳባዶ ዛክታ ተዛረቡ ትብሎ ዘበለ ሁሉ ማተር ስለዝገብር ተዛረቡ በለ ሁሉ ነገራት ስለዘስልጥ ኩነታት ይሰምዑ ነገራት ይሰምዕ ሃሌሉያ ስጋት አባይ አይን ወለ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ማስ ሚዲያ ዝብሎ ነገራት ዝብሎ ሃሌሉያ እሱ ይኮነን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኤልሳ ናይ እግዚአብሔር ሰብ ሓደ ጊዜ ከምዚ ኢሉ እግዚአብሔር ይመስገን ጥሜት ኮይኑ ዝብላዕ ተሳኢኑ ክሳዕ ናብ ደቀን ምብላዕ ተጀሚሩ ካብ ጥሜት ዝኣክል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናይ አምላኽ ምሰምዕ ሰብ ግና ምሰምዕ እንታይ ኢሉ ጽባሕ ከምዚ እዋን እዚ ኢሉዎም እግዚአብሔር ይመስገን ጽባሕ ከምዚ እዋን እዚ ተአምራት ክኸውን እዩ ጽባሕ ከምዚ እዋን እዚ ከምዚ ክኸውን እዩ ሰሎም ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን ነገራት ድራማቲካሊ ክልወጥ ኮለና እግዚአብሔር ይመስገን ኢንስታንት ልኽልወጥ ኮለና እግዚአብሔር ይባርክ ሃሌሉያ እስከሎሚ እንታይ ኢሉት ንጉስ አብ ንጉስ ዝጉዝጎዝ ዝነበረ እንታይ ኢልዎ እዝሞ ኢልዎ ሰማያት እንተ ዝኽፈትውን አይከውን ኢልዎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እወክትሪኻ ካኡ ግን አክትበልዕኒ ኃይል እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንሕና ግን ርኢና ክንበልዖ ርኢና አው ክንነብር ርኢና አብ ሰላም አምላኽ ክንመላለስ ነዚና ተጸውዒና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ከምቲ ካልኦት ዝብሎኹም ይኮነና ዓና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ከምቲ ዓለም ትብሎኹም ይኮነና ዓና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ህያዊ ሃሌሉያ ሎሚ ንዓኻ ተአምራት ክገብር ዝኽእል አምላኽ እዩ ንሱ ካብ ክጅምር ከሎ እንታይ እዩ ናይ ተአምራት አምላኽ እዩ እግዚአብሔር ይመስገን ናይ ተአምራት አምላኽ እዩ ንሱ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ትእምርትን ተአምራትን ናቱ ባህሪ እዩ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ነገራት ኩሉ ናብ ናትካ ጥቕሚ ምልዋጥ ናቱ ባህሪ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሎሚ ከምቲ ርእስና ዝሪኦ ሎሚ ከምቲ ርእስና ዝሓስቦ ሎሚ ከምቲ ስግኣታት ኣብ ርእስና ዝመፀና እሱ ይኮነ ተሓቂ እግዚአብሔር ይመስገን አምላኽ ናይ ተአምራት አምላኽ እዩ አምላኽ ኩሉ ግዜ ንሰናይካ ዝዓይ አምላኽ እዩ አምላኽ ኩሉ ግዜ ንደገፍካ ደው ዝብል አምላኽ እዩ አምላኽ ንሱ እንታይ ንመስልኩም አነ ኢሉ ዋልታ ሓገዝካ ኢሉ አነ ሰይፍ ሓበንካ ኢሉ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ዋልታ ሓገዝካ ክኸውን እግዚአብሔር ሰይፍ ሓበንካ ክኸውን እዚ እግዚአብሔር ዝሃቦ
ጥራይ ዝኸውን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ንኹሉ ኣይኮነን ነቲ እግዚአብሔር ዝሃቦ ነቲ ሕሩይ ወለሎ ዝኾነ ነቲ ካብ ጸልማት ናብቲ ዘገርም ብርሃን ተጸውዕ ንዑ ጥራይ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እዚ ድማ ኣነ ንስኻትኩም እና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ደግነት እቲ ካብ ጸልማት ዝጸውዓና ክንነግር ነዚና እምበር ደው ኢልና ዘለና እግዚአብሔር ይመስገን ደግነት እቲ ካብ ጥፍኣት ዝጸውዓና ኣምላኽ ደግነት እቲ ካብ ስግኣት ዝጸውዓና ኣምላኽ ደግነት እቲ ካብ ፍርሂ ዘውፃና ኣምላኽ ደግነት እቲ ካብ ኩሉ መርገም ካብ ኩሉ ኩነኔ ካብ ኩሉ ሞት ዝጸውዓና ኣምላኽ ናቱ ደግነት ክንነግር ኢና ዘለና ብዙ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ንነግሮ ደግነት ብዙሕ ኣለና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ብዙሕ ዝተገብረልና ኢና ብዙሕ ዝኾነልና ኢና ብዙሕ ዝተፈጸመልና ኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ማንትሮ ሸቴል ኤቬክ ሬዲ ላቫዶ ዜክ ሬጂና ነማ ፕሮዲ ለአቫዳ ክራዲ ለበረደበዲ ለረባዶ ሳካፓያ ደን ኤሬጂግ ላራዲን አነማ ፕሮዞል ኦቮዶ ሶሎ ቦዶ ዜክ ሬጂል አራባዶ ዛክራጂ ነረደበግ ላራዲ ዳራባዶ ሳካፓ ደሬዲግ ላዶ ሴክ ሬጂል አራባዶ ዛክራዲ ነማ ፕሮዲ ለበጌዳ ደስ ዝብል ካንታይሉ ቅዱስ ህዝቢ ይኹም ይለና እግዚአብሔር ይመስገን አሜን we are holy hallelujah ቅድም ኣብ ዓለም ከለና ቅድም ኣብ ጸልማት ከለና ንኸምኡ ንኃጢአት ዝፈሪ ነገር ኣባና ነይሩ እግዚአብሔር ይመስገን በቃ ዝድርኸና ንኃጢአት ዝድርኸና ንሞት ዝድርኸና ንጥፍኣት ዝድርኸና ናባዕቱ ባርነት ንዑ ዝፈሪ ነይሩ ህይወትና እግዚአብሔር ይመስገን ቅዱስ ህዝቢ ምስተባሃልና ግን እንታይ ኮይኑ መስልኩም በቃ ክንገብር ዘበለሲ ንጽድቂ ክንገብር ዘበለስ ንቅድስና ክንሓስብ ዘበለስ ንጽቡቕ ነገር ጥራሕ ነዚ ተለዊጡ ናትና ነገር እግዚአብሔር ይመስገን ካብቲ ካብ ክርስቶስ ኢየሱስ ዝኾነልና ማለት እግዚአብሔር ይመስገን አይ በኃይልናን አይ በኸለትናን እንታይ ግን ይልና ቅዱስ ህዝቢ ይኹም ይልና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ክንቅደስ እንማጎት ክንቅደስ ይልና እንጋደል ክንቅደስ ይልና ላዕልን ታሕትን እንብል ሰባት ኣይኮንናን ሃሌሉያ ሃይማኖት ዝምህረካ እንታይ እዩ ንኽትቅደስ ከም ዝግበር ጹም ንኽትቅደስ ደብሪ ኺድ ንኽትቅደስ ከም ዝግበር ዝብለና ንሕና ግን بقدسنا جميرنا أب قدسنا هيوت كنبر استلقنا حزبنا እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ بقدسنا هيوت እንታይ ኮይና መስልኩም ተቃኒና እግዚአብሔር ይመስገን ናትና ዘበለ ሁሉ ውሽጥና እንታይ ክኾን ኮይኑ ንቅድስና ዝፈር ነገር ክኸውን ተገይሩ እግዚአብሔር ይመስገን ክርስቶስ ኢየሱስ ምስኣተወና ብርሃን ምስኣተወና ካብ ጸልማት ምስወፃና ካብ ጥፍኣት ምስተመንዛዕና ካብ ሞት ምስዳሕና ናትና ዘበለ ሁሉ ንቅድስና ዝፈር ኮይኑ እግዚአብሔር ይባርክ ሃሌሉያ نقدسنا زفري هاللويا تزاربوا እግዚአብሔር ይመስገን ህይወቴ نقدسنا زفري ይበሉ እግዚአብሔር ይመስገን በቅድስና አምላክ ከነብር አይሽገርኔ ይበሉ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ፓርዶሴክ ለሬዲ ክላረቦዶ ሳክታ አብ ሐሳባትኩም ዝመጽ ዘበለ ሁሉ ንሱ ይኮነ ናትኩም ማንነት ግና ውሽጥኩም ዝተወለድኩም ለአሎ ንሱ ድማኒ በቃል ሐቂ ካብ ዘይጠፍ ዘርኢ ዝወለደኩም ንቅድስና ዝኸውን ህይወት አባኻትኩም ክፈሪ ዝገብር ናይ እግዚአብሔር نتنسى منفس هالو እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ مردلك لا ساتر راجينا نما بروديل افيك ريديل افادوس ساك راجيل افادوس نيريديك لا دوسك ريديل افادوس ساكتابا بر اجيل افادوس ساك ريدين انا نما برو بل ريديل رادوسك لريديل افادوس ساك ريجيل افادوس ساك راديل افادوس ساكابا دير رادي زاك ريجيل ربدي لرادوس ساك رادينا ما برو ديل افر ريديك لا رادينا نما بريجيل ربدي لرادوس راديك لا رادين نبغلر دبدي إلا ربادو زاك راجين نما بريديك دبدي إلا دبدي إلا ربادوسا إنا ما راديك لردي إلا ربادو زاك رادين نما بريدي لبادو زاك رادين نما بورا هاليلويا هاليلويا ماكروشيتي افيك ريدي لافادو سيك ريدي نما برودي لليفيك ريجيك لارادابادوسا بلافات قدوسان تخبيبكا قدوس قدوس نابلو يسجدولكا بملو حايلو ينبركخو أبكدميغا بتعوم زيد هايو زيما يزيمولكا نحنا ونو أملاخنا نملخكا
ፍግም ኢልና ንሰግድ ኣብ ቅድሜኻ ኣንታ ንስኻ ስምበር ዓብኢኻ ኣብ ሰማይን ኣብ ምድርን ምልክሎካ በላፋት ቅዱሳን ተኸቢብካ ቅዱስ ቅዱስ እናበሉ ይሰግዱልካ ብጥዑም ደሃዮም ይንብርከኹ ኣብ ቅድሜኻ ናውን ነምልኸካ ንሕና እውን ወኣምላኽና ነምልኸካ ፍግም ኢልና ንሰግድ ኣብ ቅድሜኻ ኣንታ ንስኻ ስምበር ዓብኢኻ ኣብ ሰማይን ኣብ ምድርን ምልክሎካ በእላፋት በልወስኪ በእላፋት ቅዱሳን ተኸቢብካ ቅዱስ ቅዱስ እናበሉ ይሰግዱልካ ብብዑም ሃይሎም ይንብርከኹ ኣብ ቅድሜኻ ሃይሎ ዜማ የዚሙልካ ንሕና ወኣምላኽና ነምልኸካ ፍግም ኢልና ንሰግድ ኣብ ቅድሜኻ ኣንታ ንስኻ ስምበር ዓብኢኻ ኣብ ሰማይን ኣብ ምድሪ ምልክሎካ ሃሌሉያ ንሱ ኣብ ሰማይ ንሱ ኣብ ምድሪ ንሱ ኣብ ኩሉ ፍጥረት ምልክ ዘለዎ ኣምላኽ ኣሜን ሃሌሉያ እግዚአብሔር ስምካ ይባረኽ እግዚአብሔር ስምካ ልዕል ይበል ሃሌሉያ አንደበትና ንዓኻ ከመስግን ለሳትናትና ሁሉ ንዓኻ እልል ክብል ነዚ ስለ ዝፀዋዕኻና ነዚ ስለ ዝሓረኻና ነዚ ስለ ዝመደብካና እግዚአብሔር ተመስገን ሃሌሉያ ማን ፕሮሼቴ ለበጌት ራዲክ ላዶስ ኤክራዲና ማ ፕሮዲል ኤቤሬዲክ ላዶሳ ቤርዴክ ላዶሳን ትራጂል ኤረደበዲክ ላራዲና ማ ፕሮዲል ኤቤሬዲክ ላሮቦዶሴ ኤና ማ ራዲክ ላዶሳ ክታባ እስከ ሓደ ነገር ክንጽሊና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ስለ ህዝብ አምላኽ እስከ ክንጽሊና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ከም ተቀዲምና ክንጽሊ ጽናሕና ከም ተቀዲምና ካብ ቃል እግዚአብሔር ዘንበብናዮ እግዚአብሔር ዝጸዋዓና ንዓብ ነገር እግዚአብሔር ዝጸዋዓና ንዓዝዩ ብሉጽ ነገር እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እስከ ህዝብ አምላኽ መንቃሕ ክኾነሉ ክንጽሊና አሜን መንቃሕ ሃብ እግዚአብሔር አሜን ሃሌሉያ ኣብ ውሽጡ ብሕሽኽታ ዝዛረብ ኣብ ውሽጡ ምንቅቃሕ ክኸውን እስከ ክንጽሊና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ማንትሮሼቴል ኤቬክ ራዲና ማ ፕሮዜል ኤቬክ ሬዲክ ላዶሳ ክታባ ሬዲል አባዶሴክ ሬጂል ኤቨር ሬዲክ ላራዲ ደርለበዲል ራዳባዶሳክ ራባባባባባባ ክሮጄል ኤቬጌዳ እስከ እግዚአብሔር በኃይል መንቃሕ ክህብ ክንጽሊና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ መንቃሕ ክኸውን ኣብ ህዝብ አምላኽ አሜን መንቃሕ ክኸውን ሃሌሉያ ናይ እግዚአብሔር ቃል ክዛረብ ከሎ ዳዊት እንታይ ይመስልኩም ናብ ቤት እግዚአብሔር ንኺድ ምስ በሉኒ ተሓጎስኩ ኢሉ እግዚአብሔር ይመስገን ዳዊት ቀፂሉ ኸ እንታይ ይመስልኩም ካብ 1000 መዓልቲ ኣብ ቤት ረሲኣን ኢሉ ሓንቲ መዓልቲ ኣብ ኣፍ ደገ ሓላው ድኳን ሓላው ምዃን ይሓይሽ ኢሉ እግዚአብሔር ይመስገን ኣብ ቤት እግዚአብሔር ሲ ሓላው ምዃን ሓንቲ መዓልቲ ዕድል ተተረኺባ እሳ እኽልቲ ኢሉ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ስለዚ በቃ ፎር ግራንትድ ኬርዮ ህዝብ አምላኽ ከምዛ ዓይነት ማዕድ ተፈጢሩ ከምዛ ዓይነት ናብ ቤት እግዚአብሔር ንኺድ ምስ በሉኒ በቃ ብምንቅቃሕ ብሓይሊ ካብ ውሽጡ በቃ ብምትንሳእ ክመጽእ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እስከ ክንጽሊና እግዚአብሔር ይመስገን ራቶስ የለለበጌት ራዲና ናማ ፕሮዜል ኤቨሬክ ላራዳባዶሳ ክታባ ሬክ ላረጂን ናናማ ፕሮዜት ሬጂል ላራዳባዶሳ ክራዲ ለበዲላ ምክንያቱ ሰብ ካብ ገዛ ርእሱ እንታይ ይከውንኒ ኣይሕይልኒ ካብ ገዛ ርእሱ ኣይበርትዕኒ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ማርዶሴክ ለሬዲክ ላራዲክ ላዶሴክ ራዲና ናማ ፕሮዜል ለበጌ ሬዲክ ላራዳባዶሳክታ ምብርታዕ ይኹን ክልብልና እግዚአብሔር ይመስገን ሓይሊ ይኹን ክንብልና እስከ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ምብርታዕ ይኹን ሓይሊ ይኹን ሃሌሉያ ምትንሳእ ይኹን በሉ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ተዚ ይብለኩም ናይ እግዚአብሔር ቃል እንታይ ይመስልኩም አንታ ወዲ ሰብ ኢልዎ እዚ ዓጻጽምቲ እዚ ህያው ክኸውን ዲልዎ እስኻ ትፈልጥ ኢሉ እግዚአብሔር ይመስገን
بل تزارب أبلعلي له إجابير مسكن أبلعلي كزارب مش جمرة أنت يكوينه عتعصمتي فنحنح قبل جميره هيوت تسخعي له إجابير مسكن عبيش أفرحها أخونا يبلنا إجابير مسكن هاللويا كابيك إجابير تسفى الله آمين ما برتاح كابيك إجابير هاللويا بيسوس كريستوس سم بحيل متنسى يخون بيسوس سم بحيل ما برتاح يخون بيسوس سم بحيل موت يخون هاللويا ماردوسي لفجي دراجينا لما برودي لفجين تراديكلار بودوسيك ترابدايا بحيل مبرتع يخون بحيل موصى يخون بحيل متنسى يخون هاللويا دخام زبل كله كبيت እግዚአብሔር بيسوس مين نقل دخام زبل كله كبيت እግዚአብሔር بيسوس مين نقل كبزب أملاح ينقل بيسوس كريستوس مين نقل بيسوس كريستوس مين نقل هاللويا آمين هاللويا እስከ ህዝብ ኻይንቅ አሕከን ብለይና ይሽተይ ደቃ እግዚአብሔር ይዘንቅ አሕዋቴ بزمن በዓል ዞርባቤል መቅደስ ክሰርሑ ምስ መጹ ኣብቲ ምድሪ ጹርያታ አይሁዳውያን ዘይኮኑ ዝተሓወሱ ህዝቢ ምስ ካልእ ዝተዳቐዱ ህዝቢ ምሳኻትኩም ክንዓይና ምስ በልዎም እምቢሎም በሉ ድሕሪ ሕጂ መቅደስ ተሰሪሕኩም ክንሪእኩም ኢና ኢሎም መሰፈራርህዎም ን18 ዓመት ዝኣክል ኩሉ ነገር ገዲፎሞ ናይ እግዚአብሔር መንፈስ ግን በሃጌ መጽ ይብለና በዘካርያስ መጽ ነቲ ህዝብ እንታይ ገበሮ ብለና ደረኾ ዝድርኽ ናይ እግዚአብሔር መንፈስ ዝልውጥ ናይ እግዚአብሔር መንፈስ ካልእ ዝገብር ናይ እግዚአብሔር መንፈስ እስከ ተንክፈን ንበልዎ ህዝብ ኣምላኽ ይተንከፍ ኩሉ ዓለም በትእከይ ተታሒዙሎ كل عالم بتأكيد تحيز الله نزي باولوس بمنفس سابتني أفناي وش تسبكم بحيلو كتبر تعيلو زبرت عبول لنا حواته نزد خمت نفس زبرت قال لي خواب قدقاد زود عبول لنا حراز قبر عبول لنا أبناي كريستوس منفس زلو أبو حرنت على يبلنا أرعد زبل السبر نايك زابير منفس مرقم زبل السبر نايك زابير منفس دخام زبل ببرتع زتك نايك زابير منفس دخام زالخ ابو حزب نايك زابير منفس زنقح نايك زابير منفس كال زقبر نايك زابير منفس نايك زابير حسابك تحسب زقبرك خاب حسابك توص زقبرك كتغوي زقبرك كتغلغل زقبرك بمنفس تقاصولي لنا لحاتي نايك زابير اغلغلو لنا له كغلغل ردان بلو دغفن نايك زابير منفس دغفنا نايك زابير حزبك ينقح بغويتا بيسوع كريستوس ينقع حزب خازدكم زبلي يبتن حزب خازدكم زبلي يبتن حيلو زبلع زبلي يبتن افريم زي تقلبت قጫዩ حيلو منكم زبلعو አይፈልጥኒ ተባይ ተጻሒፍ ከምዘሎ حيل حزبخا حيلنا زبلع زبل رقيق አሰራር حيبتن رقيق አሰራር حيبتن رقيق አሰራር حيبتن ቅብአት زبلع زبل زيت ዝሰት زبل ናአምላክ ከነገልግሎ ኹንጎይ ዘይደል زبل ናይ ጸልማት አሰራር حيبتن በኢየሱስ ስም نبتشنو لنا بقويتا بيسوع كريستوس سمايات يصرى بيسوع سم امروز حزناي ጸልማት አሰራር حيبتن امروز حزناي ጸልማት አሰራር حيبتن تفتاو زبله نصح زبله دق زبله حق زبله نودو زبله كحسب حزب خاص قبر زبله يبتن بيسوع اب عالم زولوني عالم ነገር ከነፍቅር ዝድርኽ ናይ ጸልማት አሰራርሃ ናይ ጸልማት አሰራርሃ ይበተን ናጋንንታው ኃይል ይበተን ህዝብኻ ይተንከፍ ህዝብኻ ይተንከፍ ኤላ ፖየላንታ የኪያስቶ የላስታ የኪያፖንቶ ይተንስ ህዝብኻ እግዚአብሔር ከምት በዘመን ሃገ መንፈስ ካሊህ ካዘንቃህ ካዩ ህዝብኻ ይንቃህ በኢየሱስ ስም ህዝብኻ ይተንስ በኢየሱስ ስም ዓለምን ፍትወታን ተሐልፍያ ፍቃድ ካዝገብሪኑ ዘላለም ዝነብር እግዚአብሔር አምላኸ ፍቃድ ካዝገብር ህዝብኻ ደርኮ በኢየሱስ ስም
دركو هزبغا أبتنا وش تسوي يبرتع قدسك يدله هيوت ذهبك يا قويتا خناف قدسك خدل دركو بيسوسم كموت كابد قدقت المات زوج أخايا أبو متيو أنجيو قدسك خدل خطردون تسأل لنا جابر لبنا خفت أمرونا خفت أملاك أبو قويتانا يسكرسوس أبو خبري بفلتاتو منفس طبب منفس مغلاط كبكم تبايت تصحيف خمزولو منفس مغلاط يكون እግዚአብሔር مغلاه يكون نحسابات كخردا درخنا እግዚአብሔር املاخي كنتو حساب اسخا زيت فتوى زبل حساب كاب هيوتنا እግዚአብሔር ابو ينقل فقاد املاخ قدسنا يتبايل تصحيف خمزولو قدسنا قومي تبايل تصحيف خمزولو እግዚአብሔር ከምታ አህዛብ ብናይ ከንቱ ሐሳብ ዝመላለሱ ወኸይን ማላለስ ርዳአና كن قدس እግዚአብሔር አቦ ደግፈና بزولو መንፈስና ነፍስና بزي رخصت بزي منقب كركب كحلو تردአና نصللنا እስኻ ኦሞኒኻ ሰዓትና እስኻ ግዛዮ ግዜና እስኻ ግዛዮ መዓልትና እስኻ ግዛዮ እግዚአብሔር አምላኺ ከነምልኽ ኮለና እግዚአብሔር ሰማያት ይከፈት ኢድካ ትውረድ እታ ተናግፍ ኢድካ ትጋሃድ እግዚአብሔር አምላኺ نعاقا زي خبر زبلة خبيوتنا حسابات ينقل يكنتت بيسوس سم እግዚአብሔር አምላኺ لبنا እግዚአብሔር አቦ يكأير لبنا نعاقا زتعم يكون እግዚአብሔር አምላኺ ስለትረዳአና ስለትድርኸና ስለትድግፈና ከነገልግል ጉልበት ስለትበና ነመስክነካለና በክርስቶስ ኢየሱስ ስም አሜን كما يكنينا اتنا بحبرت ودو تصوعنا بوغيتانا يسوع كريستوس كل غزي انتايو اومونيو نسو اومون سلازخونه ينابزلنا احنا اومونات سلازخونه ايكوننا نامزلنا سو زي قير زي لوط فقر زخونه ابو سلازخونه سمو يبارك نزما عند سكن ريون عدل سلازهابنا كبري نسمو يكون املاح مسكن را يوحنسن دانيال را يوحنسن ينان رزلنا نزحلفه قلت سومنا يرانا ناي منسيات مدب نيرو ناي منقح مدبون زحلف سومون نيرو كندا قداس نغرات بزعبا را يوحنس زبل نيشتي حلف كنبلينا استوسن غزي كيرانا سلازقننا راي زبل انتاي زبلينا نيرنا ابوكاليبتو كاب زبل ناي غريك قال زمصه استشفነ ነገር مقلع مخانو نحدث تسور ነገር እግዚአብሔር አምላክ ታገብረልካ ከሎ ገልጸልካ ከሎ ሰብ እንታይልና ነርና ሓሙሽተ ሕዋሳት ኣለዎ እትሻድሻይ ህዋስ ግን ኣብ ኣመንቲ ጥራይ ዝርከብ መንፈሳዊ ዓለም ክትርዳእ እትዳግም ዝተወለደ ንክርስቶስ ከም ናይ ግል መድሓኒኡ ዝተቀበለ ሰብ መንፈሱ ምስተወለደ ናይ እግዚአብሔር ነገር እንታ ክገብር ይጅምር ክርዳእ ይጅምር ቀደም እንታይና ነርና ሙታን ኢና ነርና ናይ እግዚአብሔር ሓሳብ አይርዳእና ነይሩ ካበይ መጺና ናበይ ከም ንኸይድ አይንፈልጥኒና ነርና ንክርስቶስ ከም ናይ ግል መድሓኒና ምስተቀበልና ግን ውሽጥና እንታይ ኮይኑ ዳግም ተወሊዱ ንእግዚአብሔር ክንርድኦ ኪልና አባ አቦ ዝብል መንፈስ ውልድነት ኣብ ውሽጥና እንታይ ኮይኑ ተሓቲሙ ብለና ስለዚ እግዚአብሔር አምላክ ንደቁ እንታይ ይገብር መንፈሱ ገይሩ ይገልጸሎም ይብርሃሎም that's why ጳውሎስ አምላክ አቦ ጌታና ኢየሱስ ክርስቶስ አቦ ክብሪ መንፈሱ መንፈስ ጥበብ መንፈስ ምግላጽ ታገብረኩም ክህበኩም revelation ክትርእይዎ ናይ እግዚአብሔር ሐሳብ ኣብ ልቡ ዘሎ ዝደልዮ መደብ እንታ ክትገብሩ ተገሊልኩም ተገሊጽልኩም ክትርድዎ መንፈስ አምላክ እንታይ ይብለና ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 2 ማዓሙቅ አምላክ ከተረፈ እንታይ ይገብር ይምርምር ንሓደ ሰብ ልቢ እንታይ ይገብሮ ይምርምሮ ንኹሉ ኸዓ ይርዳእና እግዚአብሔር መንፈስ አምላክ ኣብ መንፈሱ ንዓና እንታይ ይገብረልና ኣሎ ይገልጸልና ኣሎ ዝብርኢና ነርና ብድሕሮ እንታይ ዝብል ሓሳብ ሪና ነርና ስነ ጽሑፍ እቲ ራእይ ዮሐንስ ስነ ጽሑፍ ኣብ ሰለስተ ዓይነት ኣጽሓፋይ ተጻሒፉ ሓደ አፖካሊፕቶ ኢልና ሪና ነርና ብሲምቦል ብራእይ ብምግላጽ ገይሩ ዮሐንስ ታይ ከም ዝገበረሉ ከም ዝገለጸሉ ሰማያት ከፊቱሉ ኣብቲ ምዕራፍ 4 ክፉት ደገሪኤ ናብ ሰማይ ካ እንታይ ገይርኒ ኢሉ ወሲድና ኣብቲ ዙፋን ካ 24 ዙፋናት ከም ዝራእየ ዮሐንስ ኣብቲ ምዕራፍ 4 ይንገረና ብቆም ብሬቨሌሽን ወይ ካ በቲ አፖካሊፕቶ ዝብል ዓይነት ምግላጽ ገሊጹሉ ተኻላይ ካ ብምንታይ ነርና بتنبيت ناس تنبيت زنتاي زغبرو زسمعو زحلوو انتي ياميلو له زئززو بصعان يوميلو كم تنبيت غيرو خا يوحنس نتي ملእኽቲ ከም ጻሓፎ ኣብ ዝሓለፈ ሪና እትሳልሳይውን ከም ደብዳቤ ምዕራፍ 2 ምዕራፍ 3 ናብተን 7 ማሕበራት ዮሐንስ ብምንታይ ከም ጻሓፈለን ደብዳቤ ገይሩ መልእኽቲ ከም ዝላኣኸለን ኣውሪና ነርና ስለዚ ገለገለ ሓሳባት ከና ክንረኦ ከለና ጻሓፊ መን ኢልና ነርና ዮሐንስ ኢልና እንታይ ናብተን 7 ማሕበራትን
ኣብቲ መወዳእታ ዘመን ዝኸውንን ኣበይ ኮይኑ ጽሒፍ ወይልና ኣብ ጳጥሞስ ዮሐንስ ንምንታይ ኣብ ጳጥሞስ ተኣሲሩ ኢልና ንቄሳር እንታይ ዲሜንሽን ዝበሃል ንጉስ ናይ ሮም እንታይ ሕጊ ውፅዩ ኩሉ ሰብ ንዓይ እንታይ ይገብረለ ያለዎ ኢሉ ከም ኣምላኽ ከም ልኸኒ ክሰግደለ ያለዎ ዝብል ትእዛዝ ኣውፅዩ ዮሐንስ ግን ንዓኻ እንታይ ይገብርኔ ኣይሰግድኔ ንኣምላኽ ዝሰግድ ከም ዝበለ ሪና ማእስዩ ጽሒፍዎ ካብ 9-96 ኣብዚ ግዜ እዚ ኩላቶም ሐዋርያት እንታይ ኮይኖም እዮም ናብ ጎይታ ኮይኖም እዮም ሰማዕት ኮይኖም ሓሊፎም እዮም ዮሐንስ ጥራዩ ኣብቲ መወዳእታ ተሪፉ ኣብ ዮሐንስ ክዛረብ ከሎ ከም ዝጸንሕ ንዮሐንስ ነጊርና ኣሎ ነዚ ራእይ እዚ እንታይ ከም ዝገበረሉ ጎይታ ከም ዝገለጸሉ ቃል ኣምላኽ ይነግረና ስለዚ ካልእ እንታይ ሓሳብ ሪና ነይርና ድሕሪት ዝምለስ ዘለኹ ባህርያት ራእይ ዮሐንስ ኢልና ኣብ ዝጠጠው ኣቢልና ያለና ካብዚ ክንቅጽል ኢና ስለዚ ባህርያት ራእይ ዮሐንስ ነቲ ጽሑፋት ክርስቶስ ኣቦ መንፈስ ቅዱስ ብምንታይ ተገሊጾም ኣሎ ክርስቶስ ኣብ ራእይ ዮሐንስ ብኸምዚ ተገሊጹሎ ክርስቶስ ወዲ ሰብ ብዝመስል ነቲ ዮሐንስ ክዛረብ ከሎ ኣብ ኢዱ እንታይ ሒዙ ነይሩ ብለና 7 ከዋኽብቲ ቀንዴል ከም ዝነበረ ነቲ ዝዛረብ ዝነበረ ቁሊሕ ኢሎም ስራዕዎ ድምፁ ከም እንታይ ኢልዎ ከም ብዙሕ ማያት ዕንቱ ከም ሃላልታ ሓዊ ኣጋሩ ከም ኣብ ሓጎዶ ዝረሰነ ዘንጸባርቕ ኣስራዚ ሊባኖስ ፀጉሩ ጻዕዳ ከም ጸብር እንዳበለ እንታክገብሮ ከሎ ገልጾ ከለና ከም ወዲ ሰብ ኮይኑ ተገሊጹ በቲ መለኮቱ ኣብቲ ምዕራፍ 1 እንታክገብር ከሎ ክግለጽ ከለና ኢና ከም ወዲ ሰብ ኮይኑ ኣብቲ ምዕራፍ 1 ተገሊጹሎ 1:3:14 ኣብ ምዕራፍ 6:5-6 ከም ገንሸል ኣምላኽ ዮሐንስ ኣብ ምዕራፍ 5 ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክሪኦ ከሎ ከም እንታይ ይርእዎ ከም ዝተሓርደ ገንሸል ኣብ ርእሱ እንታይ ኣለዎ ኢሉ 6 ቀርኒ ከም ዘሎ የዒንቱ ከዓ ኣብ ዝግንባሩ ከዓ 7 የዒንቲ ከም ዝረአየ እቲ ዓይንቲ ንኩሉ ከም ዝርኢ እቲ ቀርኒ ከዓ ንስልጣን ኣውቶሪቲ ከም ዘሎ ጎይታ ከም ዝኾነ ኣብ ሰማይን ኣብ ምድርን ስልጣን ከም ዘሎ እሱ በይኑ ንጉስ ነገስታት ኣምላኽ ኣማልኽቲ ብድሕሪ ወላ ሓደ የለን ኣይህሉን እዩ ኣይክህሉን እዩ ንሱ በይኑ ጎይታ ከም ዝኾነ ኣብቲ ምዕራፍ 5 ሪዎ ከም ኣንበሳ እቲ ናይ ይሁዳ ኣንበሳ ሱር ዳዊት ዮሐንስ ሓደ ብርቱዕ መልኣኽ ኣብቲ ምዕራፍ 5 ክንሪኦ ኢና ብደገን ብውሽጥን ዝተሓተመ መጽሓፍ ምስ ረኣየሲ ነቲ መጽሓፍ ዝሓትሞ ተሳኢኑ ኣብ ሰማይ ኣብ ምድሪ በቃ ተፈትሹ ወላ ሓደ ክፈትሖ ስለዘይከኣለ ዮሐንስ እንታይ ኮይኑ ብለና ኣምሪሩ በኸ ምስ በኸ ሽዑ ካብቶም ሽማግለታት ሓደ መፂኡ እንታይ ይብሎ ኣይትብከ እቲ ናይ ይሁዳ ኣንበሳ ሱር ዳዊት ንሱ ነቲ ማሕተምታ ክገብሮይ ክፈትሖይ ንሱ ብቑዒ ነቲ ማሕተምታ ክገብር ክፈትሕ ኢልዎ ከም ኣንበሳ ኮይኑ ተገሊጹሎ ከም ወዲ ተባዕታይ ኣብቲ ከም ወዲ ተወሊዱ ካብ ኣብ ማርያም ከም ዝተወለደ ኣብቲ ምዕራፍ 12 ክንሪኦ ኢና ጥቕሲ 5 ኣብ ኣንበላይ ፈረስ ተወጢሑ እንታይ ዝገብር ዝመጽእ ኣብቲ መወዳእታ ክንሪኦ ኢና ዘውድታት ኣብ ርእሱ ገይሩ ክዳኑ ኣብ ደም ከም ዝተዓለሰ ይብለና እንታይ ክኸውን ኣብ መወዳእታ ተወጢሑ ከም ዝመጽእ ይነግረና ኣብ ዓብይ ጻዕዳ ዙፋን እተቐመጠ ከዓ እንታይ ገበርኩ ይብለና ረኣኹ ስለዚ ክርስቶስ ኣብ ራእይ ዮሐንስ ብኸምዚ ተገሊጹሎ ነቦ ኸይድና ክንሪኦ ከለና ኣብ ቅድሚ ኣብ ዙፋን ተቐሚጡ ዘሎ ፍግም ኢሎም እንታይ ይገብሩሉ ነይሮም ብለና ኣብ 4 ይሰግዱሉ ነይሮም እወ ንስኻ ንኹሉ ብሂወት ተንብሮ ኢኻ ቅዱስ ኢኻ ንብዘሎ እንታይ ጌርካ ኣለኻ ንስኻ ኢኻ ፈጢርካዮ ንስኻ ከዓ እንታይ ትገብሮ ኣለኻ ተንብሮ ኣለኻ ኢሎም ንእግዚኣብሔር ኣቦ ከዓ ኣብቲ ምዕራፍ 4 ካብ 1-11 ከም ልኽዎ ከሎ ኢና ንርኢ ኣብቲ ምዕራፋት ብተደጋጋሚ እንታይ ኮይኑሎ ተጠቒሱሎ ንኹሉ ዓለም እንታይ ይገብር እግዚኣብሔር ኣቦ ይቆፃፀሮ ኣብ ራእይ ዮሐንስ እንታይ ኢልና ነርናቶም ኣመንቲሲ ነገስታት መፂኦም ከኣስርዎም ክቐትልዎም ክሓርድዎም ከጥፍዎም ከለውሲ ሓደ ግዜ ከምኡ ትኸውን ኢኻ ኣብ ዓለም እግዚኣብሔር ከም ዘየለ ዓይነት ነገራት ኮይኑ የርእካ ትኹነታት ማለት ከምኡ ኮይኑ ይስማዓካ ከምኡ ስለ ይስምዖም ዝነበረ ዮሐንስ እግዚኣብሔር ንኩሉ ኮንትሮል ዝገብሮ እግዚአብሔር ንኩሉ ዘመሓድሮ እግዚአብሔር ዘይገዝኦ ዘይቆፃፀሮ ነገር የለን that's why ኣብ ማቴዎስ ክዛረብ ከሎ ፀጉርና ከማን እንታይ ከም ዘይትከውን ከም ዘይጠፍ ወላ ሓደ ነገር እግዚአብሔር ተዘይፈቂዱ ኣብ ህይወትና ክኸውን ዝኽእል ነገር የለን ሐዋርያት በሓዊ እንዳንበሳ ካኣቱ ከሎ ክሞቱ ከሎ ሰማዕት ክኾኑ ከሎ እግዚአብሔር ስለዝፈቀደ እዩ ኣብ ዳንኤል ምዕራፍ 4 ስድራቅ ሚሳቅ አብደናጎ ኣብ ምዕራፍ 3 ሶሪ ምስተደርበዩ ሞይቶም ደም ኣይሞትን ኣብ ማእከል ሓዊዮም ተደርብዮም ካብቲ ሓዊ ግን ጎይታ አውፅዮም ክቅፅሉ ስለዝነበሩ ስለዘለዎም ክነብሩ ስለዘለዎም እግዚአብሔር ሰብ ኣብ ሓዊ እቶ ኣብ እንዳንበሳ እቶ ዳንኤል ኣብ ምዕራፍ 6 ንባዕሉ ኣናጊፎሎ ኣፍ ኣናብስታይ ከም ዝገበረሉ ከም ዝዓፀወሉ ይነግረና ካብ ዝኾነ ዓይነት ነገራት ኣብዚ ምድሪ ዝኸውን ካብ ናይ እግዚአብሔር ቁፅፅር ኣይወፅእን እዩ እግዚአብሔር ንኩሉ እንታይ ዝገብሮ ኮንትሮል ዝገብሮ ኣስቴር መጽሓፍ ከና ክንሪኦ ከለና ስም እግዚአብሔር ኣይትረኽቡን ኢኹም
ስራሕ እግዚአብሔር ግን አውትሪ እግዚአብሔር ግን ንኩሉ እንታይ ከም ዝገብር ከም ዝቆጻጸርን ከም ዝገዝኦን ከም ዝመልኩን ካብናቱ ፍቃድ ወላ ሓደ ነገር ዝወጽእ የለን እሱ ተፈቂዱ ጥራይ ነገር አዝኸውን ገሌና we never know ከም ሰማዕት ኮይና ክንሐልፍ ንኽእል ኢና እቶም ነገስታት ከጥፉና ቀትሉና ዝኽእሉ አምላኽ ስለዚ ፈቀደሎም እሱ ስለዚ የለ ይኮነን ስለዚ አቦ ንኩሉ እንታይ ከም ዝገብር ከም ዝቆጻጸሩ አብራ ዮሐንስ ኣብቲ ምዕራፋት ይነግረና ንመለእኽቱ ዝፍጽሙ መላእኽት እንታይ ይገብር ይቆጻጸር ንሉሲፌር ንባዕሉ ኮንትሮል ይገብሮ ኣብ ኢዮብ ከይና ክንሪኦ ከለና እንታይ ዝብሎ ኪት ንኢዮብ ኩሉ ነገሩ ሕድጎ ኢሎ ነፍሱ ግን እንታይ ከይትገብራ ከይትንክፋን ንሰይጣን ከኣው እንታይ ክገብረሉ ከሎ ክትጥቀመሉ ከሎ ንመናፍስትን ሕልቅነት ስልጣናት ክትጥቀመሎም ንዕላሙ ንመደቡ ክገብር ከም ዝጥቀመሎም ካብናቱ መደብ ከም ዘይወፁ ይቃል አምላኽ ዝነግረና ቅዱሳን መላእኽት ካብ ናቱ ፍቃድ አይወፁን እዮም ንሓሳቡ እንታይ ይገብሩ የተግብሩ ንሰይጣን አጋንንቲ ይቆጻጸር ንመራሕትን ህዝብን ይቆጻጸር ብዙሕ ግዜ ዝመስለና እንታይ ነገስታት ከም ድሌቶም ክነብሩ ከለው እግዚአብሔር ዘየለ ኮይኑ ይስማዓና ሓደ ገልጋሊ ብዛዕባ ራእይ ዮሐንስ ክሰብኽ ከሎ ከም ዝኽብል ሰሚዐ እግዚአብሔር አምላኽ ኣብ ህይወት ይኹን ኣብ ህይወትካ ይኹን ኣብ ምድርኻ ይኹን ኣብ ዝተፈላለዩ ነገር ዝኾነ ነገር ክኸውን ከሎ ከተማድድ ከለኻ ነቲ ናይ ዳንኤል ምዕራፍ 9 እንዳምጽእነት ሓሳብ ዝገልጾ ነይሩ ዳንኤል 7 ዓመት ምስ ኣኸለ እንታይ ክገብር ጀሚሩ ክጽሊ ጀሚሩ ናብ እግዚአብሔር መጺኻ ከተማልድ ገጽ አምላኽ ክደልም ጀመርካ እግዚአብሔር አምላኽ ናይ መደንጎዩ ምኽንያት ክፍጸም ዲ ኣይ ክፍጸምን ክነገረካ ይኽእል እዩ ስለምንታይ ደንጉ ክነገረካ ይኽእል እዩ ክፍጸም ምዃኑ ካ ክነገረካ ይኽእል እዩ እግዚአብሔር መጺኻ ሓቲትካዮ እንታይ ክገብር ይኽእል እዩ ክምልሰልካ ይኽእል እዩ ስለዚ ነገስታት ኣብ ትሕቲ ኢዱ እዮም ሓደ ግዜ እንታይ ይመስለና እዩ ነገስታት ገዝኡ ከለው ከምዚ በቃ እግዚአብሔር ዘየለ ገለ ኮይኑ ይስማዓና እግዚአብሔር ኩሉ ግዜ ኣሎ ኣብዚ ምድሪ ዝግበር ዘበለ ኩሉ ንሱ በይኑ እንታይ ዝገብሮ ዝቆጻጸሮ ካብናቱ ፍቃድ ወላ ሓደ ዝወጽእ የለን ኣብ ህዝቡ ንዝመጽእ ስደትን መከራ እንታይ ይገብር ይቆጻጸሮ ንዝቃወሞ ኩላቶም ከጥፍን ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ክምስርት ዝኽእል አምላኽ እዩ አዳምን ሔዋን ኃጢአት ምስ ገበሩ ናብ ምድሪ ኃጢአት ምስ ኣተው ምድሪ እንታይ ከም ዝኾነ ኩሉ ከም ዝተበላሸ ደቂ ሰባት ከም ዝተበላሸ መጽሐፍ ቅዱስ ይነግረና እግዚአብሔር አምላኽ ኣብ ራእይ ምዕራፍ 21 ግን ነዘሎ ኩሉ ተበላሽ ዘሎ እንታይ ገብሮ ይኽእል ክልውጦ ይኽእል እዩ ንዓናይ በእምሮና ዝጨንቀና ንእግዚአብሔር በእምሮና ክንልኮ ኣይንክእልኒና እግዚአብሔር ድሌቱ ክገብር ዝኽእል አምላኽ እዩ ማንም ጠጠው ከብሎ ዝሞተ ነገር ከተንስ ይኽእል ባሕሪ ክኸፍል ይኽእል ማሕተም ዘበለ ዝተሓተመ እንታይ ክገብር ይኽእል ክፈትሕ ይኽእል ዝተበላሸወ ነገር ክዕሪ ይኽእል አንበጣ ኩብኩብታ ዝበሎ ዓመታት ካንታ ክገብር ይኽእል ክኽሕስ ይኽእል ንእግዚአብሔር ቀሊል እዩ ንሰባት ጥራይ እንታይ ከቢድ ስለዚ ዓለም ዝንሪኦ ዘለና ተበላሽ እግዚአብሔር ታክገብሮ ይመወዳእታ ሓድሽ ሰማይ ሓድሽ ምድሪ ቀይሮ ናይ ዓለም ታሪኽን ፍጻሜን ካ ይቆጻጸር እዚ ንሪኦ ዘለና ዓለም እግዚአብሔር ብድሕሪት ኮይኑ ኩሉ እንታይ ገብሮ ኮንትሮል ይገብሮ ካብ ፍቃዱ ዝወጽእ ነገር የለን ድንግል ክትጠንስ ያወድ ክትወልድ ቢስያስ ተዛሪቡ ድሕሪ 740 ዓመት ካ እንታይ ከም ዝኾነ ከም ዝተፈጸመ ከም ዝኾነ ናይ እግዚአብሔር ትንቢታት ኣሎ አንኮንዲሽናል ዝኾነ ዝበሎ ዋላ ነገስታት ይምጹ ሰባት ይተኣከቡ ሰባት ይማኸሩ ናይ እግዚአብሔር ምኽሪ እንታይ ክገብርዎ ይክእሉን እዮም ቀይርዎ ኣይክእሉን እዮም ንሱ በይኑ ነገራት ኮንትሮል ዝገብር ንሱ በይኑ ነገራት እንታይ ዝገብር ዝገዝን ኣብ ኢዱ እዩ ዘሎ መንፈስ ቅዱስ ካብቶም ኣብ ቅድሚ ዝፋን ዘሎ 7 መናፍስት ይብለና ኣብ መዓልቲ ጎይታ እንታይ ኮንኩ ብለና በመንፈስ ኮንኩ ኣብ ምዕራፍ 1 ኣብ ምዕራፍ 4 ነቲ ናይ እግዚአብሔር ራእይ ክሪ እግዚአብሔር አምላኽ ንዮሐንስ እንታይ ከም ዝገበሮ በመንፈስ ከም ዝመሎ ኣብ መንፈስ ከም ዝነበረ መንፈስ አምላኽ ንዮሐንስ በኃይል ከም ዝገዝኦ ከም እንታይ ከም ዝገበሮ ከም ዝተቆጻጸሮ ኣብቲ 1:11 ንሪኦ ነተን ማሕበራት እዝኒ ዘላቶ መንፈስ ንማሕበራት ዝብለን ዘሎ ካ እንታይ ይብለና ስምዓ ብፍላይ ነተን ማሕበራት بحاتيات زملالة ساز نبرة بتصدق زي كذا نبرة محبرات تيجي منفس زبلو زلو نتن محبرات نتاعي جبراب لنير منفس عملاق اسمعان دابل يوحنس الزارب نيرو أب ملو رأي يوحنس دما منفس عملاق نتاعي يجبر نيرو يا عي كم زنبرة هوا يوحنس نتزرع ورعين زنبرون عنا نتاعي جبر لنا نيرو يزن تولنا نيرو نتهم زنبرون نبدأ جزء خوان نجن كأنتاعي جبر نيرو يزنتو نير أبات موسكوينو نتن محبرات እግዚአብሔር አምላክ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናበን ጸሐፍ ክብሎ ኸሎ ዮሐንስ ሪና ስሚዒቱ ነትዝራእዮ ራእያት እንታይ ይገብር ነይሩ ይገልጽ ነይሩ ዮሐንስ ራእያት ክርኢ ኸሎ ተገሪሜ ሓንሳ ዝርኢ ነይሩ ብፍላይ ኣብቲ ምዕራፍ 17 ነታ ኣመንዝራ ካብ ባሕሪ ዝወፀት 7 ርእሲ ዝነበሮ ኣብኡ ተወጢሓ ዝነበረት ኣብ ግንባር ኣዳ ኣመናዝር ንዓኣ ምስ ረኣያ ክዳውንታ ወርቂ ምስ ረኣያ ተገሪሙ ብጣዕሚ ተገሪሙ
تملأخ شو أنت يلو أي تجرم نزرعات زنتخ قبر الكايلو كترجم الكايلو سميعتو زريو زنبر رأيات زخون زنبر أو يوحنس تخ قبر لنا كله كترخلنا تصحفلنا نعنان نتوم أبشع زنبورو جزين نبدأ حرج زخونن قلت كلنا يوحنس حواري يوحنس نريو حمش حسب شو عت محبرات كم معرف حادك ساعة معرف سلسته بزعبة من تاي الزارب بزعبة بتن شو عت محبرات هاب يدون تحيزو نيرو شو عت خواخبتي أبزوري غا شو عت أنديل كم زنبرة خواخبتي نتوم قلت نايتن شو عت محبرات يوكل أنديل كأن من كم زوكل يزنقر نابت معرف حدا نتن محبرات كم زوكل لازم نابتن محبرات تاي كم زبولو تصحف كم زبولو يوحنس تن شو عت محبرات كم معرف حدا ساعة معرف سلسين عن رغبات الشيطان برا يوحنس كم من تاي تقليص الله كم تصلعي شيطان ديابلوس اتقبل أم معرف عسر تغلته تقيح قبل شو عات أنت يالله رأس الله عسر تقرن الله زود الله وندابل أنت قبل كل يوحنس قلت أقول أم معرف إسراها تي نايت أنت قبل ندابل أنت قبل كله قلت أقول إنا نري أبرا يوحنس لست بحرياتنا نري زلنا نيرا يوحنس توم 4 انسسا نقول فترة أنت يقبروا يوكلوا أربعة شدشة لو شمون تقصي حموش شدشة أبترعات نرغبه بينا بزكيلون رينا منيرنا أب شمون توم 4 شماغلتات نقول فترة أملاخ استبجوا أنت يقبروا يوكلوا توم أخليلاتهم دربيهم نقول تاسقلوا لوز نبرو نمن يوم زوكلوا نساتهم نبزولو حزب عالم ملاختي أبرا يوحنس كينا خري يقولنا ناي ملاختي من قصقاس كما أبرا يوحنس مش قوليحو أب كلمة حفت أيتريونيها أب بملو رأي يوحنس دما نطفات كوينهم تاي قبر نيرهم يعايو نيرهم هذا جزء يوحنس قويتا بعلو يقول تقولوا نيرو اتخال النجارات كا من يوم يقول تقولوا نيرهم ملاختي يقول تقولوا نيرهم يوحنس رأي مقلات انتي يقبروا نيرهم يم تقولوا نيرهم نعملخ نتجنشل تاي يقبروا نيرهم يملخوا نيرهم آلاف جزء أشح جزء نتجنشل استحرده أبتي معرف حموش شكر يقوله توم شماغلتاتن قدسانن توم ملاختن كوينهم تاي يقبروا خمس نبرو يملخوا نيرهم نسخة أملخوا سجدت وداسة كتوسد السخة بقعها يجيب أكاي ندابلو أو نتاخ قبر خلو توم ملاختي كملخوا خلو ينادريهم معرف 4 حموشتن فردي وجو نيرهم أبرأي يوحنس معرف 10 حدا زجر ملاخ خاطري أبت معرف 10 أبدحرو أنتي كم زولو أستدبنا كم زولو زغرو كم أعنود حو خويني بلنا تريتو كم تا بقى صحي برتع صحي كم زدمق عينت كم زخونه أجرو عمرت أجرو عمنتاي حدا أجرو مريت حدا أجرو عبحري كم زجبر السوق الزارب كله كندر كله كتشدر كله دمس كم عم بس عند أبلا أبتر أيوان استاجر والله قاليش والله السوق مستزاربه كابتو زفانات نجودا ببزحي انت جبر كله دمس برتع سمع كله أبرا أيوانس معرف 10 نقرن أنا نتي معرف 10 كم ببوه يقرر منير حدا ملاخ إذا جاين تأملاخ إذا ملاخ إذا كم زت تخوينس أبوي دا أخمي يبلنير بق فطور ندحر كوم استخوينو إجزاء ربوي فطور ملاخ ندحر كوم تخوينوسي أتي هذا إجزاء تنافق بق هم عينت ملقتات كتنبب كل غس نبوها تريو تنافق نتقولوا زغل نتي إل شارع نتجنشل يعني تقام هال تحوز غنى دمسو كم بزح مايات غنى هذا إجزاء عالم تفنفونه بق ما أسيز زغيد هارياتكم يوم كوزغون نيرهم كبر أملاخ أبزر أيلو جزء كبر أملاخ مستقلت ألهم نزم تري يفنفنوه بزح جزء كو مسك زعبير تصبح حبرت سلزي بالنا كوي ما بكل جزء بمنفس زموق ناس تدرخ ناس سلزي كنا الزولنا عالم نجر نفتوت عالم زحبنا ذمور مسك زعبير جزء خنا حلف تجمير ناقن ما أسيز زغيد باولوس كزارب كله كلاي كرونتوس معرف حمشته يسقر قرال له إذا يدقس سجاين تاي هون على أبسط بحي أرجع له وش تحدث له أب سمايات بق بيت زي تجبرت بيت علاتنا كخير نافق على له نسا فيليب علىهم يلوم كخير يدل له مثلنا حين من تاي نوانجيليو مسوا بوي تزكب دسم بلن هجكو مسوا حبرت اللي ناكوت فترة موت يفرح كان أندري وانت يجيرو حد يجزي مسكال تا إكس مسام تقولوسي سعي مواي بحالا بناي تاريخ بيت كريستيان موت ياك على تيفكم لي نتستبجو نجنش الكريه خير 24 ساعة كم لقيل ملاك مسرع أخو يقرب مني ربك حدا ملاك ندحر كم استخوينس جاب يرسم عارق ندي أبي أبتو زفان زولو بالمال حدا ملاك يوحنس تدني غيريو أملاكنا حواتي عبا أملاكي ترى أملاكي كونان نملك برتع أملاكي زلنا حيال أملاكي زلنا
ኣብ ኢዮብ ክዛረብ ከሎ ዘይፈርህ ኣምላኽ ዘይስንብድ ኣምላኽ ኢልዎ ፍርሃኡ ዘይቀርብ ኣምላኽ ሓደ ግዜ ከምቲ መንነትካ ክኸውን ርድኣኒ ኢለ ይጽሊ በቃ ከምቲ መንነትካ ክርኤካ ከምኡ ተኾንካ እኮ ኢኻ እንታይ ትኸውን ንኃጢአት እምቢ ክትብል ትጅምር ኮምፕሮማይዝ ሕድድግ እንታይ ክትገብር ትጅምር ገድፍ ትጅምር ማለት እዩ ኣብ ሰማይ ውግእ ኮነ 7 መለኸት ክነፍሑ እንታይ ኮኑ ብለና ተዋሃቦም ነቶም መላእኽቲ 7 ጽዋዕ መዓት ሒዞም ኣብቲ ናይ 7 ዓመት መከራ ግዜ ዝኸውን እንታይ ከም ዝኾኑ ጽዋዕ ሒዞም ከም ዝመጹ ቶም መላእኽቲ ኣብ ምዕራፍ 15 16 ነግረና ክልተ መሰኻኽር ወጮት ወንዚፎም ንኃጢአተኛታት ተነስሑ ይብሉ ይንበዩን ፍርዲ ኣምላኽ ይውጁን እዚኣቶም ማእስዮም ዝግለጹ ቤተ ክርስቲያን ምስተነጠቐት ኣብታ 7 ዓመት ኦኬ ተጻረ ክርስቶስ ምስ እስራኤል ኣብታ ቀዳመይቲ ዓመት ኣብታ ናይታ 7 ዓመት ኪዳን ክገብር እዩ ቅበልዎ እዮም ቤተ መቅደስ ኣምላኽ ክሰርሓሎም እዩ ከምታ ናይ ሰሎሞን ቤተ መቅደስ ዝጽበይዋ ክትከውን ዝደልይዋ ንዓ ምስ ሰርሐ 3 ዓመትን ፈረቓን ክሰማማዕ ይምሶም ኣብ 3 ዓመትን ፈረቓን ነታ ኪዳን እንታ ክገብራ እዩ ከፍርሶ እዩ ነቲ ኪዳን ድሕሪ 3 ዓመትን ፈረቓን እቶም መላእኽቲ ትጽዋዕ ሒዞም ዘፍስስዎ ናብ ምድሪ ሽዑ ዝገሃድ እዩ ንሳቶም ወይ ኣብታ መጀመርያ ኣብታ ናይ ሰላም ግዜ ዘገልግሉ እዮም ዞም ክልተ ሰባት ወይ ከዓ ነታ ኺዳን መሰፍረሳ ብድሕሩ እንታይ ዝገብሩ እዮም ዞም ክልተ ሰባት ዘገልግሉ እዮም ካብ ኣፎም ሓዊ ይወፅእ ንሰባት ካብ ኣፎም ዝወፅእ ሓዊ እንታይ ይገብሩ ከም ዝቆትሉ ከም ዘጥፉ ነታ ምድሪ እንታይ ከም ዝገብርዋ ከም ዘጨንቁዋ ብድሕሩ እንታይ ከም ዝኾኑ ከም ዝቕተሉ ድሕሪ 3 መዓልትን ፈረቓን ከዓ ከም ዝትንሱ ናብ ሰማይ ደይቡ ንዕነጆ ከም ዝበሃሉ ኣብቲ ምዕራፍ 11 ይነገረና ብዛዕባ ዞም ክልተ መስኻኽር ጸረ ክርስቶስ ተኣራዊት ጸረ ክርስቶስ ነታ ኣራዊት ከም ዝመርሖ ዮሐንስ ነት ካብ ባሕሪ ዝወፅእ ኣራዊት ጸረ ክርስቶስ ኣብ ምዕራፍ 13 ከይና ክንሪኦ ከለና ዮሐንስ ካብ ባሕሪ ሓደ እንስሳ ክወፅእ እዩ ክሪኦ ከሎ ኣዳው ከም እንታይ ኢልዎ ኣሎ ከም ድቢ ቆርበቱ ከም እንታይ ከም ናይ ነብሪ ርእሱ ከም ኣንበሳ 10 እንታይ ኣለዎ ኢሉ 10 ዘውዱ ኣለዎ 7 ርእሱ ኣለዎ ክሪኦ ከሎ ዮሐንስ ተገሪሙ ማለት እዩ ጸረ ክርስቶሳዊ ይግለጽ እቲ ነቢ ሓሶት ከዓ ካብ ምድሪ እንታይ ከም ዝኸውን ከም ዝወፅእ ከም ናይ ገንሸል ቀርን ኣለዎ ካብ ኣፉ እንታይ ይወፅእ ኣሎ ኣብ ኣፉ እንታይ ኣለዎ ብለና ናይ ኣፍ ገበል ኣለዎ ብድፍረት ከዓ እንታይ ከም ዝገብር ከም ዝዛረብ ሰባት ነቲ ጸረ ክርስቶስ ክሰግዱሉ ከዓ እቲ ነቢ ሓሶት እንታይ ይገብር ሰባት የታልል ንሰባት እንታይ ይገብር የስሕቶም ማለት እዩ ንዑ እንታይ ክገብሩ ክሰግዱ ነቲ ጸረ ክርስቶስ ኣብ 7 ዓመት ዝኸውን ነቢ ሓሶት ነቲ ጸረ ክርስቶስ እዩ ክልክዕ መንፈስ ኣምላኽ ከገልግል ኮሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዝምድር ከገልግል ኮሎ መን እዩ ምስኡ ኮይኑ ዘገልግል ነይሩ ኣብ ሉቃስ ምዕራፍ 4 ብመንፈስ ተመሊኡ ናብ ምንታይ ከም ዝመፀ ይነግረና ናብ ገሊላ ከም ዝመፀ ከገልግል ኮሎ መንፈስ ኣምላኽ ብሓይሊ ከም ዝቐብኦ ኣብ ኢሳያስ ምዕራፍ 11 ኣሎ እንደገና ኣብ 61 ከ መንፈስ ኣምላኽ እንታይ ገይርኒ እዩ ቀቢኒ እዩ ኢሉ ኣው እንታይ ክገብር ኮሎ ክዛረብ ክሪኦ ኮሎ ኢና ንሪኦ ንኢሳያስ ስለዚ ነቢ ሓሶት ከዓ እንታይ ዝገብር ጸረ ክርስቶስ ኣብ ዝምድሪ ምስ ተጋህደብቲ 7 ዓመት ሰባት ነቲ ጸረ ክርስቶስ እንታይ ክገብርዎ ክቕበልዎ ክሰግድሉ ነቲ 666 ማሕተ እንታይ ክገብሩ ክቕበልዎ ንዑ ከገልግልዎ ንሰባት እንታይ ከም ዝገብር ከም ዘጋግ ካብ ሰማይ ሓዉ ከም ዘውርድ ትምህርትን ተኣምራትን ከም ዝገብር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጳውሎስ ኣብ ካልኣይ ተሰሎንቄ ምዕራፍ 2:10-11 ክዛረብ ከሎ ነቲ ሓሶት ከም በቃ ከም ዝቕበልዎ እንታይ ከም ዝገብሮ ከም ዝፍንዎም ከም ዝለቆም ጳውሎስ ገሊጹ ኣሎ ኣብቲ ብዛዕባ ጸረ ክርስቶስ ክዛረብ ከሎ ስለዚ ነቢ ሓሶት እንታይ ከም ዝኸውን ነቲ ጸረ ክርስቶስ ንክቕበልዎ ኣብዚ ምድሪ ከም ዝዓይ ካልእ ዓባይ ኣመንዝራ ርእሲ ከተማ ጸረ ክርስቶስ ምዃና ንዓለምን ኣብ ዓለምን ዘሎ ትውክል ኣብቲ ምዕራፍ 18 ከይና ክንሪኦ ከለና እግዚአብሔር ኣምላኽ ብሓይሊ ይዛረባቡ ህዝበይ ውፁ ካብ ባቢሎን ተፈለዩ ናይ ባቢሎን ነገር ሓጢአት ብልሽውና ርክሰት እንታይ ኣይትግበሩ ኣይተንክፉ እንዳበለ እንታይ ክገብር ከሎ ንህዝቡ ከንቅሕ ከሎ ንህዝቡ ብባሪኡ ገይሩ እንታይ ክገብር ከሎ ክዛረብ ከሎ ኢና ንሪኦ ስለዚ እታ ኣመንዝራ ንዓለምን ኣብ ዓለምን ዘሎ ትውክል ባቢሎን ምስ ባቢሎን ከም ዝተሓዚ ብቲ ምዕራፍ 18 ዝነገረና ንሮም ምስ ባቢሎን እንታይ ከም ዝገብራ የመሳሰላ ንዓለም ዘፍቅሩ ባቢሎን ማለት ንዓለም ዘፍቅሩ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ዓለም ዘሎ ናይ ዓለም እንታይ ትግበሩ ይልና ኣሎ ኣይተፍቅሩ ይልና ኣሎ ኣብ ቀዳ ዮሐንስ ምዕራፍ 2:14-15 ዓለምን ፍትወታ እንታይ ትኾነ ተሓልፍ እያ ከም ተሓልፍ እዩ ዝነግረና ሉቃስ መንሹ ማርዝ ዴማስ እንታይ ዝብለና ከይና ክንሪኦ ከለና ነዛ ሕጂ ዘላ ዓለም እንታይ ከም ዝገበራ ከም ዘፍቀራ ብፍቕራ ከም ዝተታሕዘ ኣብ ምንታይ ይነግረና ጳውሎስ
ንጢሞቴዎስ ክጽሕፈሉ ከሎ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ቃል ኣምላኽ ይነግረና ነዛ ዓለም እንታይ ገይርዋ እዩ ዴማስ ኣፍቂርዋ ፈትይዋ ኣብ ዓለም ዘሎ ክንፈቱ ከለና ጸላይ ኣብ ትራፕ ይዘእትወና ኣብ መጻወድያ ይዘእትወና ነታ ኣብ ውሽጥና ዘሎ ቅብኣት እንታይ ዝገብሮ ዘጥፍኦ ዝሰትዮ ንኣምላኽ ዝነበረና ዚል ቅንኣት ጉያ ናፍቆት ካብ ውሽጥና እንታይ ክገብሮ ይጅምር ከኣልዮ ከጥፍኦ ይጅምር ስለዚ ንዓለም ዘፍቅሩ ተባሂሉ ተጻሒፉ ተተርጉሙሎ ጸረ ክርስቶስ ኣብ ዓበይቲ ከተማታት ኮይኑ እንታይ ክገብር እዩ ክገዝዩ ድሓር ክንሪኦ ስለ ዝኾንና ዳንኤል ኣብ ምዕራፍ 7 ክርኢ ከሎ እቲ ራብዓይ እንስሳ እንዳጣሓነ ይረግጽ ከም ዝነበረ ኣብ ርእሱ እንታይ ከም ዝነበሮ 10 ቀርኒ ተን 3 ይስበራ ሓንቲ ቀርኒ ትወፅእ እቲ ሓንቲ ዝወፀት ቀርኒ ኣፍ ኣለዎ ይብል ብድፍረት እዩ ዝዛረብ ነጸረ ክርስቶስ እዩ ዝውክል ዮሃንስ መሊሱ ኣብ ምዕራፍ 13 ኣብ ምዕራፍ 17 ጸረ ክርስቶስ እንታይ ከም ዝገብር ከም ዝመጽእ እዩ ዝገልጾ ስለዚ ክመጽእ ከሎ ዓበይቲ ከተማታት 10 ክግዝኦየን ነተን 3 ክስዕረን እዩ ሽዑ ሻሙናይ ኮይኑ እንታይ ከም ዝገብር ኣብቲ ምዕራፍ 17 እቲ ሽዑ ዝገዝእ ንጉስ ንዑ እንታይ ከም ዝገብሮ ከም ዘረክቦ ከም ዝህቦት ስልጣት ይነግረና ኩሉ ዝዓይዎ ዘበለ ብድሕሩ ንመን ንምኽባር እዩ ነቲ ጸረ ክርስቶስ ንዑ እንታይ ንምግባር እዩ ንምኽባርን ክገዝእ ዕድል መሃብን ምዃኑ ኣብ ራእይ ዮሃንስ ይነግረና መርዓት እታ መርዓት ቤተክርስትያን ኣካል ክርስቶስ ቤተክርስትያን እንታይ ትኸውን እታ ትንጠቕ ኣብ ተሰሎንቄ ነጊርና ኣሎ ኣብ ካብ ዓብ መከራ እንታይ ዝገብሩ ዝድሕኑ ድሓር ኣሎ ኣብቲ ናይ 7 ዓመት ዝድሕኑ ሰባት ኣሎ ቤተክርስትያን ምስ ተነጠቐት ኣብታ 7 ዓመት እንታይ ዝኾኑ ሰባት ኣሉ ዝድሕኑ ኣሎ መርዓት ቤተክርስትያን ምስ ክርስቶስ እንታይ ተሓብር ምዃና መፂኑ ኩሉ ነገራት እንታይ ክገብሮ እዩ ክፉእ ዘበለ መወዳእታ ክገብረሉ እዩ ጎይታ ሓደ መዓልቲ መወዳእታ ክገብረሉ እዩ ግዛዝሞ እዩ ንሕና እውን ክንከይድ ኢና ንዘለዓለም እውን ምስኡ እንታይ ክንከውን ኢና ክንነብር ኢና ተስፋ ዘለና ህዝቢ ኢና በዚ ነገራት በዚ ቃል እንታይ ግበሩ ኢሉ ኣሎ ጳውሎስ ኣብ ተሰሎንቄ ተጸናንዑ ኢሉ ካልእ ነገራት ከውን ብዙሕ ካልእ ባህርያት ኣብ ራእይ ዮሃንስ ኢዛቤል ትበሃል ነቶም ኣገልገልቲ ኣምላኽ ተመንዝሮም ዝነበረት ሓሶት ትንቢት እንዳምፀት ነቢት ከም ዝኾነት ዮሃንስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዮሃንስ ገሊጹ ኣሎ ብምንዝርን ብትንቢትን ብረቂቕ ስሕተት ናይ ትምህርቲ ነታ ኣብ ቲያትራ ዝነበረት ማሕበር እንታይ ትገብር ከም ዝነበረት ደሲፍ ተታልል ከም ዝነበረት ኣው ንርኢ ኣብ ኣፍራስ ዝውጥሑ ኣብ ምዕራፍ 6 ክንደይ ኣፍራስ ኢና ንርኢ 4 ኣፍራስ ተሓደ ኣንበላ ይብሎ መጋል ሃመር ቡላ ክንሪኦም ኢና እዚኣቶም እዚኣቶም መፂኦም እንታይ ከም ዝኾኑ ነቲ ማሕተም ምስ ፈትሖ እቶም ኣፍራስ በብሓደ እንታይ ክገብሩ ከለዉ ክገሃዱ ከለዉ ኢና ንርኢ እታ ሰበይቲ ኣብ ምዕራፍ 12 ንእስራኤል እያ ትውክል እታ ሰበይቲ ማርያም ኣይኮነትን ሰማዕት ዝኾኑ 144,000 ኣብቲ ናይ 7 ዓመት ኩላቶም ዝሞቱ ተንስኦም ናብ ዙፋን እንታይ ዝገብሩ ዝቐርቡ ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ዝተጻሕፈ ኣምላኽ ኣብ መወዳእታ ኣብ ልዕሊ ኩሉ እንታይ ከም ዝገብር መወዳእታ ከም ዝገብረሉ ራእይ ዮሃንስ ባህርያት እዚና ንሪኦ ስለዚ ምዕራፋት ከምዚ ጌርና ክንሪኦ ከለና ድሓር በብምዕራፋት ክንቅፅል ከለና ኣይክንሽገርን ኢና ተሓሳብ ክንሪኦ ኢና ኣብ መጽሓፍ ቅዱስ ዘለዉ ቁፅርታትን ትርጉማቶምን ክንሪኦ ከለና ድሓር ናብ ቁፅርታት ስለ ንኣቱ ኣብቲ ማእከል ሓደ ቁፅሪ ኣብ መጽሓፍ ቅዱስ ብምንታይ ይግለጽ ብዩኒቲ ወይ ከዓ ሓድነት ሕብረት ወይ ስምረት ክልተ ዩኒየን ሓደ ኣካል ኮን ይብል ምሽ ሓቀይ ክልተ ሰባት ሓደ ክኾኑ ከሉ ሕብረት ሓድነት ስምረት ምልጋብ ሰለስተ ቁፅሪ ዲቪኒቲ ወይ ከዓ ንትሪኒቲ ንስላሴ እንታይ ከም ዝገብር ንመለኮት ከም ዝውክል ኣርባዕተ ቁፅሪ ወይ ንዓለም ወይ ንመሬት ይውክል ሓሙሽተ ግሬስ ወይ ከዓ ጸጋ ንሞት ከም ዝውክል ሽዱሽተ ቁፅሪ ንሰብ ንቢስት ነታ ኣራዊት 666 ንዑ እንታይ ከም ዝገብር ቁፅሪ ከም ዝውክል ሸውዓተ ፐርፌክሽን ምልኣት ፍጽምና ሙሉእነት ኣብ ራእይ ዮሃንስ ደጋጊምና ሸውዓተ ቁፅሪ ክንሪኦ ኢና ንዑ ከም ዝውክል እቲ ቁፅሪ ይነግረና ሸሞንተ ሓድሽ ነገር ምጅማር ትሽዓተ ኣብ ገላትያ ኸይና ክንሪኦ ከለና እንታይ ኢና ንርኢ ናይ መንፈስ ቅዱስ ፍረ መንፈስ ተመላለሱ ሞ ግብሪ ስጋ ኣይክትፍጽሙን ኢኹም ኢሉ ምሽ ሓቀይ ናይ ስጋ ግብሪ ገሊጹ ብድሕሩ ናብ ምንታይ ከይዱ ኣብቲ 22 ናይ መንፈስ ቅዱስ ፍረ ኢሉ ትሽዓተ ፍረ ከም ዘለዉ ኣብ ሓደ ሰብ እዞም ፍረ እዚኦም ክረኣዩ መንፈስ ኣምላኽ ሃረር ከም ዝብል ናብ ጎይታ ተጸጊዑ ሰብ ናብ ጎይታ ተቐሪቡ ብመንፈስ ተተመላሊሱ ብመንፈስ ተተመልዩ ኣምላኽ በዚ ፍረ እንታይ ከም ዝገብሮ ከም ዘፍርዮ ኣብ ገላትያ ምዕራፍ 9 ነጊርና ኣሎ 10 ጀንታይል ንኣህዛብ ይውክል 11 ንጃጅመንት ንፍርዲ ይውክል 12 እስራኤልያን ቶም 12 ትራይብ ንብሎም ቶም ነገድ ጁሽ ንዓታቶም ይውክል ቁፅሪ 13 ሪቢሊዮን ዕልወት ወይ ከዓ ንኒምሮድ ይውክል ቁፅሪ ንምንታይና ንሪኦ ዘለና ድሓረይቲ ቁፅሪ እንዳረኣና ብዙሕ ቁፅርታት እንዳረኣና ስለ ንኸይድ ኦኬ ራእይ ዮሃንስ ንምርዳእ ዝሕግዙና እንታይ መምርሒታት እስቲል ኣብቲ መእተው ኢና ንርኢ ዘለና ንምንታይ ኣብ መእተው ግዜ ዝወስድ ዘለኹ ድሓር ክንመሃር ከለና ኣብቲ ሓሳባት ኣይ ክንሽገርኒ ኢና ብሓንሳእ
እግዚአብሔር እንዳረዳና እንዳተረዳና ይኽንከይና ስለዚህ ዝተፋላለየ አተራጓጉማ ኣብ ራእይ ዮሐንስ ኣሎ ራእይ ዮሐንስ ክትርጉሞ ከለው ዝተፋላለየ ዓይነት ሓሳብን ትርጉምን እዮም እንታይ ዝገብርዎ ዝትርጉሞ እቶም ሓደ እንታይ ይባሃሉ እቶም ቀዳማይ ወይ ከዓ ፓስት ሕሉፍ ፕሪተረስ ዝበሃሉ ንራእይ ዮሐንስ ክትርጉሞ ከለው ብከምዚ ትርጉሞ ራእይ ዮሐንስ ካብ ምዕራፍ 1 ክሳብ 18 ኣብ መጀመርያ ክፍለ ዘመን ተፈጺሙ ይብሉ ንራእይ ዮሐንስ ከጽንዕዎ ከለው ካብ ምዕራፍ 1 ክሳብ ምዕራፍ 18 ዘሎ ትንቢታት እንታይ ኮይኑ ሕሉፍ እዩ ተፈጺሙ ኢሎም ኢንተርፕሬት ይገብርዎ ንምንታይ ኢና ንሪኦ ዘለና ከምኦም ዓይነት ሰባት ከጋጥሙኹም እዮም ራእይ ዮሐንስ ግን ገና ብሕጂ እንታይ ዝኸውን ዝበዝሕ መልእኽታቱ ዝፍጸም እዩ ስለዚ ክርስቲያናት ብሮማውያን ስደድሉ ዝነበሩ ዘመን ኩሉ ትንቢታት እንታይ ኮይኑ እዩ ተፈጺሙ ኢሎም ኢንተርፕሬት ይገብርዎ ፓስት እዩ ሕሉፍ እዩ ራእይ ዮሐንስ ካብ ምዕራፍ 1 ክሳብ ምዕራፍ 18 ከተጽንዕዎ ኮፍ ተይልኩም ከተንብብዎ ኮፍ ተይልኩም ክትርድእዎ እንተፈቲንኩም ዝሓለፈ ታሪኽ እዩ ንድሕሪ ሕጂ ዝፍጸም ዝኸውን ኣይኮነን ኢሎም እንታይ ገብሩ ይዛረቡ እቶም ቀዳሞት ገሊኡ ትንቢታት ንሮም ይውክል ነይሩ እዩ ኦፍ ኮርስ ኣብ ምዕራፍ 17 ከይና ነታ ኣመንዝራ ክሪኣ ከሎ ኣብ ኣኽራናት ሮም ኣብ ኣኽራናት ከም ዝነበረታ ከተማ ንሮም ከም ትውክል እቲ ሓምሻይ ንጉስ እቲ ሓምሻይ ርእሲ ይነግረና እዩ ኦፍ ኮርስ ገለገለ ሓሳባት ኣለዎ ንሽዑ ዝገልጽ ገሊኡ ግን ዝበዝሕ እንታይ ዝኸውን እዩ ድሓር ዝፍጸም ኣብ ድሓር ዝኸውን ኣብቲ መወዳእታ ዘመን ዝኸውን ዝፍጸም ትንቢት እዩ ርድኢቶምን ኣጣማምቶምን ምስ ቃል ኣምላኽ እንታይ ዝኸውን እዩ ዝጋጮ እዩ ኮንትራዲክት ዝገብር ደይሰማማ እዩ ንኣብነት ኣብቲ ግዜ እቲ ዝነበሩ ኣመንቲ ነቲ ጸረ ክርስቶስ ክቕበልዎ ማሕተም ክቕበሉ ኣይተሓተቱን ብዘመን በዓል ዮሐንስ ዝነበሩሉ ግዜ ሕሉፍ ግዜ ዝሓለፈ ዘመን ጸረ ክርስቶስ ተገሊጹ ሰባት ነቲ ማሕተም ክቕበሉ እንታይ ኣይገበሩን ኣይተሓተቱን ስለዚ ብከምዚ እንታይ ይኸውን ተሓሳብ ውድቕ ሆን ማሕተም ናይቲ ኣራዊት ክቕበሉ በቲ ዘመን እንታይ ከም ዘይኮኑ ከም ዘይተገደዱ ይነገረና ቶም ካልኣይ ሂስቶሪስት ወይ ከዓ ሂስቶሪካል ንብሎም ቶም ካልኣይ ካብ ቤተ ክርስቲያን ዝጀመረትሉ ግዜ ክሳብ ሕጂ ራእይ ዮሐንስ ዘሎ ታሪኽ እዩ ኩሉ ከዓ ሕሉፍ ታሪኽ እዩ ይብሉ ካብታ ቸርች ዝጀመረትሉ ግዜ ክሳብ ሕጂ ብዛዕባ እቲ ናይ ክሩሴድ ዝሓለፈ ዓመታት ኣብ 1000 ዓመተ ምህረት ዝተፈጸመ ነገራት ኩሉ ንሱ እንታይ ኮይኑ እዩ ሓሊፉ እዩ ተፈጺሙ እዩ ይብሉ ቶም ሳልሳይ ከይና ክንሪኦም ከለና ቶም ሳልሳይ ስፒሪቹዋል ወይ ከዓ አይደሊስት ምስላዊ እዩ ራእይ ዮሐንስ ከይድኩም ከተጽንዕዎ ከለኹም ምስሊ እዩ እግዚአብሔር ኣምላኽ ንደቁ ሓሳቡ ክገልጽ ኢሉስ ብምስሊ ዝገለጸሎም እምበር ሪል ዝፍጸም ኣይኮነን ከመይ ሓደገኛ መሲልኩም እዚ ሰብ ጎይታ ክመጽእ ኢሉ ንኸይዳሎ እንታይ ዝገብሮ እዩ በቃ ኬርለስ ህይወት ጎይታ ክመጽእ ኢሉ ንኸይጽበ ዝገብረካ ዓይነት ትምህርት እዩ እዚ ትምህርቲ እዚ መንፈሳዊ ሓሳብ ዘሎ እምበር ናይ ሓቂ ሰባት ወይ ፍጻሜታት ኣይኮነን ራእይ ዮሐንስ ኣተኩርኡ መንፈሳዊ ውግእ ኮይኑ ኣምላኽ ኣብ እከይ ዘበለ ከም ዝስዕር እዩ which means ታይም ዝብሉ ዘለው እግዚአብሔር ኣምላኽ ንደቁ ዘርእዮም ዘሎስ ከም ፊልም እዩ ዘይፍጸም ነገር ይገልጸሎም እዩ ዘሎ የርእዮም ኣሎ ከምዚ ይኸውን ነገር ኢሉ ግን እንታይ ዘይከውን እዩ ከም ዘይፍጸም መንፈሳዊ ሓሳብ ጥራይ ዘለዎ ሓሳብ ጥራይ ዝገልጽ ዘሎ እግዚአብሔር ኢሎም ይገልጽዎ ርድኢቶምን ኣጣማምቶምን ምስ ቃል ኣምላኽ እንታይ ኢኻና እዚኦም ዝጋጮ ሓሳብ እዩ ንኣብነት መጽሓፍ ቅዱስ ጸረ ክርስቶስ ስብእና ዘለዎ ኮይኑ ከም ዝግለጽ እዩ ዝምህረና ከም ፐርሰን ከም ሰብ ኮይኑ ክግለጽ ግለጽ መጽሓፍ ቅዱስ ከም ስለ ዝምህረና ስለዚ ናይ ዚኣቶም ከ እንታይ እዩ ትክክል መጽሓፍ ቅዱሳዊ ሓሳብ ኣይኮነን እቲ ራብዓይ ፊውቸሪስት ወይ ከዓ ናይ መጻኢ ግዜ እዚ ሕጂ ትክክል ሓሳብ መብዛሕትኦም ኣመንቲ ዝቐበልዎ ሓሳብ እዚ ዝበዝሑ ኣብ ዝመጽእ ዘመን ከም ዝፍጸም እንታይ ገብሩ ይኣምኑ ብፍላይ ካብ ምዕራፍ 5 ክሳብ ምዕራፍ 19 ዘሎ ቤተ ክርስቲያን ኣብ ምዕራፍ 4 ኣብ ምዕራፍ 6 ምስተነጠቐት ካብ ምዕራፍ 6 ጀሚሩ ክሳብ ምዕራፍ 18 ዘላ ሓሳብ ራእይ ዮሐንስ ከይና ክንሪኦ ከለና ኣብ 7 ዓመት ዝፍጸም እንታይ እዩ ታሪኽ ኣብ 7 ዓመት እግዚአብሔር ኣምላኽ ቀልጢፉ ዝገብሮ ብፍጥነት ዝገብሮ ትንቢታትን ራእያትን ምግላጽን ምዃኑ እዮም ዚኣቶም እንታይ ዝገብሩ ዝኣምኑ እዚ ኻት ትክክል መጽሓፍ ቅዱሳዊ ዝኾነ ኣተራጓጉማ ካብ ምዕራፍ 6 ክሳብ ምዕራፍ 18 ኣብ 7 ዓመት እንታይ ዝኸውን እዩ ዝፍጸም ትንቢት እዩ ኣብቲ ናይ 7 ዓመት መከራ ዝኸውን እዩ ኢሎም እንታይ ገብሩ ይኣምኑ ስለዚ እቲ ኣተራጉማ እዚ ራብዓይ ክንሪኦ ፀናሕና ንሱ እዩ ትክክል መጽሓፍ ቅዱስ ራእይ ዮሐንስ ከነንብቦ ከለና ፊክሽን ኣይኮነን ዛንታ ኣይኮነን ሕሉፍ ታሪኽ ኣይኮነን ንብድሕሪ ሕጂ እንታይ ዝኸውንን ዝኸውንን ዝፍጸምን ምዃኑ ኢና ክንርድኦ ዘለና ኦኬ ራእይ ዮሐንስ ክንሪኦ ከለና ኣብ ራእይ እንሪኦም ምልክታት ብዝተኻለ መጠን ባዕላቶም ነቲ ራእይ ተርጉምልና ናብ ጌጋ ትርጉም ከይንከይድ
ራእይ እንዳንበብናዮ እንዳጽናዕናዮ ኮለና እግዚአብሔር አምላኽ ኣብ ሓደ ሓሳብ ዝገለጾ ኣብ ካልእ ሓሳብ ተርጉሚልካ ኢኻ ትሪኦ ብፍላይ ተጠንቂቕና ምዕራፋት ጥቕሲ ብጥቕሲ ምዕራፍ ብምዕራፍ ክንሪኦ ኮለና ኣብ ምዕራፍ ሓደ ዝጀመሮ ሓሳብ ኣብ ካልእ ሓሳብ እንታይ ኮይኑልካ ኣብዚ ዘይተረዳእካ ኣብ ምዕራፍ 6 ኣብ ምዕራፍ 7 እንታይ ክኸውን ይጅምር ክትርጎመልካ ይጅምር ክትርድኦ ትጅምር ማለት እዩ ስለዚ ክንሪኦ ኮለና ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 1 12 13 ሸውዓተ ቆምቲ ቀንዴል ወርቂ ንርኡ ንመን ከ ይውክላ ኣብ ሓደ 20 ክትርጉመሉ ከሎን ዮሃንስ ነተን ሸውዓተ ቤተክርስትያናት ይትርጉም ወይ ከ ይውክል ምዕራፍ 1 ጥቕሲ 16 ሸውዓተ ከዋኽብቲ ኣብ ኢዱ እንታይ ከም ዝገበረ ትገንሸል ከም ዝሓዘ ኣብ ሓደ 20 ኸይና ክንሪኦ ኮለና እቶም ሸውዓተ ልኡኻት ወይ ከ ጓሶት ነተን ማሕበራት ሸውዓተ እንታይ ዝገብርዎን ዝጓሲዎን ፓስተራት ምዃኑ ኣው እንታይ ገይሩሉሎ ገሊጹሉሎ ልኡኻት ምዃኖም ናይ እግዚአብሔር ልኡኻት ነተን ማሕበራት እንታይ ዝገብሩ ዝጓሲዩ ዝምህሩ ዝኣልዩ ምዃኖም ኣው ንዮሃንስ ገሊጹሉሎ 4-5 ኸይና ክንሪኦ ኮለና ሸውዓተ መብራህቲ ሓዊ ይነድድ ነበረ ኣብቲ ዙፋን ዮሃንስ ክርኢ ከሎ ናብ ሰማይ ምስ ወሰደ ኣምላኽ ኣብቲ ዙፋን ዘሎ ነገራት መሰርዓዮ ኣው ንመንፈስ ኣምላኽ እንታይ ከም ዝገበሮ ከም ዝረኣዮ ናይ እግዚአብሔር መንፈሳኡ ከም መብራህቲ ሓዊ ይነድድ ከም ዝነበረ ዮሃንስ ኣው ተገሊጹሉሎ ትርጉሙ ኣበይ ከይና ንረኽቦ ኣብ 4-5 ሸውዓተ ዕፅፊ ናይ እግዚአብሔር መንፈስ ምዃኑ ናይ እግዚአብሔር መንፈስ ብሓይሊ እንታይ ከም ዝገብር ከም ዝገልጽን ከም ዘብርህን ንኹሉ ከም ዝፈልጥን ንዮሃንስ ክትርጉመሉ ከሎ ኢና ንሪኦ 5-6 ትገንሸል ኣብ 17-14 ኸይና ክንሪኦ ኮለና ኣብ ምዕራፍ 5-6 እንታይ ኢና ንርኢ እቲ ዝተሓርደ ገንሸል ኢና ንርኢ ኣብቲ ማእከል ዙፋን ኣብ 7-14 እቲ ገንሸል ግና ጎይታ ጎይቶት ንጉስ ነገስታት ምዃኑ ከዓ ኣብ ምዕራፍ 17 እንታይ ይገብረሉሎ ይትርጉመሉሎ 5-6 ሸውዓተ ዓይኒ ርዩ ኣብቲ ገንሸል ሸውዓተ ቀርንን ሸውዓተ ዓይንን ዮሃንስ እንታይ ከም ዝገበረ ከም ዝረኣየ እቲ ሸውዓተ ዓይኒ ከዓ ንምንታይ ከም ትርጉም እንታይ ምዃኑ እዩ ዝነግረና ሸውዓተ ናይ እግዚአብሔር መንፈስ ንኹሉ እንታይ ከም ዝገብር ጎይታ ከም ዝርኢ ኣብ ዕብራውያን ምዕራፍ 4 እንታይ ዝብለና ኣብ ቅድሙ ጋህ ዝበልና ኢና ዝሕባእ ፍጡር ወላ ሓደ የለን ኣይትሕባእን ኢኻ እቲ የዓይንቱ ሃልሃል ተሓዊ ዝኾነ ንኹሉ እንታይ ይገብር እዩ ይርእዩ ዘይርኦ ነገር የለን ገና ሓሳባት ክትሓስብ ከለኻ ከይተዛረብካ ከለኻ ስለምንታይ ሓሲብካ ንምንታይ ትብል ኣለኻ ክትዛረብ ከለኻ ኩሉ ነገርካ እንታይ ዝገብር እዩ ዝርኢ ነዚ 7-8 ቢልዮን ህዝቢ ዓለም ኣብዛ ሰዓት እዚኣ ንኹሉ እንታይ ከም ዝገብር ከም ዝርኢ عينت نمنتاي كم زملك زترجم نقول له كم زرع مخانو نريو حموش شومونت نفس وقف مسون قعطان زملات وورق حيزوم لنا كترجم كله تحسب حموش شومونت ازدم ما انتاي لولو صلاتهم قدسان يلولو نمنتاي خمس ناقبركو زرعكم كتم ببو كلهم راي يوحنس اب حد حسب مسن ببنا عين الشجر قسيلنا اليوم جمرنا تحسب زي تردعنا اب كال بوتا تترجمو كترجم لنا عينا نريو شدشته كاب حدك ساعه شمونته 4 أفراس أب أفراس تايزخونو زتوتحو 4 نينانري انتي نانري صعدا قيح صليم እንደገናኻ ቡላ حسوس زبل حبري ترابع انسسانري سزنعوم كينا خريوم كلنا اتقداماي صعدا فرس ناس عرك سعر اتمغال انتي كم زخون ناي كوينات طفات عنوت كم زمص اتي حمرتاي كم زخون طميت كم زمص ترابع ቡላኻ طفات موت كم زمص اب ترا يوحنس تايغيرولون يوحنس تورغيمولو توم افراس كموص خلو مسرايم يوحنس غويتا يسوع كريستوس كانتاي غبرولو خلينا نريو كترغمولو خلينا نريو ابتي تقسي ابت معراف شعته حدا كوكب مودا كاب سماي نا مدر نري ملائكتو مخانو تاي كم زخونو نابتي طلق كم زودقو ابت معراف شعته حدا ينغرنا 13 عبي قيح قبل ناي طنت تمنيلو غليصو زلو اب 12 ديابلوس سيطان እቲ ዲያብሎስ ሰይጣን ተባሂሉ እንታይ ኮይኑሎ ተተርጉሙን ተገሊጹናሎ ኣብ 12:4 ሲሶኻ ኮኸብቲ ካብ እንታይ ኮድ ኮሎ ካብ ሰማይ ናብ ምድሪ ክድርበዩ ኮለው ሪዩ ኣብ 12:7 ዝወደቁ መላእክቱ ምዃኖም ሉሲፌር ኣብ ሰማይ ኩናት ምስ ኣወጀ እንታይ ከም ዝገበረ ሲሶ ዝኾኑ መላእክቲ ምስኡ ሒዙ እንታይ ከም ዝኾነ ከም ዝወደቀ ከም ዝወረደ እዩ ተተርጉሙ ዘሎ ኣብቲ 7-9 ከይና ንሪኦ ኮለና ጥቅሲ 12:14 زمنات فرقان زمن نبلو ابت معرف 12:14 اب 12:6 خينا نريو خلنا شحن كلتميتن سسان معلتي يلو انتي كم زغبرو كم ستورغومو تصار كريستوس اسرائيل انتي كم زغبر دحر 3 عامت فرقان كيدانو تزعاتو خيدان كم زفرس
كم زقيرو كال حبر كم زحز كسم بدومي مالتي شو بتصقى انت يزخون له زدحنوا له رومي معرف 10 حدا رينا اوكي راي 10 3 كم حدا ساعة 10 قرن شوعات رأسن أراويت كبحر خوات سريو أب 10 شوعات 10 حدا كترجموا له خلينا نريون يوحنس أرا كرسوس نسود ما سامنا يوم مغانو حدا تعرف له نقص حجز تس نسو مستنسى عمود داتا نتوس أرا كرسوس تاي كم زبو كم زقزو كم زفق دلو إينان ريو 10 3 حدا 10 3 شوعات دقنا تقص شوعات رأستات تأراويت كم زرعي يوحنس أب 10 شوعات 10 حدا شوعات آخران شوعات نجستات كم زتنسو كرينا شدتهم شدشتن تاي كم زخونو توم 4 حليفهم تحمشالو شات شاي كمص إندا بلن تخغبرو له كله كترجموا له كله إنان ريو أب 10 3 حدا 10 قرن تأراويت أب 10 شوعات 10 3 10 قرن تأراويت نصار كريستوسن نريو لنا رأي يوحنس كنن ببو لنا أب حدا حساب كنت صنع كلنا كينا ندم ببني أب كلا حساب ده قبرنا كلنا نري تصحف كترجملنا كلنا نري تعبي منزرة 10 شوعات كم حدك 10 شوعات عبي منزرة تعبي بابلون قبل على أراويت استوتحت أنت على ويلنا 10 قرن شوعات رأسنا الله يوحنس كريا كله أب 10 شوعات 10 شومون تحسبي تقميتات توزلا شوعات آخران نجستات كم مدرن تايزو خونو زتنسو توم رأسي توم أراويت توتحت شوعات رأس زنبرو نمن كم زو كليو يوحنس تملأخني يوحنس ترجمول زلوا لنجستات كم زو كلو شوعات حدا أبو زحمة تقميت عزلا عبيا من زرايلو يوحنس بسرعة بتعمل سلسة جرمة أب 10 شوعات 10 تحمشته أحزابن بزح حزبن كم زخانة تعبت بحري لترجموا زلوا نهزبن أحزاب مخانم كم زجلت علينا نريو 10 شعات شومونته بنزبلت عدا شاشون صوري كده نستخدمت كأتوهبا اتشاش دما صدقتهم قدسان مخانم أو ترجموا له لذا خلنا نصنع كلنا عندنا ترجمة لنا خمس خير مالش 10 شعات كاب حدك 10 شدشته أب أمبلاي فرس استوت حكم زرع يوحنس أب رؤوس الزودات كم زلوا أب 10 شعات 10 شدشته يسوع كريستوس أب كدانو أب محكول تدما نجوس نجستات قويتا تونز بتصحف سم كم زلوا إسران قلتن 10 شدشته سور دايت زروني لولا نكريستوس أب إسران قلتن 10 شدشته دسيم تحسب أنا يسوع يلون تاجروا له ترجموا له تحسب داينا نرزل لنا رأي يوحنس نمردا زحجزو نتبتات أبزمت أمونغو رأين بولي كيدان زلوا متسارات كنرينا لمن تعيز زبزلوا قد حراي أبت حسابات نداءتهم مسكتكو خين تأفافا خين تأفي لي زي حزنا مسكنا كنا تردانا خيديو رأي يوحنس زابير كرد أكلو تردوت حساب مالتي نتصلي كان زوي هيوت ذهبنا قويتان إشتيدا كان مسكنينا مسكنا كالو خسلا زجلس كالي هيوت سلا ذهب كاني تبارك سكانو بقول هيوت ذهبنا أملاخ كبرنا عخايخون نزحك ذكر الداء سلا زردا أكاننا جابير أملاخينا مسكنا كالنا أبا أبوينا كنت منفس ولدنا سلا ذهب كنا نبوزحات نمهوران نتأبيبان نففلات سلا زي تجلس علوم نعنا جن سلا استجلس علنا مسكنا كالنا عقمنا يكون إنجابير أملاخ أبوز نجر إسخاء جليس كله حسابات كان ردا نتقال حق من السمعنا كن آمنو منفس قدس محتم جيركا زحتم كنا نسخاء زجلس كنا نسخاء ولد سلاز جبر كنا نمسكنا كلنا ممليسنا جز كخندلي ممليسنا جابير تحت إجرها كن مهار قال كن نافق كل نجر كترد أنا نسأل لنا أبي وقتنا السمعنا قال سلاسة سوسة ميتك فري بكل نجر كفنا سخاخ ترد أنا جابير أبو نبغى نمتسألنا سلا ترد أنا سلا تدقفنا تبارك تاريخ زولو ساعاتنا جزينا مدباتنا نسخاك زايو سلا كل نجار كبر مسكانا عخان بين خيخون آمين هللويا يسوع قويتا هاليلويا لو موني زي أبيهر أما أكلنا يو هاليلويا أتي زملس يسوع هاليلويا عندنا متى وزوسنا يسوع هاليلويا مسؤول زخبرنا هاليلويا
سمي يبارك هاليلويا كبري يبارك هاليلويا لما عالتون እግዚአብሔር ከነመስጎነና እግዚአብሔር ይባረክ ሓደ ቃል ከንብቤ ኣብ መዝሙር ዳዊት ወአምላኽ መዝሙር ዳዊት 145 ካብ ቁጥሪ 1 ከንብቤ ወአምላኸይ ንጉሰይ ልዕል ከብለካ ስምካውን ንዘልዓለም ዓለም ክባርኸ ኩሉ መዓልትታት ክባርከካ ስምካ ከዓ ንዘልዓለም ዓለም ክውድሰ እግዚአብሔር ዓብይ እሞ ምስጋንኡ ከዓ ይግበኦ ዕቤቱ ዘይተመርማሪ እዩ ካብ ወለዶ ንወለዶ ግብርታት ይንእዱ ስልጡን ተግባርካውን የውርዩ ንኽቡር ገጽ ግርማኻ ንመስተንክር ግብርታትካ ከዓ ከስተንተን ኢሉ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሎሚ ድማ እግዚአብሔር ብመንፈሱ ንነፍሰ ከፍና ዝረዳአና ሃሌሉያ ናብዚ ቦታ ዝክንርከብ ዝገበረና እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ አመስግኑ ወስክ እግዚአብሔር ይባረክ ማንም ሰብ ናብዚ ክመጽእ ሃሌሉያ እግዚአብሔር ምሕረት ዝበዝሓሉ እግዚአብሔር ዝረድኦ ሃሌሉያ ዝደገፎ እንተዘይ ኮይኑ ሃሌሉያ ስለተደገፍኩም እስኪ አመስግኑዎ ሃሌሉያ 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 نمسكنك لنا እግዚአብሔር ሃሌሉያ ሬዳ ባጋያና ማራላላ ባራባ ሸሬዳ ላላላላስ ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ናይ ልበይ ንጉ ከማኻ ዝበለ ኣይርከብን ፍጹም ጎይታ ኢየሱስ ናይ ልበይ ንጉስ ከማኻ ዝበለ ኣይርከብን ፍጹም ውቃብኻ ዘውድእ ስልማተይ ብርሃነይኻ ፀሓይ ኢየሱስ ከበረለ ካልቋን ቋን ይብለይ ኢየሱስ ከበረለ ውቃብኻ ዘውድእ ስልማተይ ብርሃንኻ ፀሓይ ናይንኮይ ኣፍቃሪ ካልቋን ቋን ይብለይ ኢየሱስ ከበረለይ ካልቋን ቋን ይብለይ ኢየሱስ ከበረለይ ኩሉ ነገረይ ረሲዕዮ ክስዕብ ደድሕሪኻ نديو أوشتي يسوع سيفرخ على التوتا تليو بنافقوت ناتكا بقوياي معطوي عطو كرخ بكا أبقالك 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 كلو نقري رسيعيو كسعي ددحريخا نديد ندو أوشتي يسوع سيفرخا على التوتا تليو بنافق قوتناتكا
بقوي معصي عصو كرخ بكا أبقالك بقوي معصي عصو كرخ بكا أبقالك ساعاتات كيحلف ፍጹም ከይተረድአኒ ከም ቆንጆ ምስ ሕፁያ ዕላል ከይጥዕመኒ ሰዓታት ከይሓልፍ ፍጹም ከይተረድአኒ ከም ቆንጆ ምስ ሕፁያ هاليلويا هاليلويا ننافقك يسوس هاليلويا ننافقك بايا هاليلويا مساخة موعال مساخة محدار هاليلويا هاليلويا بهزب المنفس لك يسوس هاليلويا يسوس نباركك لنا هاليلويا نسألك هاليلويا زيت أكم علالات نسألك بايا مساخة موعال مساخة محدار قنا ننافق لنا با Oh, hallelujah. Goita Jesus, nailebei negus, kama khazbele, ayreken fisu. Goita Jesus, goita Jesus, nailebei negus, kama khazbele, ayreken fisu. Goita Jesus, goita Jesus, nailebei negus, kama khazbele, ayreken fisu. Goita Jesus, goita Jesus, nailebei negus, kama khazbele, ayreken fisu. Wikabe, samki selemate, berhane ፀሓይና ይንጎ ኣፍቃሪና ቀረባ ልበይ ካልእ ቋንቋ ለይብለይ ኢየሱስ ክበረኒ ካልእ ቋንቋ ለይብለይ ኢየሱስ ክበረኒ ውቃቤ Goita Jesus, nailebei negus, kama khazbele, ayreken fisu. Wikabe, zawdi selemate, berhane ፀሓይና ይንጎ ኣፍቃሪና ቀረባ ልበይ ካልእ ቋንቋ ለይብለይ ኢየሱስ
أي كللني أبي كل
لكم سكر أيكلني أبيك لكم يسوس يسوس جنا يسوس كبور يسوس طعوم يسوس حلال كنديتم يسوس يسوس مبان أيكلني أبيك لكم سكر أيكلني أبيك لكم سكر هللويا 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 ساعات هللويا ساعات معتتات كحلب غازة لعيني حاصرني كخون مساخة يسوس بين عاخة رهي وتعلنا نلبغا في الساعات ملا ساعات نفسي بآخة ساعات معتتات كحلب وازا لعيني حاصرني كخون مساخة يسوس بين عاخة رخي وتعلنا نلبغا في الساعات ملا ساعات نفسي بآخة ساعات معتتات كحلب وازا لعيني حاصرني كخون مساخة يسوس بين عاخة رخي وتعلنا نلبغا في الساعات ملأ تعجب نفسي بآخة ساعات معتتات كحلب وازا لعيني حاصرني كخون مساخة يسوس بين عاخة رخي وتعلنا نلبغا في الساعات ملأ ساعات نفسي بآخة يبرد كابلافات والورد خلاويها حلف علو يسوسي مصان مسا يمرت كابلافات والورد خلاويها حلف علو يسوسي مخان مسا يبلغ يمرت كابلافات والورد خلاويها حلف علو يسوسي مخان مسا أبيت أبيت مساخة كندي تعب أبيت مساخة مخان كندي تعب مساخة مخان أبيت مساخة مخان كندي تعب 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 مساخة مخان أبيت مساخة مخان كندي تعب أبيت مساخة مخان كندي تعب مساخة مخان أبيت مساخة مخان كندي تعب أبيت مساخة مخان كندي تعب مساخة مخان أبيت مساخة مخان كندي تعب أبيت مساخة مخان كندي تعب مساخة مخان أبيت مساخة مخان كندي تعب أبيت مساخة مخان كندي تعب أبيت مساخة أبيت مساخة مخان كندي تعب أبيت مساخة مخان كندي تعب مساخة مخان أبيت مساخة مخان كندي تعب
كميلي زنافقو كميلي زفكرو كميلي زفتو كميلي هرزبلو كميلي زنافقو أمرمي جسكا ناي حموس تقابلو يسوس أمرمي جسكا ناي حموس تقابلو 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 كميلي زفتو كميلي هرزبو كميلي زنافو كميلي زفكرو كميلي زفتو كميلي هرزبو كميلي زنافو أقدمي ما يحبوس أقدمي جسكا ناي حموس تقابلو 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 أبيت تساوي عبيت مساها مخان كندي تعب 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 مساها موعل عبيت مساها موعل كندي تعب عبيت مساها موعل كندي تعب مساها موعل عبيت مساها موعل كندي تعب عبيت مساها موعل كندي تعب مساها موعل عبيت مساها موعل كندي تعب عبيت مساها منفس قدوس منفس قدوس منفس قدوس منفس قدوس تملالس هيوتي قدمني نمقدي منفس قدوس منفس قدوس منفس قدوس منفس قدوس تملالس هيوتي قدمني نمقدي وننا لو
መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ተመላለስ አብወተይ ቀድመኒ ንመንገደይ ወነና ህይወተይ ለውጣ ንኹልና ወነና ህይወተይ ለውጣ ንመንነተይ እደልለኹ ላውነትካ እደልለኹ ክቡር መንፈስካ ንደልካለና መንፈስ ቅዱስ ንዓኻ ንደልለና አባዬ ንዓኻ ንደልለና ሃሌሉያ እቲ ዝልውጥ መንፈስ ሃሌሉያ እቲ ዝቕይር መንፈስ ሃሌሉያ እቲ ዘሳግር መንፈስ ሃሌሉያ እቲ ዝረድእ መንፈስ ሃሌሉያ ንደልለና አባዬ ሃሌሉያ ንደልካለና አባዬ ናባሃያ ራባሃያ Rabahaya la barrolo sakara da bahya. Rabahaya la barrolo sakara da bahya. Abaye lawtuna lana abaye. Magiyar lana abaye. Ye pakka sakara da bahya la barabase. Hallelujah. Illahu ilawennetka. Illahu kumur manfeska. Illahu ላውነትካ እልልለኹ ክቡር መንፈስካ ሃሌሉያ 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 ኢየሱስ ብዘይባኻ بزي منفسك انتي علوني بزي بخا انتي علوني بزي منفسك انتي علوني منفسك يو زسكرني نتزي حلة سحلفني منفسك يو زسكرني نتزي حلة سلفني بزي بخا انتي علوني بزي منفسك انتي علوني بزي بخا انتي علوني بزي منفسك انتي علوني منفسك يو زسكرني نتزي كأن زغلني منفسك يو زسكرني نتزي كأن زغلني منفس قدوس منفس قدوس منفس قدوس መንፈስ ቅዱስ ተመላለስ አብወተይ ቀድመኒ ንመንገደይ ወነና ህይወተይ ለውጣ መንነተይ ለውጣ لهم هاللويا نتبعهم هاللويا حجون الله أما كنا الله هاللويا كرد تذكر هاللويا كسر هاللويا هاللويا نايتي أبير مدرس نايتي أبير مدرس نايتي أبير مدرس أما كنا هو هاللويا لا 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 صبايا جاسس هاللويا هاللويا لولا هاللويا
እውነትካ እደልለኹ ክቡር መንፈስካ እደልለኹ ህላውነትካ እደልለኹ ክቡር መንፈስካ ንዓኻይና ንደሊ ንዓኻ ጥራይ ንዓኻይና ንደሊ ንዓኻ ጥራይ ናይ ዘለዓለም ንጉስ ንዓኻ ጥራይ ናይ ዘለዓለም ንጉስ ንዓኻ ንዓኻይና ንደሊ ንዓኻ ጥራይ ንዓኻይና ንደሊ ንዓኻ ጥራይ ናይ ዘለዓለም ንጉስ ንዓኻ ጥራይ ናይ ዘለዓለም ንጉስ ንዓኻ ደጌታተይ ከፊተ ጽበየካ ኣለኹ ደጌታተይ ከፊተ ጽበየካ ኣለኹ ንዓእዞ ንጉስ ክብሬ ንዓእዞ ንጉስ ክብሬ ንዓእዞ ንጉስ ክብሬ ንዓእዞ ንጉስ ክብሬ ንዓኻይና ንደሊ ንዓኻ ጥራይ ንዓኻይና ንደሊ ንዓኻ ጥራይ ናይ ዘለዓለም ንጉስ ንዓኻ ጥራይ ናይ ዘለዓለም ንጉስ ንዓኻ ጥራይ ወንኖ ንህይወተይ ለውጦ ንመንነተይ ለውጦ ለውጦ መንነተይ እደልለኹ ህላውነትካ እደልለኹ ክቡር መንፈስካ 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 ሃሌሉያ ተመስገን አባ ሃሌሉያ ንባርከካ ኣለና እግዚአብሔር ቅዱስ ተመስገን እግዚአብሔር አምላክ አማከልና ስለዘለኻ ተመስገን ንጉስ ክብሪ ሃሌሉያ ተመስገን ረዳኢና ተመስገን ሃሌሉያ ደጋፊና ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር ረዳኢ ሕዋቴ ሃሌሉያ እግዚአብሔር ደጋፊ ሃሌሉያ እግዚአብሔር ሓጋዚ ሃሌሉያ ዘሳግር መንፈስ ኣለዎ ሃሌሉያ ክብርን ስሙ ይኹን ክብርን ስሙ ይኹን ሃሌሉያ እስኪ ክብሪ ሃብዎ ዝሓገዝኩም ሃሌሉያ ተባረክ ሃሌሉያ ተመስገን አሜን ሃሌሉያ ጎይታ እምንቶና አሜን ሕጂውን ክንርዳእና እግዚአብሔር መስከን ረዲእና ሕጂውን ክረድአና እግዚአብሔር አምላኽ ይባረኽ ስጋዕ መወዳእታ ዝሕግዝ ረዳእ አምላኽ ኣለና እግዚአብሔር መስከን ሃሌሉያ እምነት አለን ድማ ክንብለና ሕጂ እግዚአብሔር መስከን አሜን ጻድቅ ብምንታይ ዝነብር በእምነት ይዝነብር እግዚአብሔር መስከን ጽባሕውን በእምነትና ሃሌሉያ ንጥሕሶ ሃሌሉያ ጽባሕና ንሰግሮ በእምነትና ንሰግሮ እግዚአብሔር መስከን
ሃሌሉያ ክብር ንስምካ ይኹን ምሕረትካን ለውሃትካን ይስዕበኒ ንስኻ ውሽጠይ የለን ዘስከኣኒ ናብራይ ተጸብቑ ኣብ ፀጥባ ካን የብለይን በኣኻ ይምካ ምሕረትካን ለውሃትካን ይስዕበኒ ንስኻ ውሽጠይ የለን ዘስከኣኒ ናብራይ ተጸብቑ ፀጥባ ካን የብለይን በኣኻ ይምካ ኣይብኽለተይን በኣኻ ሰጊረዮ ኣነ ልሳለኻ ሞተይ ሞይትካ ዝሃብካኒ ህይወት ሳላኻኒ ኮይነ ሓድሽ ፍጥር ኣይብሓይልን በኣኻ ሰጊረዮ ኣነ ልሳለኻ ሞተይ ሞይትካ ዝሃብካኒ ህይወት ሳላኻኒ ኮይነ ሓድሽ ፍጥር ኣይብኽለትን ሓይለይ በኣኻ ሰጊረዮ ኣነ ልሳለኻ ሞተይ ሞይትካ ዝሃብካኒ ህይወት ሳላኻኒ ኮይነ ሓድሽ ፍጥር ሃሌሉያ ሃሌሉያ ክብርና ሃበስኪ ሃሌሉያ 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 معبن تغوني نسخة تتبين عايك جنغاني نقرات عيرين صرف وانت غوني يسوس اي مسالي عينا وثيني نقرات عيرين معبن تغوني نسخة تتبين عايك جنغاني نقرات عيرين صرف وانت غوني يسوس اي مسالي أمانيل الله الله مشتي أمانيل الله وشتي تتحسيت حسك المي تحسيت حسلو أباي أمانيل الله الله وشتي أمانيل الله وشتي تتحسيت حسك المي تحسيت حسلو أباي أمانيل الله الله وشتي أمانيل الله وشتي تتحسيت حسك المي تحسيت تحسلو أباي مدرغت النوى رقلت قربي سلام على وشقي سلام على مزنبي سلتي يا مسكين ازمر صغيلة عايش براي فرق انا حيزاني عايش براي فرق يسوس حيزاني مدرغت النوى نعملت عقرقي سلام على وشتي سلام على مزنبي سلتي يا مسكين ازمر صغيلة عايش براي فرق حاله حيزاني عايش براي فرق يسوس حيزاني أمانيل الله الله وشتي أمانيل الله وشتي تتحسيت حسك المي تحسيت تحسلو أباي أمانيل الله الله وشتي أمانيل الله وشتي تتحسيت حسك المي تحسيت تحسلو أباي أمانيل الله الله وشتي أمانيل الله وشتي تتحسيت حسك المي تحسيت تحسلو أباي امتعلوني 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 كاتغل زغير كاتغل زغير كاتغل زغير كاتغل زغير امتعلوني
እምነት አለኒ እምነት አለኒ እምነት አለኒ ቃልቲ ኩሉ ዝብል ቃልቲ ኩሉ ዝብል ቃልቲ ኩሉ ዝብል ቃልቲ ኩሉ ዝብል ካመንዳይ ዝፈርህ ካመንዳይ ዝሽበር ካመንዳይ ዝበርህ ካመንዳይ ዝሽበር ካመንዳይ እቲ ሓያል ኣሎ ምሳይ እቲ ጅግና ኣሎ ምሳይ እቲ ምልክዕ ኣሎ ምሳይ እቲ ሓያል ኣሎ ምሳይ እቲ ጅግና ኣሎ ምሳይ እቲ ዓሊ ኣሎ ምሳይ እቲ ምልክዕ ኣሎ ምሳይ እቲ ጅግና ኣሎ ምሳይ እቲ ሓያል ኣሎ ምሳይ ካመንዳይ ዝፈርህ ካመንዳይ ዝሽበር ካመንዳይ ዝፈርህ ካመንዳይ ዝሽበር ካመንዳይ ብርባርባር እንኳ እንሰርጉ ክፉ አይፈርህ ምንድው ዘለው ምሳይ ምኽሪ ኣምላኽ መሪው ዝኽልክሎ ትናትና ኸይስብሉ ባዕሉ ዛዚሙ ፀሓይ ዓሪብዋ ዝመሰይ መሲሉ ስለሰጠበሽ ሰባይ ኮነ ተስፋ ዝገበርክዎ ጊዙ ኣምላኽ ደመኺሉ ሰማይ ኮነ ተስፋ ዝገበርክዎ ጊዙ ኣምላኽ ደመኺሉ ብሮባርባድነት እኳ እንተኸርኩ ክፉ ኣይፈርህን መንዲው ዘለው ምሳይ ምኽሪ ኣምላኽ መንዲው ዘኽልክሎ ተኣመንስምሮ ባዕሉ ዛዚሙ ባዕሉ ዛዚሙ ፀሓይ ዓሪብዋ ዝመሰይ መሲሉ መዓሲሉ ኢለ ዘጠበኽዎ ሰማይ ኮነን ተስፋ ዝገበርክዎ ብጊዙ ኣምላኽ ተመኺሉለዩ ሰማይ ኮነን ተስፋ ዝገበርክዎ ብጊዙ ኣምላኽ ተመኺሉለዩ እምነት ኣሎኒ እምነት ኣሎኒ እምነት ኣሎኒ እምነት ኣሎኒ ካብቲ ኩሉ ዝብእ ካብቲ ኩሉ ዝብእ ካብቲ ኩሉ ዝብእ ካብቲ ኩሉ ዝብእ እምነት ኣሎኒ እምነት ኣሎኒ እምነት ኣሎኒ እምነት ኣሎኒ ካብቲ ኩሉ ዝብእ ካብቲ ኩሉ ዝብእ ካብቲ ኩሉ ዝብእ ካብቲ ኩሉ ዝብእ የለን የለን የለ ከም ኣምላኸይ ከኣሊ የለን የለን የለ ከም ኢየሱሰይ ከኣሊ የለን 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 ከም ኣምላኸይ ከኣሊ የለን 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 ከም ኢየሱሰይ ከኣሊ ብሓይሊ ብኽእለት ብስልጣን ብዕቤት ብሓይሊ ብኽእለት ብስልጣን ብዕቤት የለን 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 ፍጹም ኣይትረኽበን የለን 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 ፍጹም ኣይትረኽበን የለን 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 ፍጹም ኣይትረኽበን የለን የለን የለን
يترخب يلن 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 كم أملاخي كالي يلن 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 كم يسوسي كالي يلن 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 كم أملاخي كالي يلن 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 كم يسوسي كالي يلن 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 كم أملاخي كالي يلن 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 كم يسوسي كالي يلن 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 كم أملاخي كالي يلن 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 كم يسوسي كالي بحيلي بخلت بسلطان بعلي بحيلي بخلت بسلطان بعلي بحيلي بخلت بسلطان بعلي بحيلي بخلت بسلطان بعلي يلن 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 ثم يترقب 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 يلن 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 كم أملاخي كالي يلن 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 كم يسوسي كالي يلن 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 كم أملاخي كالي يلن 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 كم يسوسي كالي بحيلي بخلة بسلطان بعلي بحيلي بخلة بسلطان بعلي بحيلي بخلة بسلطان بعلي يلن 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 ثم يترقب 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 يلن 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 كم أملاخي كالي يلن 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 كم يسوسي كالي يلن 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 كم أملاخي كالي يلن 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 كم يسوسي اسكي كبر حنهابو هاللويا كبرنا تلعول نتقول زخئ العملاق هاللويا نتقول زخئ العملاق هاللويا كم زمسل عملاق يلن هاللويا لوم انت ما نتصبحن زاد عالم هي وزغنا اكزيابير هاليلويا نسو كل زغ الاملاخيو نسو كل زغ الاملاخيو كل زغبر املاخي هاليلويا كبر نهبك لنا ኢየሱስ ጎይታዬ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ሞባእን 20 ሰውጸና በድሕሪሃ ናይ ሳማሪታን ኣለና
ክርስቶስ ጎይታ አሜን ቃል እግዚአብሔር ኣብ መዝሙር ዳዊት 144 ጥቕሲ 15 ከምዚ ይብል ከምዚ ዝረክብ ህዝቢ ቡፁእ እዩ እቲ እግዚአብሔር ዘኣምላኹ ህዝብስ ቡፁእ እዩ ይብለና አሜን እስከ ብብፅናኹም ሕጉሳት እንድሕር ኮንኩም በዚ ጎይታ እዚ ድምቕ ዝበለ ጣቕዒት ንዑ ክትብለይ ደስ ምበለኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መዘምራን ጎይታ ባርኽኩም እስከ ኢድኩም ሓፍ ኣቢልኩም ንእሽተይ ክትባርኹለይ ደስ ይብለኒ ያስ ቃል እግዚአብሔር ኣብ ኣፎም ሓቂ ክኸውን ዝበልዎ ኣብ ምድሪ ከይወድቕ ብኣምልኾኦም ናብ ኣምላኽ ከቕርቡ ክኽእሉ ንብዙሓት እግዚአብሔር ከጸግዎም ኣብ ፀፅባሕ ንሱ ቃሉ ክርከበሎም ሃሌሉያ ንስኻትኩም ብሩኻት ኢኹም በልዎም ኣሕዋተይ ንስኻትኩም ብሩኻት ኢኹም ንዕና እውን በረኸትና ኢኹም የስ بتدليو زبل أملاك كركبلكم بزرف دزي እግዚአብሔር ይርዳእኹም ንሱ ዓብይ ኣምላኽ እዩ ኣምላኽኩም ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ዕዚዝ ይባርኽኩም ከመይ ቀኒኹም ደሓን ዶ ቀኒኹም ተይደኣ ፍዝዝዝ ኢልኩምኒ እስከ ንርእስኹም ኣጣቕዑላ حراي مباركس كم تقول لك زين قبره مجمرت عجايش ناخن قبلينا ما أساسيتي مايكروفونات عجايش هاللهم ديهم بزي يداو كمار يونسكا عجايش قاعد حن متأخي كاله قاعد حن متأخا كاله نملكة يداو كمار يوني عجايش هاللهم من كاله بزي بزخا أبزارو زي أخا التبابعهم أجايش تليهم أبزيا اللهم إيشي أبزروا زخا أجايش تليهم أجهم كن الله ليكم ترينا أبزروا زخا اللهم ديهم اوكي قاعد حن مصخه كالوتك እሺ ባርከስ ኣብዚያ ቅድሚት ኣሎ ሰውኔ ሓፊልካስ ስምካን ካበይ ከም ዝመጻኻን ክትላለየና ኢኻ ሰላም ከመይ ውዕልኩም መጀመርያ ስመይ ኣዳም ግርማ ይባል ስመጻኽሉኻ ብካምፓላ የመጽ ማለት ቋዕድ ሓን መጻኻ ኣዳም ጎይታ ኢየሱስ ዓዚዙ ይባረኽካ ሰላም ከመይ ውዕልኩም ዝመጻኽሉ ካብ ስመራየ ጎይታ ኢየሱስ ዓዚዙ ይባረኽኪ እሺ ሽመይ ልዋም ገብረ ትንሳኤ ይበሃል ጽቡቕ ሌላ سلام نعاكم أبوان سلام كيف زح جورجو بهال كاب إدمنتون قاعد حن مصاخا حراي مباركس كمنا إبنزر اسك احبر ربيلنا احفص ربيلنا قاعد حن مصاخم ز سمع تاقعيد كلهم مسانا صنحكم جيشكم زتملسكمون قاعد حن مصاخم نبلالنا ها اطاقوا لهم قالتهم مسانا زنبر ما خلنا تمليسهم دلو እሺ مباركس رأينا كمت أبستري وزلهم نهزبنا نمدرنا ناي مسرت فوسي نممصايو كوم دماني شمنا يزبيت كريستيان ابنزر كلنتناوي فوسي يبحال مالتيو كمون نايلو معمد ذهبنا غويتا تقسي بزلو فيليبي 1:6 كل غزي مسانا ابزن حبركم كسع زلهم مسانا خدغلغلو صاوعتنا يز محبر زي مالتي امين دو يا حراي مدباتنا كل غزي كم ابوتو يزلو كله بزيكا اتاناي منسيات نابناي سوني مصيالا إلنا نحبرالنا مالتيو كمون اتاناي صلوت حداريت زنبرت عربي بملكع صومن صلوتن كوينا خاب ساعه 9 فرقان ابزي وشتي كستاي تغيرالا مالتيو قال كله كم غزيون ابوتون يزلو اي تغيرن باستر لومي اما خلنا زي مركبو هاندبت نشي سلستصلوتيو ግን ደሓን ኣይትሻቕሉ እሺ ዶ ስኹም ካ ጸልይሉ ያ
حراي باركس قدمينا بقال أملاخ مخادنا حفتنان أجل قالتنان حرا أب مأخلنا لا تزي تجاجي لومي تمالي دينيرو مبل عسران شوعتن لوم معلتي مبل عسران شوعتن بمسرات أجل قلوت راديو سلامنا مخانو نجيراتنا لا مجمرتا قرب دقائق كبائي نسا سلزلو وابلبان أملاخ كتمسجنو سلتي بتحاتو زلا كل نجر كابود ما برخوتكم يدليني وسلت بلدلا حبيرنا خنصلي اللينا أزينا نفكركي أزينا نفتوكي أجل قلوتكي قويت هاي باركو كم النابل كده نعبخي نادل دل كخت كده أملاخ كرد أكيو ننجحت متقعد مكية دمغ زبالة طاعد حزب أملاخ كم يحضركم تعميت حاجي سزل خرم معلتي أملاخ مسكن أبونا عبيو أسرار حقا مستنكريو نزع أملاخ بمملاخين بمقلقالين أزيو دسيبلني هانت تقصغاب قال أملاخ كان بيبي مزمور داويت 103 نفسين إجزيابير بارخي عوش أيزر لخلو النقدس سمي بارخ نفسين إجزيابير بارخي نتي التجبر الكي سناي كل خاء أي ترسعي تعمي إزجر من أنا سرار أملاخنا كذكروا خلقوا نقوليسا 7 كم قل مدحاني يتقبل يوم شعو جزاي وسدين نيرو تمكت مسوس هاد كعطيف كأخاب قال تأتو سلزي 7 أتحيزي مزمران كويني شمون تعمت قلقيلة مالتيو كابو خاب ريديات جزي أبير 84 دمه أمنا يملك جزي أبير تسوي عني ندحري زي بلينيرو تتصاوى بفلي أتصاوى عينيرو كاب عند حركة سبحاتنا أملاخ قولي حيلان دحري تريي فلتني زي أبير مسجن 85 ترعينا يريديو هيبون مالتيو عبد برزيت بهال عدس أبا مسكتكو حادث سبعي يفلتون يوم ساعة 4 تسعين دات لنا خلنا زاقوالي مسخدو خد سلي لهم نس حراي اليوم دات لنا خلنا شو أنت يبلوني بميكروفون بس تجربة هونش لو بزوش هز بلا بركة ستوني عايش الله يلومني عبد الحر ميكروفون كوين كسني نبى عايش حات قد صار هزبي بقى عايش حات يلومني قد صار هزبسي نبى رخد كنت كون ريأكل له بقى أبقى بعد ما يبهر مارو تشاجر يالله يلومني 85 مالتيو 86 نبز عدي مزيم تطعام ودعتها 86 شورت كورس سينيورو يزوي زي مشن زبل بس مسودعكو يرترا تمليسه كاو 87 كأنا بز خامسه تقول ماكم تارع تخكل كتكون 89 أبريديو منستراتي أب بسرعة دمسي مالتيو كاب 89 كصح جبردية تجزي أبير دارجاش ومونت تشعت عمت مسراديو بسرعة نتمهاركن ناقل جيلا مالتيو ويتردي إن خاف كاب 9 راديو سلامنات حلم نيرة ويتردي إن خاف 9 مسكرم حدا دما با يكاتيت حدا دما أبا أجرو إلنا مالتيو زائد جزي أبيهريا ما بزخل لك كم حالفكم ترى لكمني بزح عقبة وريدنا بزح قلقلة وريدنا بزح عقبة ديبنا بزح حرفاف كنتات ونحالفنا جزي أبيهر جن أموني إذا أملا خير إياه بحلف أبزانا يسدت وان كريا خلقه عزيو كبير وان يرحب كل تشحن 10 هاني بالحواي قدي فن مسكري كسع كل تشحن 20 كل تنزنبري كذكروا خلو حد هذا جزي بتعني نبعتي كي تردى أني يفسس ناو تكبير يا حليفه ويتاجن أمونيو نأمون النوتي أنا 5 جنوز دلي براديو تسحنت مع التون تكون راديو سلامنا أقاري سايت فلتني 30 شو عتن عمت مالتي بطعم زجر ماكم كنجمر كنا بربع ساعتين جميرنا 3 معلتي دحرايجن كتفنا نعبي مثلا أب حدا عمت دخلت الشيح مالتيو ملو نايف ربع ساعتين فرق ساعات كأمزمور مرجع خينا كل تشحن حدا كملو فرق ساعات كينا كاب كل تشحن حدا كساع حج جنزجر ماكم نجر أفرق ساعات تدريته أنا كاب كينيان إرتراخ أدخل لهم زنبرن حلمي كل حزب كريستيان كل مناسي نزع قالوا زي منا إيدن هبن كل ناس داك ساعات كنجلجل نير حلمي جنا يكونن نزع قالوا زي خمن يدقفوا ترى يكوننا ليه فلتنا سبعة أرجعويان بتعم زجر من حدا جزي حدا مستر أمول زبز نجرن تايلون نسي نحنا أرجعويان ندينا عمدا أرجعويان نقمت إلني حجي درار ناسي كأثر متان كين تأمي درارنا رشينا بقى شات رئيستنا عندك أسيلو حنت جزي بسومن بس 5 جنزب أواتينا نعقلوت نسدد يلنجرنا أجر ماكمني لذا زعقلوزي كندز زعكل عمتات كجلجل كما يلو خيل ترى لكم زوم تصعدون عنا دي فلتنا عقلوتنا زي فلتو إذا عقلوت كما نجلجل له ترى لكم زبح بشاعر تراويان إثيوبيا هنا نجلجل له
أديكمني نزع قالوا زقن ولا حدا يمانا إيده بزي ما هو قرب يسمعني قال إدما أملاك ردي إننا خا ردي جبي حياتك أتوليدا مالتي ناي تجري خبلكم كله خجن بقليل كي مثلكم نقول ما تيسي لارجع 13 عنقطات يزبط إزغا ردي أتجزي أبهريو عمي إنا جميرنا يا رديو جبي حيوت دما أبزح بطاطات كأتزرقي حلا بزدنا قناتات نزع قالوا تزخا مالت ويتا 5 رأكم يا مانا إيدكم كتبوا تعقلوا سي نحنا قالوا نحنت بتخرسي أنا قالوا تايكون ناي كلها إحنا قالوا نزع قالوا زي مانا إيدكم كتبوا زي أبير يردعكم قبلكم مفتدوا تسقى عبزز رد أنا زي أبير صباحك ابن إزريو ابن إزر كوين خا خسالين نايو أملاخي باركم حرام باركس حفلنا كلنا مس منفس እግዚአብሔር حبيرنا مس أبونان أجلجالينان باستر جورجون حاونا سهلا كنا نعمل سلي أخنا مسجنينا يعقوبن إسحاون ريخهم مالو بركة نموراس معرخن ديك بأسو خلو حكيدو آمين دو ترجم بركة سلس تردو أميم سلس دما ترجم بركة الناترد أن خمبارخينا نساد ما الناترد أن تبركتنا حوات أخذ قبلة أشدو كبرنا أملاخ يكون سكيا داونا كلنا خنزرق حنا أملاخ مسكن حيلي دهب ناقل قلوت حيلي دهب إكزابيري نتعيو أتصبيقا زمنا كله نكزابير إدميا جزيئة كلنا قرادا هيبا نبحث نبرخت كوينا مو دقنا إكزابير كا بزد ليا زبلو كله خمل الله بزد ليا زبلو كله خدقفا بزد ليا زبلو كله خبرتعا إكزابير إيد كل جزء مساخد كون نده حسبنا مس باستر جرجو خينا كن بارخينا يا وايك زيابير قويتا سراويت أزينا نمسكنا كالنا أولسن سيلاسن عبيت ما سرتي خلو مزمر مزمرو كسرتاتن معصوتاتن نبيت ما سرتي خمسة سبرة كلهم إسرات كأخام تحقسوا كمودو ما أبز ساعات زي بناي راديو برودكاستين أبز حد إسراتن أبز حد حموماتن هوسبيتالاتن أتيو نتقالات كاكزي أبير أبتوشت إنه يصحفون يوقتن سلزلو الزنا مسكنا كلنا زين ما عسران شو عتن عامل زجبرة أقولت وانجيل نايب السرات بأف راديو كزرم كنجرم كله بزيكا أتوم عبرخان أبيت ما أسرتن زلو خالق خلطن كل اليوم زغل يلن سلزي بزمن قدزي نتقالات كازغل كله سلزي اللو تدا أسر السبيل السرم برك على أملاخي السرني خم تباهله قال وانجيل أبتم أسراتن أبتم حوماتن بسيحو قبر خان تكبر كان سلزي قبر بزا أزينانا مسكنا كلنا إذا أقول زي عبيين برني إشتاء يكونن عفتنا حرنتك سران شوعتنا عمد ناقل قلت إنه نايب على بعال كوينو لو ما عال تخب عالكم زلوا سلزفلتنا أزينانا مسكنا كلنا نيوتان ناقل قلتان نتعنا نحيلان نبارك اختبارها زمن علمي عن نبارك اختبارها بيسوس كرسوس صلين آمين كله نجزاء بحر يخون آمين تزتأمن كيو عملاخ أمونيو نهمي خزارب كلوس نعيو أداوين تايقبريلو أتصنع إلى آمين إيه داوكي يتصنع معلتات كدما حيل خدما خم معلتات كي تحدث يسوس كريستوس قويتاي أسكبز أجل قلوت نايم محرا زتبارخا الله دي أبيت ما أسرتي أبو زحباتات كوينو دماغ دبالة تاقعد قال إخزابير كزارب كلهم منادا إلو نتوم بقال زتوجهلكم سنتاي جبرو عطف كبري يجبؤمي إلو أما أكلنا كن لليوم كن لأخهم كن إززهم سناي نجاريمو بتوم من ساعات كلهم بقولوا نجار تديلكم زبلت كتركوا بلا بزي معلت زي تحساس بكم آمين ده قويتا يسوع عزيزي بارككم
ሕጂ ናብቲ ዝኸበረ መደብናውን ከም ትወትሩ ናይ ቃል እግዚኣብሔር ክንከይድ ኢና ኣብ ዘዳግም ምዕራፍ 4 ጥቕሲ 10 ከምዚ ዝብል ኣሎ እግዚኣብሔር ከዓ እቶም ህዝቢ ኣብ ምድሪ ዝነብሩለን ኩለን መዓልታት ምፍርሀይ ክመሃሩ ንደቆም ድማ ክምህሩስ ቃለይ ከስምዖም ናባይ ኣክቦም ይብል ቃል እግዚኣብሔር ኣሜን ኣሜን ዶ ኣብ ምድሪ ኣብ ዝነብሩለን መዓልታት እንታይ ገብሩ ምፍርሀይ መታን ክመሃሩሲ ቃለይ ክነግሮም ናባይ እንታይ ግበሮም ኣክቦም ኣሜን ዶ ምፍርሁ ክንመሃር ተኣኪብና ኣለና ኣሜን እስከ ስለቲ ዝመጽእ ቃል ድንን ኢልና ሓንሳብ ተዛረበን በሉ ኣሕዋተይ ኣገልጋሊ ሓውና ዮሃና ናብ መድረኽ እናመፀ ሎም መዓልቲ ብቃል ዘገልግለና ንስዩ ተረኸበለይ ቃልካ እግለጸለይ በሉ ኣሕዋተይ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ሃሌሉያ እስከ ካብ ዘለና ሓንሳ ክንትሲናሞ ሃሌሉያ ቬላራዱ ቬነስ ክንጽልና ስለ ቃል አምላክ ክንጽልና አሜን ሃሌሉያ ቬላራዱ ቬነስ እንተኪደ ቬነሞሽ ቫዳ ሳንታ ኪዳ ቫነስ ለቭረደሰንት ቬሌረደ ቬነሞስ አሊ vrada santa እስከ ምስልቻወሉ አጆክ ምስልቻወሉ ለማ አልተ ከዛርቦኩ ምስልቻወሉ አባይ ይሰርሕን ይበሉ ምስልቻወሉ ጆኹም አባይ ይሰርሕን አሜን አቦ በኢየሱስ ክርስቶስ ያውስም ከምቲ መጽሐፍ ዝብሎ ሰማያትካ በመንፈስ እግዚአብሔር ጸር አሜን ኢዱ ድማ ተበራረው ጋር ታገበርቶ ወጋቶ ተባይለ ከም ተጻፈ በኢየሱስ ተሳኽን ቃሚና ክንቃሚና ለማ አልት ዝውቃዕ መንፈስ ታግበሪ ክውቃዕ አሜን ዝውቃዕ መንፈስ ክውቃዕ زهرم منفس كرمي أبو بيسوس كريستوس يوسم تنقولا بيس نوغولنا مرقم نوغولنا بيسوس بيسوس كريستوس يوسم بيسوسم زبا عزز منفس بيسوسم تغزمت منفس بيسوسم بيسوس كريستوس يوسم هذا حدا جزء فيزيس مسولكات مفساس كان هذا بلعقان هذا مستايكا كون منفس هو علم تأير كان تيخبدك كاسزلو يخبدك كاسزلو زلوا ما عاد خنقورينا خنقاومينا كتبارا برك تكرالك آمين أبو بيسوس كريستوس يوسم قال أملاخ المسمع نمملاخ بيت أملاخ متزعي كل نايت المات منافسي بي يسوس من رقم لنا بي يسوس من متنو لنا بي يسوس مستبتنا يخون يسوس كريستوس قويتاي كفلو هاللويا أقل قال يوهنا بهال كابتا أب كريستوس زلا منجستن تعجسن ما معلتكم يا مين يسوع كريستوس قويتايم بزح جزء منفسها ونجار كنا استوعل تزايكي لنا بزح نجار كحلفنا منفسها ونجار كل جزء انتهى لي بس منفسها مستوعل اللي قبله يا تسأجم تايو قد مثلث تسوم أكباب خون هذا رأي رأمه نبز ما حبرنا انتهاتو تكياتو إذا تكنتاي مسولكو قويتا زدكم زبع عزيز منفسي سلشكا كون كان تكيس كابو زخات ترف spiritual عالم نخيت دس نبيت عملاق نخيت مت انت سيس قبرها كل شيء سلز سر حالك ده زي برحالك انت كمسلك مالك ايه امسي دكيسه كم كنا يكونن منفسها ونجر منفسها ونجر مستوعب لي امين كابي وتكون كل جزء زعلت لكم تخوني زعل زلخ ده زي معكم منفس عملاق ما تقول له قال عملاق ما تقول له كل جزء تاخذ كون تقول لك ريدي تكون لك امين هاللويا إنكا يوتينكا كبر اللويخا هياو كدوس مسواتي غير قربلكا كمتي نسخات داليو كمتناي لبخا قويتا تتقملي نخبرخا تزارو هنكا يوتينكا كبر اللويخا هياو قدوس مسواتي يخونلكا كمتي نسخات داليو كمتناي لبخا قويتا تتقملي
ንኽብርኻ ቬላራዱ ቬኔሞስ أبو بيسوس كريستوس ياوسم لو من غواينا خزار وتصلي الله نفس وكف سب لو ما عاد تزارب تصلي الله أبو بيسوس سم قال كالو ما مونغونا خزرع أم مونغونا خاي أم مونغونا خسرح أبو بيسوس سم أتي حدش دش بالكالكا أتي كونتات زلوت كالكا أتي سبات زلوت كالكا لو ما مونغونا خزر تصلي الله أبو بيسوس كريستوس ياوسم نعيد بارك هذا ما اخترداني بمنفس كا خزار بيسوس سم نسمعته نبرخت زخون كزارب تصقها اختم زحلي رديتك اختم زحلي تصلي اللهم قويتين املاخين كنا فريك تحلو تصلي اللهم بنجر كله كبر نسخه وسد بيسوس سم امين يسوع كريستوس قويتاي اغزابير از ملخت خبزبني استات حدا ورح حليفنا ازوي ملخت دما نزا بيت كمصن خلو سرا حدا نجر اغزابير تزارب انت يسوع خازبن أب أيهود بزحات بعلات الله إخزابير كبعلو زقبهم تيزهبوا بعلات الله هذا خبط بعلات تيزبها لسكت فوتريهم محدث بيت أملاك زبل مالتي آمين آمين هذا بعل تاي خبط عبيت بعل محدث بيت أملاك إخزابير ما لو من نظام عبر بمنفس تيجرو خبر لي كحدث هذا يلا آمين هو النفس وكيف تعبر كحدث لو مي كما خمس توزع زبل خلو ريستور كهوني إخزابير كحدثي كابا خمس توزع زبالة بمولو نا إخزابير نقر تخبري كحدث آمين مخنياتو هذا خابت بهار إخزابير تاي مخان تفطرهم إخزابير يفطر زفترة معرف هذا خزارب كله إخزابير نتايلو أملاك دما سماين مدرن تاي قبره فترة بدي حريون تداريهم إخزابير كفترة يترينيهم تخبر كسر ريحهم تري كابت قلت رخل تجمير إخزابير تخبر كقبر كل خاطري مفتار كاب زين نابهلوك متصخلو مسرح دما كابت زلو انت خاتقبر كلا خماتي كالا قطعي سرح كلا خماتي فزي إخزابير أبز فترة معرف هذا قطر هذا انت يزول أملاخ بمجمرة سماين مدرن انت قبره فترة مسوال قطر خلت انت يزول مدرن دما قران برخان نبرت أبت قطر خلت تجمير شعو أبت مدري إخزابير تخبر جميرو متعراي كم تجمر ريستوريشن كم تجمر إخزابير سلازي إخزابير هذا خبط بهارو بزو حساب زي تردو انتي قبر يفتر ترايك انتي دا انتي قبر ريستوري انتي قبر يحدث ما إخزابير امين امين لو ما عاد زحد سبالو لو ما عاد حدث نفس الله لو ما عاد حدث نفس الله لو ما عاد ريستور زغون سبالو زنقح سبالو لو ما عاد مخنياتو بهر نا إخزابير تاي مهان تفطريهم هذا كابت زغور نتسرحوا انتي قبر إخزابير مسيركم يحلوا إخزابير انتي قبر إله يعقبوا إخزابير انتي قبرو يعقبوا بالحري إخزابير تاي قبر نتزعقبوا دما كونسيستنتلي ما تانك نبر تاي قبرو مسيركم أبو براين معرف هذا قلت ثلاثة خزارب كله نسو ناي كبرنا أبرا عنك البهارين كلش ننتايلو نبزول دما بزع بحيل قال تايرو تايرو زمل قالوا تايرو مالت أب إكزيستنس كما تقدر فوق مالت إذا كله أم مدرس قبر زبالة إخزابير حنسا مسفطرو ساعة ما عاد فرد زهو وانتايز قبر إكزيست قبر زقبر إخزابير بعلي مالت سألت نحنا دما إخزابير مسفطرنا مسودقنا دقيمو مساتن سانا ويكام مسد حننا إخزابير نعنا زاوا بزح بركات الله بتعم بزح بركات بتعم بزح نجار إخزابير في وقتنا جريو قلنا دائما سيركم أماني وي بعشنته وي بشللتنته وي بزح نجار سيدان ما تتها قول خلي كسرقة كحرلو كتفعلي خلي مزح كزار كله خميل أول قلي هانس معرف عسرته قطر عسرته قويته كزار كله انتاينو سراقة انت قبر كسرق هم كحرت تقبر كتفيز مسئول أنا قلنا هوات مسترفو هواكم يزمتهم سيدي بعشنتكم ويد ما بشللتنتكم ويد ما بمدقاتكم سيطان كباهم زوزو تالي لو ما عاد إخزابير ريستور كقبري آمين آمين لو مي إخزابير كحدو شيء كباهاز توزده بزوح النقر كباهاز توزده زي ترداكا تالي لو ما عاد نمستوعال تمسيخا لو ما عادتي نمستوعال كتمسيخي مخنياتو إخزابير حدا بهارين تايسا زخونينا ريستور أم عرف إسران حدا رأيوهان صداقتكم تاي قبر الله خيلو إنه حدش سماين حدش مدرن تاي يحدش يدلو إخزابير حدا خابت بهار إخزابير نفس وكف كردوز قبون تاي مخان تفضريهم محدث لومي ناقل لهم مسويهم كحدث ناقل لهم تعناهم كحدث ناقل لهم برخاتكم كحدث مخنياتو قال أملاكم يزمهر يوسف ويدما يعقوب بمدفع يوسف نا أستاذ إسرع عمت يغون تسفى مسقورته هذا ما عدكن يوسف ودها انت هللمو بيوت هللمو يوسف ودها جزائنا من ناي جبتي ناي ملا جبتسي نص انت كاينو بويتا اما هداري
ኮይኑ ምስ በልዎ ከመይ ገይሩ ይኸውን ዮሴፍ ሓደ መዓልቲ ግን ፈርዖን ኬትካ ዘድልዮም ዘበለ ኩላ ኣኸሎም ኢልዎ ዮሴፍ ድማ ሰረገላታትን ኣእዱግን ኣንስትዮን ተባዕትዮን ብዙሕ ፅዒኑ ናብ በረኸት ናብ ያዕቆብ ምስ ሰደደ ሽዑ ያዕቆብ እተን ሰረገላታት ዮሴፍ ዝለኣኸን ምስ ረአየ መንፈሱ ድማ እንታይ ግበረ ኢሉ ተሓደሰ ኢሉ ሎም መዓልቲ መንፈስኩም ዝሕደስ ሰባት ኣለኹም ሎም መዓልቲ መንፈስኩም ዝሕደስ ሰባት ኣለኹም መንፈስካ ትሕደስ ሰብ ኣለኻ ማእኸልና ምክንያቱ እግዚኣብሔር እንታይ ይገብር መስልኩም ፀጋ ይለቅቐሞ እንታይ ይገብር ይሕድሰካ ምሕዳስ ክኾን ሎም መዓልቲ ህይወትኩም ኣብ ነገራትኩም ምሕዳስ ክኾን ብዙሕ ግዜ ክነግረኩም ሰይጣን ብርቱዕ ሰብ ዝኾነ ኣይኮን ጉዳያት ካባኻ ዝወስድ ወይ ብሸለልትነትካዩ ወይ ብዕሽነትካዩ ወይ ብዘይ ምፍላጥካዩ እንታይ ዘርኢ እቲ ሰይጣን ኣብ ህይወትና ተዓዊትሉ ዝብሎ ጎደሎ ሃጓፍ ኣለና ንብሎ ኩሉ ኣንጎሎና ህይወትና ኮርነርስ ናይ ላይፍ እንታይ ዘርኢ ንኣምላኽ ዘይንፈልጠሉ ብርሃን ምጉዳልን ዳርክነስ ኣወሚዐዩን ዘርኢ ካብ ንኣሽ ነገራት ጀሚርኩም ካብ ቅንኣትኩም ጀሚርኩም ንኣምላኽ ዘለኩም ቅንኣት እንድሕር ዳ ጎዲሉ ሰይጣን እንታይ ጌርካ ማለት እዩ ቅንኣትካ ወሲድዋ ንስኻ ምስ ሓውኻ ተቐየምካ ምስ ሓፍትኻ ተቐየምካ ኣብ ገለ ምቸሽ ተኸራረኻ ይመስለካ ኣብ መወዳእታ ግን ንኣምላኽ ቅንኣት እንታይ ጌርካ ግርህነትካ ከምኡ ኢሉ መፅሓፍ ክዛረብ ከሎ ኣብ ቆሮንጦስ ጳውሎስ ክፅሕፈሎም ከሎ ከምቲ ሰይጣን ንሄዋን ብግርህነታት ኣይግበራ ዘስሓታ ንኣምላኽ ዘለካ ግርህነት ኣጥፍእ ንቤት ኣምላኽ ዘለካ ግርህነት ኣጥፍእ ንኣምላኽ ንሕዋትካ ዘለካ ፍቕሪ ተጥፍእ ፈቲኻ ኣይኮንካን ንሕሪ ኩሉ ግዜ ቅልስካ ስጋዊ ኮይኑ ምስ ሰቢኻ ትሪኦ መንፈሳዊ እንተኮይኑ ግን ፈሊጠካ ኣለኹ ኢኻ ትብሎ ነቒሕልካ ኣለኹ ውዲድካ እንታይ ገይረ ኣለኹ በሪህለ ኣሎ ታስዋይ መፅሓፍ ክዛረብ ከሎ ንሕና ግና ንውድድ ሰይጣን እንታይ ንገብሮ ኢና ኢሉ እንታይ ንገብሮ ኢና ኣቶም ሰባት ምሳይ ኣለኹም ዲኹም እንታይ ንገብሮ ኢና መንፈሳዊ ትኾንካ ይትስሕቶን ኢኻ ምክንያቱ ኣቐዲምካ ኢኻ ተስተውዕል እቲ ጉዳይ ናይ ስጋን ደምን ኣይኮነን እቲ ጉዳይ መንፈሳዊ ጉዳይ እዩ ኣብ ቤት ኣምላኽ መፂኻ ናይ መን ኢኻ ትዛረብ ዘለኻ ቤት ጎይታ ናይቲ ኩሉ ዝኽእል ሰማይ ምድርን ዝፈጠረ እግዚኣብሔር ንስኻ ናይ ጎይታ ኢኻ ኩሉ ግዜ ሓደ ነገር ክንነግሩ ኣሕዋተይና ሓተይ እግዚኣብሔር ንሰይጣን ምስ ደርበዮ እቲ ዘጉዮ ንሰይጣን እንታይ ምዃን ትፈጥሩ ኢኹም ኩሉ ግዜ ብምሕረት ኣብ ቅድሚ እግዚኣብሔር ስለንነብር ንሕና እዩ እዚ መፅሓፍ ክዛረብ ከሎ ዘረ ኣብርሃም ላዕለ ዓለም በር ዘረ መላእኽቲ ኣይገበሮም ኣይለዓሎም ክብል ከሎ ኩሉ ግዜ ዘረ መላእኽቲ ኣይለዓሉን እዮም ናብ ምድሓን ዕድል ኣይወሃቦምኒ ሓደ ካብቲ ዘጉዮ ንሰይጣን ንሱ እዩ ስለዚ ንእግዚኣብሔር ከጉዮ እንተዳ ኮይኑ ንዓኹም ብምትንጋፍ እዩ ንዓኻ ብምትንጋፍ ጉዳይካ ብምሓዝ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ንስኻ ክትበኪ ክተልቅስ ክትጉይ ከለኻ ሽዑ ንእግዚኣብሔር ዝሕዝን ኣሕዋተይና ሓተይ እግዚኣብሔር ሓደ ካብቲ ዝፀሎ ንኣማልእ ከጥፍኦም ዝደልዮም ምኽንያት ወላ ሓደ ዘይፍልጥ ጨቕላ ወይ ከዓ ውላድ ህፃን ንመስዋዕት የዳልው ሰብ ዝነበሩ እዩ በዚ ነገር እዚ ዝጉህመን መሲልኩም እግዚአብሔር በደል ኣብ ዘይብሉ ሰብ ፊውቸር ደስቲኒ እግዚአብሔር ኣብ ዝፀሓፈሉ ሰብ ከመይ ጌርካ ብሓዊ ትሕልፎ መልክዕን ምስሊ ኣምላኽን ከመይ ጌርካ ብሓዊ ትሕልፎ ስለዚ እግዚአብሔር ዝጉህ ማለት ሰብ ኣማልቕ ምንባሩን ዘይምንባሩን ኣብ ቅድሚ ኣምላኽ ጓተ ዘይኮይኑ ዝውስኾ ነገር የለን ማለት እዩ እዚ ኣሕዋተይና ሓቲም ሎማ ዓልታ ኢኻ ሪስቶር ትገብረ ኢኻ እግዚአብሔር ሪስቶር ገብረካ ሎማ ዓልቲ ሪስቶር ገብረካ እግዚአብሔር ምሕዳስ ናይ እግዚአብሔር ኣሜን ኣሜን እግዚአብሔር ሓደ ካብቲ ባህሪኡ እንታይ ኢለኩም ምሕዳስ ምናልባት ጊዜኻ ተበሊዑ ጊዜይ ዘመነይ ተበሊዑ ትብላለኻ እግዚአብሔር ጊዜ ይመልስ ጊዜ ይመልስ እግዚአብሔር ምናልባት 10 ዓመት ይመልሰካ ይኮን እንታይ ዳ ኣብ 10 ዓመት ክትገብሮ ዝግባእካ ኣብ ሓንቲ ዓመት ከም ትገብሮ ይገብረካ እግዚአብሔር ሪስቶር ይገብረካ እግዚአብሔር በተኻልነቱ እንታይ ይገብረካ የፍጥነካ ማለት እዩ ምርኮታትካ እንታይ ይገብሮም ይመልሶም አሜን አሜን እስከ ገና በሉ እግዚአብሔር ምሳይ ስለዝኾነ በሉ ገና በሉ እግዚአብሔር ክሰርሕ خبرمكم مصحف ግዛር ኮሎ እንተስተውዒልና ሉሲ ካብ ደቅታ ዝወለደት ታዝመኸነ እንታይ ገበረ ኢሉ ታዝመኸነ ደቅታ መኻን እንታይ ገይሮም በዚህም ሃው ሓደ ግዜ መንፈሳዊ ቴክኖሎጂ ኣይንፈልጦን ኢና ኣሕዋተይና ሓተይ ኣምላኽ ዝሰርሓሉ መንፈሳዊ ኣሰራርሓ ኣይንፈልጥን ኢና ኣምላኽ ካብ ዝሰርሓሉ መንፈሳዊ ኣሰራርሓ ድማ ሎም መዓልቲ ክነግረኩም መፅእ ኣለኹ ብዙሕ ግዜ በረኸትካ ዝተወለደ ስለምንታይ መስኪልካ ንቤት ኣምላኽ ምሃብ ገዲፍካ ምሕሻሽ ስለዘብዛሓኻ እግዚአብሔር ነትናትካ ነገር ክባርኾም ዝደለየስ መጀመርያ እንታይ ግበር ኢሉ ናባይ ኣምፃእዮ እግዚአብሔር ተዘይባሪኽዎ ነገራትካ ይባርኽን ወላ ፅዕሪ ዒልካ ወላ ፀልሕ ደር ኢትስ ናት ኣባውት ራኒንግ ብዛዕባ ሙግያ ይኮን እቲ ጉዳይ ብዛዕባ ኢድ ኣምላኽ መንፈስ ኣምላኽ ምብራኺት ጉዳይ ኣምላኽ ኣብ ብሉይ ኪዳን ካብ ትንቢት ዝረኸብኩሞ እንታይ ግበር ኢሎም 10 ናብ ቤተ ኣምፂኡ ኢሎም ኣይብሎም
ስለምንታይ ኢልዎም ይጎድሎ ስለዝኾነ ባይዘወይ ንመጀመርያ ግዜ እግዚአብሔር ፈትኑ ዝበለ በኹም እዩ ናባይ እሽርኩም ኣምፅኡሞ ኢልዎም ሽዑ እንታይ ግበሩኒ መሳውቲ ሰማይ ከፊት እንታይ ተይገርኩም ተዘይባሪኸኩም እግዚአብሔር ፈትኑኒ ተዓዘቡን እንተዳይሉሲ something wrong አሎ ባኻ ማለት እዩ ባይዘወይ ክልተ ነገር ክመኽረኩም ቀዳማይ ንእግዚአብሔር ኣይትፈትንዎ ንቓል ኣምላኽ ግን ፈትንዎ እብሓቂ ዝቓል እዚ ሓቂ ድዩ ዝቓል እዚ ከምኡ ድዩ ዝቓል እዚ ብርግፅ እዚ ቃል እዚ ህያው ድዩ ይሰርሕ ድዩ ቸኪት ፈትንዎ ሽዑ እምነት ክትለማመዱ ኢኹም የሕዋተይ ንዓተይን እግዚአብሔር ሎ መዓልቲ ክረዳእና ፈትዩሎ ኣሜን ኣሜን እግዚአብሔር ሓደ ካብቲ ባህሩ ናብ ምድሪ ክመፅእ ከሎ ወይ ንሰባት ክግለፀሎም ከሎ ርእሱ መጀመርያ ዝገልፀሎ እንታይ ኢለ እግዚአብሔር ርእሱ ዝገልፀሎ ንኣብርሃም ክመፅእ ከሎ ኣነ ኩሉ ዝኽእል እግዚአብሔር ኣምላኺ ኤልሻዳይ እየ ርእሱ ገሊፅሉ እንታይ ኢሉ ኤልሻዳይ ኣነ ኩሉ ዝኽእል ኣምላኽ ናብ ህይወትካ መጀመርያ ክመፅእ ከሎ ርእሱ ክገልፀልካ እዩ ዝመፅእ ርእሱ ከፍልፀካ እግዚአብሔር ንኣብርሃም ክባርኾ ከሎሲ ንየማን ጠሚቱ ንፀጋም ጠሚቱ ካብኡ ዝዓቢ ዘየለ ከም ዘይሉ ስጋ ርእሰይ ኢልዎ ማለት እዩ ብርእሱ መሓለ እዩ ዝብል ስጋ ርእሰይ ብርእሰይ እግዚአብሔር ብርእሱ ምሒል እንታይ ክንገብር ከም ዝገብሮ ከም ዝባርኾ ብርግፅ ሕዋተይ ንዓተይን እግዚአብሔር ባሪኽናይ እግዚአብሔር እንታይ ጌርናይ እስከ ባሪኽኒ ይብሎ ማለት እዩ ነፍሲ ወከፍ መንፈሳዊ በረኸትኩም ካብ ግዜኹም ጀሚሩ ግን ሪስቶር ዝኾነሉ ነገር ሎ መዓልቲ ክንዛረብ ኢና እግዚአብሔር ሎ መዓልቲ ክመዕደና ፈትዩሎ እግዚአብሔር ሎ መዓልቲ ክዛረበና ፈትዩሎ ምክንያቱ ንእስራኤል ሓደ ሽግር ኣጋጢሞም ዩኤል ክዛረብ ከሎ ኣብ ትንቢት ዩኤል እንታይ ኢሉ እተን ኣንበጣን ኩብኩብታን ሓሰኻን ጎዶበን ዝበልዐን እንታይ ገብሩ ዓመታትኩም ኢልዎም እግዚአብሔር እንታይ ከገብረኩም እየ ክኸሕሰኩም እየ ግን ከመይ ገይሩ እግዚአብሔር ዝኸሕስ ሓደ ግዜ እንድሕር ተስተውዕሉ ኮንኩም ኣብ ቀዳማይ ነገስት ኤልያስን ኣክዓብን ኣብ ሓደ ከረን ከይዶም ኤልያስ ጸሎት ጀሚሩ ኤልያስ ጸሎት ምስ ጀመረ ኤልያስ ነቲ ምስኡ ዝነበረ ነቲ ባርዩ ኬትካ ናብቲ ባሕሪ ጠምት እሞ ደበና ኣሎ ዶ የለን እናበለ ይፅሊ ነይሩ ማለት ኤልያስ እቲ ታሪክ ሰትፈልጥዎ ብዛዕባኡ ይኮንኩም ክዛረብ ደልየ እንታይ ግን ክትርድኡ ደልየ መሲልኩም ሓደ መንፈሳዊ ምስጢራዊ ክትርድኡ እንታይ ገይሩ ኤልያስ ደጋጊሙ ምስ ጸለየ ኣብ መወዳእታ እንታይ ኢልዎ ክንዲ ጉንቦ ይትኸውን ደበና ርየ ኣለኹ በቃ ኢትስ ፊኒሽድ እንታይ ሰሚዐ ኣለኹ ንኣክዓብ መፂኹ እንታይ ኢልዎ ንኣክዓብ መፂኡ ዳይ እንታይ ኢልዎ ብርቱዕ ዝናብ ሰሚዐ ኢልዎ ደበና እኮ ይረአየኒ ኤልያስ ዝረአየ መን እዩ ኣብቲ መንፈሳዊ ዓለም ግን ዝሰምዐ መን እዩ ስለዚ እቲ ዝሰምዖ ድምፂ እንታይ ክሳዕ ዝገብር ፊዚካል ክሳዕ ክረይት ዝኸውን ናብ ምድሪ ክሳዕ ዝመፅእ 7 ግዜ ጸልዩ ማለት እዩ ዳሕራይ ንኣክዓብ ኢልዎ ምስልኩም ኣክዓብ ሕለፍ ኢልዎ ውሕጅ ከዓግተካ እንታይ ግበር ሕለፍ እስኻ ዳሕና እግዚአብሔር ኣለኒ ንዓይ ካልእ ቴክኖሎጂ ነው ንስኻ ዘይትፈልጦ ንዓይ ናይ ኣምላኽ ካልእ ዝተለማመድክዎ ልምዲ ኣለኒ ንስኻ ዘይትፈልጦ እስኻ ውሕጅ ከዓግተካ ብምንታይ ኪድ ብሰረገላ ንጉስ ኪድ ኢልዎ ኣነ ግን ብኻልእ ክኸይድ ኢሎ ሽዑ መፅሓፍ ክዛረብ ከሎ ኢድ እግዚአብሔር ድማ ኣብ መን ነበረት ኢሉ ኣብ ኤልያስ ነበረት እሞ ቀድመ ሰረገላ ንጉስ እንታይ ይገብር ነበረ ይጎይ ነበረ ማለት እዩ ሰብ ብናይ ፍጥነት እዩ ንናይ ነገስታት ሰረገላ ዝኸድም ኣነስ ኢድ ኣምላኽ ተዘይኮይና ኣብ ምድርና ካብቶም ዝፈለጡ ጉያይት ዝበሃሉ ሓደ ይሻምቦልቲ እዩ ንፈረስ ክቕድሞ ይክእልኒ ኣሽንኳይ ንኣፍራስ ሕዋተን ሓተን መንፈሳዊ ነገር እንድሕሪ ክንነግረኩም ጀሚርና ክርዳእኩም ከስተስርዑን ኣብኡ ግዜ ክትወስዱን ክትክእልለኩም እዚ እግዚአብሔር ድማ መሳኹት ሰማይ ከፊተ ተዘይባረኩም ዝብሎም ዘሎ ምክንያት እንታይ ዝገደፍዎ ነገር ስለ ዘለይ መጽሓፍ ቅዱስ ሓደ ካብቲ ዝመረና ኩሉ እንታይ ምዃን ትፈልጡ ዶ there is principles እንታይ ኣለዉ ስርዓታት ኣለዉ ኣምላኽ ክንገብሮም ዘለና ስለዚ መጽሓፍ ክዛረብ ከሉ ካልእ ቦታ እንታይ ኢሉ እግዚአብሔር ኢሉ ንዘረኣይ ዘርኢ ኢሉ ንተቐላባይ ከ እንታይ ዝህብ ምግቢ ይህብ ኢሉ ንዘረኣይ እንታይ ኢሉ እስከ ዘርኢ በሉ ምሳይ ንዘረኣይ እስከ እንታይ ኢሉ ዘርኢ ንተቐላባይ እንታይ ኢሉ ምግቢ እግዚአብሔር ንዘረኣይ ዘርኢ ንተቐላባይ ምግቢ ዝህበሉ ምክንያት እንታይ ምዃን ትፈልጡ ዲኹም ጽቡቕ ጌርና ኣይዝርዳእኒ ኣብ ሓውሲ ከተማስ ኣብ ዓዲ ሰብ ዝዓበኸ ሰብ ዘሩ ኣይበልዕን እዩ ዘሩ በልዕን እዩ ሰብ ሓረስታይ ዘሩ ይበልዕን እዩ ኣማኒ ግን ብዕሽነቱ ዘሩ ይበልዕ ንቤት ኣምላኽ ክውሃብ ዝግባእ ዘር ተበሊዕኻዮ you will turn a cycle ክሳዕ ካልእ ዘር እግዚአብሔር ዝህበካ ኣነ ክነግረኩም ስለ ዘፍቅረኩም ሓቂ ክነግረኩም እየ እስካ ሓቂ ነገረና በሉ እዚ ደይከውን ትምህርቲ ኣይከውንኒ ኣምላኽ ኣቦይ ነቶም ዝህቡ ሃቦም ኢልካ ኣይፅለኒ ከምኡ ዓይነት ትምህርቲ የለን ከምኡ ዓይነት ጸሎት የለን ከምኡ ዓይነት ትምህርቲ ኣብ መጽሓፍ ቅዱስ የለን
نتم زهدا أبار مصحف كزارب كل تينو أتي قطيبو زر أنت يقبر نتم زهيبو إجابة هابو مصحف ولا دي كم عين تمرتيلن مصحف كزارب كله كاب تتلقى دخلنا توم يلوم نفيلبي كابي كاب تتلقى دخلنا توم كاب تازلات كام هاب هذا أنا بتعامل فوتو أقل قال لهم شو ما ينقرأكم ني إذا أقل قال لي كاب أمريكا ناب حدا هاجر كقل كيدو نيات قويت أنت يلو كيد كان هزبي كاب دخلنا توصل عليه خيلو من كان ما بقولهم علوتي مينون رات قال ما لا حلفتي عبيتي كوني ميلو شعو نزرعة تقبلوا كابت أمريكا ناو عبدي من لسمه أقول قلت يجمر أقول قلت كجمر كل جزء أتوم سبعة متيوم نعم لحسب سلكت صبغنيرو تمرت صبغنيرو مزمور صبغنيرو صلاة صبغنيرو قلنا تاكسي بلنا نقولوا مالتي كم من صبي مالتي كابت باستر صبي شعو باستر يهبهم كل تعمت مسوي زنا قدوة ما عايز بلني أقول قلتها بلونورات عبيت سبات عبيتني أملاخ سبات نايت سبت أنا زبلنا أملاخ زري يزول لخوكن كاباي نايت أكسر بي سبات هذي مسقوي تاجي خوص لا مسقوي تاجي وسيلو تحر مسقوي تاجي خوص مسجمرة قوي تحدا ما عيل تقلي تسلم عليه قوي تحدا معي كم زير كانس زير ما خمسة خيني له شو أنت يلو قوي تفطر يخم أنا بيلونرات قلت هيبك أسقط تيسرح خيلو الصحيحة مجمرة مهابت مهرم بدو حريوس مسرحة مهرم إذا قال أملاك بقولوا مهرم وشو أنت حتقولوا بيها نابت أنا زي أخو الكارا يختبت خيلو سأز هذا زي مهابت زي ميرناكم دخلنا نمركم علينا مهابت زي ميرناكم أبواتنا أنت رميلو إن كان زي المدة هبا من المدة Am I right ስለዚህ هذا منفسه برينسيبل ግራት ከዘራ አخل ይበቁልኝ أبيت أملاك كهاب كادما زرن بلعب أي مسين سلزي زرن مزرع خير أنت يخون مسيركم مسفرة مقبن زرن يخون عندك أنا خابت مقبن زرن ما زر توز مغنياتو نحن أبعدنا كنا عب خلنا تحرشات قوي مستودة مجمع تعود مستودة قدام يتقبل خلنا نقولكم زرع خاتفلي كلاي ندخاتب سالساي اللي بكات أمد زرع خايت ندفني منفسه وين كوينا منفسه ونقدر كنا نقولكم كلهم ما عالتي زرعهم تولعت هلق لو ما عالت مستير نقولكم هلق زرعهم كي تولع ስለዚህ ሓደ መንፈሳዊ ብሌሲንግስ ተዓጽኩም ምኽንያት ዘሩኹም ስትወልዒ እዛ ኸ እንታይ ስለዝኾንኩም ስለዘይተማሃርኩም ጥራይ ክፉኣት ስለዝኾንኩም ኣይኮንኩም እንታይ ዳ ይኾንኩም መፅሓፍ ክዛረቡ ከሎ እንታይ ኢሉ ምስሉ ገሊኣቶም ሲ ፍልጠት ኣምላኽ የብሎም እሞ ሓጢኣት ይገብሩሎ እዩ ፀገም እንታይ እዩ ፍልጠት ኣምላኽ ዘይምህላው ሰይጣን ድማ ነገርካ ዘጥቅዓካ ፍልጠት ስለዘይብልካ ጥራይ እዩ ሓያል ስለዝኾነ ኣይኮነን ኣብ ኤቭሪ ኮርነር ናይ ትደልዮ ነገር እንታይ ጎዲልካ ኣሎ እስከ ፍልጠት በሉ እግዚአብሔር ፍልጠት ይህብ طبابي مستوعب لما هي سيدنا ريستوريشن بروسس مجمع اكزاير تيزبكا فلتات يزبكا اكزاير فلتات يبكا تعبيخا ويقولكا اما صاحب كرس بتاع مزفر يتقصل له انتي بالمسيركم فلتات سلازا ابخا يبل انتي سلازا ابخا فلتات سلازا ابخا مالت اكزاير انكا يلكاس አይደለም ይሄ ብሎ ማለት فلتات سلازا ابخا انا دمان تخيتخون كاهن كي تخون كون تايبركا كلكلكو خنونو دحي شغانا عك تقلقلني اي تخني خايبلك مالت كل زرانه هوتكم من እግዚአብሔር مقلقالي ولا تصرحوا البوتا ولا تصرحوا حداركم كي ترفه دقهم معباين እግዚአብሔር مقلقالي اني افكت ابيوتكم زمت انصار اقولكم እግዚአብሔር يو زغونه يخون مكرات مچكم ابيوتكم انصار مني اسك انصار እግዚአብሔር يبلو مخنات نسخنا እግዚአብሔር يخا نسخة طريقة أملاك يا نا أملاك هو إجابير بعلو بدمو عديكو ناتوس جونا كهز بيها نا يرسخ ما يكون كان دحين نا يرسخ كون كا تجاي خلها هذا زي بقربا أنت بيت سبعين رمال تعمل زفوتها بتاع بيت زخبرة هذا ما عتقول لي أنا سمارت كوي أخذ بلدي أنت كون كاتمر ثري تقصن أنت كون كخمسة يتكبر أنت كون كخمسة يتكبر هو حق خط بقى الله أنت كون كخمسة يتكبر مش ماذا حنا هذا ما زي هو تناتي كم تنجي كم دلخ وخ قبري كني ناتي تعشى تودي كابتا قويتا استقبل كلها ما علت انا ما قويتا كم فقادك خيداي كني ما مني انا ما قويتا نص قد ما انا قويتا يا اخي نص قد ما انا قويتا يا اخي تزغون نغير تقوديلو نعاك يكون قوديلك نقويتا يقديلو هذا تستوعلوا زي نغيرك نغركم حواتين حاتين ريستوريشن املاك كل ابيوتكم مجمرات هيزوكم طباب يزوكم ابتو دخلكم زلكم انقلتاي مستو علي زهبكم إذا هو دين حتى لو ما عاد مستوعب لكم زاوية تصليهم آمين كباركم يا موداتهم
ምክንያቱ ሓደ ካብቲ ክርዳእና ዘሎ ሪስቶሬሽን ማለት እግዚአብሔር ሓደ ካብቲ ዝሕድሶ ወይ ከዓ ሓደ ካብቲ ዘዕርዮ ነገር ዝተበላሸወ ነገር ምሕዳስ ይኽእል እግዚአብሔር ሓዳርካ ተበላሽ እግዚአብሔር ክዕርዮ ይኽእል ሪሌሽንሺፕ ከተበላሽ እግዚአብሔር ክዕርዮ ይኽእል ፋሚሊ ኻይ ነቃዓትዮ እግዚአብሔር ክዕርዮ ይኽእል ኩሉ እግዚአብሔር ታይ ገብረይ ሪስቶሪ ገብረይ ግን እንታይ ኣለዎ ምስልኩም ፕሪንሲፕል ኣለዎ هذا حواتين حاتين من أربعة كباغا رأي نحر توسيدو حلم نحر توسيدو قال نحر توسيدو نبيغات من زلكا مسويها تحدي زلكا من ياتو እግዚአብሔር حاجة تمرت غميرنا خلو أب قداي نقص معرف 10 شو مونتا ترى يا خمو إلسا سوري إلياس ني أملاخ سب دحر 3 عامات معصاو دحر مستسرب سبيتي مقاب حدا ነገር ይገሩ እግዚአብሔር ንኤልያስ ኣብ ዘንታይ ትገብራለህ ሃይሎ which means ኣብ ጽንሐሉ ጊዜ እንታይ ገሪዩ ኣብ ቂዮስ ዝኾነ እንታይ ገበር ተንቀሳቀስ ይልዎ ማለት ኤልያስ ወጪ ክንቀሳቀስ ምስ ጀመረ እቲ ናይ ኣካብ ሓለቃ ሰራዊት ረኺብዎ ንስኻ ደኸይሎ ዋና ባዕለ ኢሎ دحريت نقص من أنا إلياس دفرت بتعمل تبعت بتعمل زجرمن سخادي خان إسرائيل تعجر جراز الله خمسة ولس نو سخان بيت أبو خان برحق إكزابيرن قال إكزابيرن تاسس جوركم سيزر الساعة خميلو مالتي نتو نقصي كقتلن بيوت كم برون زغل تايلو الساعة سخان سبيت خان جزا خان سخاتكم يقوم عمل سيلو حججن تعجب إكزابير أبو إسرائيل صدقوا قال سيزدلي نتوم 4 بيتنا 5 بجزية أميت 4 بيتنا 5 نبات المقوم تنقص تبيت كي يخوني ما كذا يدوكي موتهم حسوت النبات نعم لا زيفوت النبات هذا جزء مسحف كزار كلون تايلو حسخة قدومه دحرين تايلو كوبتان أتوم سبات عند حري حسخة بلعوس طرف من بلعه كوبتان ده طرف من بلعه قدومه ده تعرفوها أم بتا كلهم كم دول عملت طرفين الملتي إذا 4 بيتنا 5 نزور حاسخان قلبان كوزون نايندا أكاب قويتان تاكم تقول فطريهم إلاس نعود قومي لهم ناب كرن كرنيوس نعو نحن أنا دي حق أنا ولا سوم نحجن الرأيلو let's come 4 بيتنا 5 against 1 أتقل أملاكو هاتعني 4 بيتنا 5 against 1 حق نعريس كا شيء ولا سواء أنت أركا يخون تقمي بلو ترى حق 5 حسكا رقص أني يخون تسمى 4 بيتنا 5 انت جيرم مسوي سريعهم اما ناصرهم تحقب جميرهم كنبي جميرهم تنبيت يسرح قال يسرح شعو انا بطعم زغرمني ابتا لا مساع ساعات ابتا شو ساعات مسألة ولا شعو عملت يلا شعو الملت يلا شو إلى ستايلهم أتأملكم شيء دق شو يكون يحسب كيلو أسقيله غيرلو شو قلت فريقه 4 ميت كنت قلنا كنت فريقه إذا خلا قلت لهم جميل أمود ده حدا نقدر كيرو الساتهم فتينا مسابهم إلى سحنت نقري تقدم يتقبل أنت ما خنت فتريهم ها لا تمسوا أنت كيرو إلى يحدثوا إجابير مجمرة هو تحدث تقول مسوي خايز حدثوا منفس عمله خمس نامتي ناب صلوت يسحبك آمين آمين نامتي يسحبك هيله ناب صلوت ناب قال أملاخ ناب ميت أملاخ يمسكها نعغى ريستور مسجر نجارات كخاي يصرحهم مالتي تزلوا ما عالتين نحر حداركم سوالا شوقين لو ما عالت أي براي لو ما عالت أي بروفيساي إجابير ناب مسوي حدثوا هيوتكم كحدثي نجاراتكم كحدثي عن باب يسوع كريستوس ياسم حدارهم كتنكفوا لبهم كتنكفوا نجاراتهم كتنكفوا تسألي الله كم نعملاخ سبت تسألي الله سزعواتين حاتين بدحرين تايجرو إلياس كم تذكر من نقدو 3 عامل 6 شهور الماي كم تهرمه أبقمت حزون شو عند تايجرو قد قاد كعدس ما يملوا يلوم ما يبزي يقولوا وتس ما يكمل يمشي مكحول شو أمشي كان تايجرو مو أخسرهم أمو داتا حنت نقدر تقول أنا السخاط الأخير أم تاي مخاني نعم لخص مخاني سخ حق نعم لخ مخاني تاي قلت مر كلا يدلني دعواتين حاتين ناي مجمرة إجابة ريستور قبلكم نحدل نعاهم نابصروت مسيون تايز قبلكم مس أملاح كم تقالوا سيز قبلكم ساعة مع عسيخة قوي تاسقتوا ساعة مع عسيخة نجارات زي تزار ساعة مع عسيز نجار زي عرة نام بالي زمتك جيجا يكون كنزلها أبتخك لين يجزي أغزلها لبها مش زار مموقات نحر جميل يا إن الرايت بوزيشن مموقات كجيجا يكونن زي مموقات كجيجا ساعة مبالي كجيجا نعم لخ زي مدلاي كجيجا أزاي ريستور قبل كان تأخذ مجمرة هاي قبلك مسوي هاي زحدسه كم مسوي يقول له معتي إجابة له معت يقول
እግዚአብሔር በል ተዛርቡ ጎይታ ብሎ ለማዓት መሰውየ ይሐድስ መሰውየ ይሐድስ መሰውየ ይሐድስ ታለ በጣም ኻብስ ገርመኒ መጽሐፍ ቅዱሳው ቃል ኮይኑ ዘይተረዳእና ሓደ ነገር ክነግረኩም ሕዋቴና ሓቴን እግዚአብሔር እምነትካ ይሐድሳይ እምነትካ ተእምነትካ ስለ እምነትካ ይጽለይ ጎይታ አብ ሉቃስ ምዕራፍ 22 34 ንጴጥሮስ ከም ኢሎም ጴጥሮስ ስምዖን ሰይጣን ከም ስርናይካ ሓይኩም ተመነ ኣነ ግን ስለ እምነትካ እንታይ ገበርኩ ጸለኹ ምስ ተመለስካ ድማ ንሕዋትካ እንታይ ግበሮም ኣጸናንዓዮም ኢሎም ስለ እምነትካ ክጽልፍ ትክእለካ ኣነ ሓደ ግዜ ጎይታ ዋይ እንታይ ኢለኹን ዘለኹ መንፈሳውነት እንታይ ይኸውን ኣሎ ንምንታይ ከምቲ ዝደልዮ ዘይነብር ዘለኹ ስለምንታይ ምስ በልክዎ ጎይታ ቀላል ዘረባ ውሽጢ ይኽቢልለይ እምነትካ ኢልኒ شو مصحف مسكن صلكوسي لك بيتروس تبحر بحر تساغور ريخ مخمس غير زرغصو بقودوا الامنتي باي الليتل فيز بقودوا الامنت بيتروس تايري لكم لعل بحر خيدو اسكا بقودوا الامنت بلو بيتروس بلو اب بحر خيدو بلو بيتروس اب بحر خيدو انتايو بقودوا الامنت مليت امنت كمان يكونتن ما بحقي امنت انت دا هلا نغرات هيغبري يغيريو بقمنت انت هاللي غاتات قبريها تزاربيها سقيت منيها من البات سقت انت هاللي غات ابايز قبرك خمس لك امنت كفيل سيز قبرتها امنت يبل كان امنت مويتان ببي ترجم لما حد ترجم كنا نقولكم امنت يبل كان مالت اغلى امنت يبل كان مالت امنت كموت يا ما تقول امنت هلك انت امنت انت تقبرها اي تنقاسقسني اي تسلني اي تسرعني اي تعيني مالت نحن هذا انت عبدنا كلاتنا انت لنا اسكمنت لنا بلو امنت لنا بلو مات امنت لك تنقاس قيس هذه امنتك كونتات كترخلا تزارب يا امنتك نغراتك تزاربهم ديها እግዚአብሔር ካብቲ ሓደ አብዮት ናዝገበሮ ናይ አምላኽ ፕሪንሲፕል ታይ መኻን ትፈልጡ ናይ ዘር ፕሪንሲፕል አብ ሙሉ ፕሪንሲፕል ሓድሽ ኪዳን ሙሉ ኪዳን እግዚአብሔር ናይ ምታይ ፕሪንሲፕል ናይ ዘር እምነት አባና በዘር ምስተቀመጠት ክንዕብያ ዝግባአና ንሕና ኢና ክንኩስኩሳ ማይ ክነስያ ዝግባአና ክነቁላ ክነፍርያ ዝግባአና ንሕና ኢና እስከ ኣነ ይበሎ ማለት ምስ ቃል አምላኽ ግዜ ብምውሳድ ምስ እግዚአብሔር ግዜ ብምውሳድ ሃውከም هذا جزء مصحف قدس فيكشن كوين سمع كذا هل أنت ما كنت تفطريهم يا بيري حكوا حكالو تبغى يحكوا حلو يا بيري حكوا حلو أو وش تكن تايز قبل حتو تايز فتر له حتو تات نات كحتو نجارات كحتو نقول كحتو يحكوا شو حتو عايز كنا بيخات مثل لك نب مسويها حتو غاز بتاعك وتا شو تراي مخاو تعمل كذا لك مسو مزراب تراي نغرات كان مزقنعو تعمل كذا لك فزنا له ما عندنا ريسورس مدبنا اكزابير ريسورس قبرنا اكزابير ريسورس قبرنا تخوينا مجمر اكزابير تاي كم زقبر تفطريهم منفس يزدد امين امين اكزابير ريسورس ناب مسوخات مزلخاس بعلى خايكون كان بقى له ما عاد تثبت اكزابير مجمر عبد بخان تاي قبره يخبدو انت نقداي مسكبلو طيا مس بزا حقا شو تقبر جمر اتا قويتا واي قويتاي أتا قويتاي كتبت جمر مالتي شعور ندا وساكات غيد كسا إكزابير تقولي كا أتاس قبرك كسا عزم من سلكا باقوم حدا خمرنا خلونسي نسوس بزعوات حتاي بزعبان تاي حتوي انتاي كسا عز قبر لي كسا عز قبر لي أتوم حواتي مساء لكم ده كسا عزم من هلي من كسا عزم من زابير كسا عزم من تاخا قبري عب محلو يتاخا قبري زابير موسى روس خقول صلوا خلوا انت يلو انا يلو يهوه يلو زلخوا يلو يهوه ما يتك سيلف اكزيستينج جاد مالتي لا ولا حدا انت يقولوا حاجه زي يقولوا املاح بغزا رسو زنبر املاح بزح غزي كوم سمع الله እግዚአብሔር ዘላለማዊ ኖ እግዚአብሔር ዘላለማዊ ይኮነን ነቨር ዘላለም ያብ እግዚአብሔር ዝነብር ዘላለም ማዕሉ ክሮኖስ ናይ ጊዜ ማዕቀኒው እግዚአብሔር ይነት ዘላለም ፈጢርዎ نسخان نحن ما تانك نبرلو منفسه وعالم ويدما سمايات نبعلهم أبي يمزنبرو أب زلالم يمزنبر زلالم أبي يزنبر أب إجابير يزنبر بعد نحن نملك أملاح كاب زلالم زعبي bigger than eternity هواتنا حتين سب حاجات مسودة ناي جزء أسرنيا يخونو نايم تاي أسرنيا ناي جزء أسر جزء ترابس قبره كتنك أساس نحن اللي خنتاي كتفضيها
ጊዜ ክሰርሕ እንድሕር ለኻ እንታይ ትቁፀር ብጊዜ ክትማሃር እንድሕር ለኻ ጊዜ ነገራት ኩሎም ኣብ ምድሪ እንታይ ምሰርሑ ብጊዜ ልዕሊ ጊዜ ክትማሃር ዝተዘይክልካ መንፈሳዊ ይኮንካን በዚ ቴክኖሎጂ that can work beyond ጊዜ ሰማያት ተኸፊቱ ክትኣቱ ከለኻ ብጊዜ ኮንካ ትነብር ዘለኻ ኣብ ናይ ዘላለም ምኽሪ ኣምላኽ ኢኻ ትኣቱ ዘለኻ እዚ ሕዋቴን ሓቴን ንሕና ኪኖ እንታይ ንገብር ኪኖ እንታይ ኪኖ ጊዜ ክነብር ንኽእል ኢና እስከ ኪኖ ጊዜ በሉ ክነብር መእታን በሉ ካብ ጊዜ ዝዓቢ በሉ እግዚኣብሔር ኣባይ ሓዲሩሎ ከምኡ ኣይኮነን ኣባኻ ሓዲሩ ዘሎ መን ድዩ መንፈስ ቅዱስ ዘይኮነን እዚ ሕዋቴን ሓቴን ሓደ ምኽሪ ክነግረኩም ሰሎሞን ብግዚኡ ሓቂ ተዛሪቡ እንታይ ኢሉ ኣብ ትሕቲ ፀሓይ ስለምንታይ ኣብ ትሕቲ ፀሓይ ሓድሽ ነገር ልዕሊ ፀሓይ ግን ኩሉ ግዜ ሓድሽ እዩ ኣብ ልዕሊ ፀሓይ ምምላስ ኩሉ ግዜ ሓድሽ እዩ ኣምላኽ ኩሉ ግዜ ሓድሽ እዩ ኣምላኽካ ኩሉ ግዜ እንታይ እዩ ስለዚ ንስኻ ኪኖ ፀሓይ ኣብ ናይ ኩሉ ግዜ ሓድሽ ዝኾነ ኣምላኽ ክትነብር ኣለካ ስለዚ ቃል ኣምላኽ ኩሉ ግዜ እንታይ ዝኸውን ሓድሽ ዝኸውን لمعلت مغرقكم على خواتين حتين يحدش كده انت زبالة تقبلش انا مش املاك انت لنا زمدنا لنا حبرت راي يكون زلنا انت لنا اله زمدنا ناي ابون ناي ولدن زمدنا لنا حدش كده ابولك كده انت بقولهم تريهم ناي املاك صوت زمدنا يقولهم انت يزلهم حبرات يزلهم نحن ما خلطوا لنا زمدنا لنا ها حبرت كعلنا بلش أنا ما عايز أقول مسيركم حبرتنا إكسيد مسجبرة أقمنا جن كم مش أملاخ زلنا حبرت مش موبايلنا زلنا حبرت مش شجرنا زلنا حبرت سزعبي لازم أملاخ مفوت إكاننا نأملاخ تزفيت كادما بتزفيت كملك سيد أنت جبرك أوي زواجك أتخذ عبيد وتخلق أنت ينير مسيركم يا وين الكعب صوي أخلى خمالت هذا إكزابير موسى يقول لا تسألوا خلون نا أبراهام كنا تقول له خلهم ببينت مقلات هواتين حتين كينو صحي نمبر مثلا لكم كينو صحي نملست لكم أعمل لكم مساحة كزارة كلهم يدو for greater is he that's in me than he that's in this world كابت عالم زلوس تابا خمس زلون تاي قبل انتاي تقرنيا نعرض لنا بايزوي حد نقدر كنقول منفسه وحساب تزي ترديكم تقرنيا من باب منفسه أي قبركان إنجليش من باب منفسه أي قبركان منفسه وحساب نايتقال مردع منفسه وز قبركان حساب أملاخ مردع منفسه وز قبركان عبت تعفسي منفسه وحساب كتردع لك بتحساب منفس انت يلو هيوتن سلام يلو مالتي هيوتن سلام كوز حلقة إكزابيرنا بخمتي كنا بايز مت إكزابير بلو هيوتن سلام ما تنك بز حلي مغنيات أنا خلنا نقولكم عند هذا حميم كا تفوز تغليها هكذا كم من ترك الأملاخ سبي حميم يفوز يفوز أو عند هذا ما يسكان كل جزء ناكل عنا لايف يا نبر تحمم ساعة فوز كا ويحكمنا تخيل أو جنزب كاتود ويد ما أملاخ النحري هذا أملاخ سيب كا وخات فوز but there's another technology أملاخ كم تنمر زي قبا نسقط حنا خات عقب إكزابير نتاعي بكاي بقعتي بكاي تعال هذا المنفسي هو ده المنفسي آمين آمين زحو منفس رايكون تدا هي وزب كم زي تحمم كبر كازغل منفسي ديفاين هيدن كبر كاخلي مالتي منات قويت أنت إلو أنا قرا نسب كل انتنو انتاي قبر إلو انت تعقوا إلو كل انتنو سقو نفسه منفسه ذات أمني أتوم سوات ناتكم قويتا كوي ناتكا قويتا أثناتك قويتا نسون تحقا برغالي أيودا حدك زي خمي لمو أون قلنا اسمع عرف عصرت حدا الأزار مسموتسي أزس عين تتعور هاي زغبرة زخافة زكون نزخ أنت يلمو كم زي ما وتسي أي مجور عندو يلمو أتاقور باتا أتاقور نعكم كون ترديكم ها يجبرم بر قدايكم كم زتعت رايكم زغبرة مستعيا كم زي حمم كاي جبرة قدايكم مستواناشو كم زي عرت رايكم زغبرة مستعر إذا ما أنتي جبرة كم زي بلاشو ما يقبري نحن عايز أقمنا خوينا زلنا أملاخ زي مفلاتنا كم نأملاخ نلعلي نشكركم ستفوتي تسقمكم نأملاخ نلعلي نتي كل جزء أبكر ميخم تقبرو بس حاب تزارة كلها نجزاير كل جزء أبكر ما يجري من تاي قبرني عين ده الهسني كل جزء أبكر ميخات قبرز باكان تاي
بريك ناتكا بروكن نيوسي ناتكا سبر زينا ستا يخون زغبو قال املاح يخون زغبو هذا بتاع فوتوني املاح سبالو زينا انتريهم بترينيا كو خمي كم زرايدا نو if you see the news you'll be misinformed if you don't see the news you'll be uninformed تحزينا ريهم يقع حبرتا خوابوكم يلو حزينا زيرهم دما ولا حنت حبرتا يكلوكم يلو ناتنا حبرتا نكب سماي حواتين عاتين كابيناتنا حبرتا قال املاح سليخ انت تزاربي قال املاح سليخ انت تزاربي فايد ناسيو بأنت كم زلخان انت راقا ما عسمي سلكا قال املاح دول كادي خزلخا ولا قال املاح حديكا اب مبكاي خزلخ بزوج زي ما حد حسب له حسب بحد انقل ترى نفلتو بمتى نفلتو سياسة 14 شوعت أتاقب كميل كا خامزول أتا إسرائيل كميل كا كم زيت بالمسؤولة سنتايزون ما قد يكاب إجزاير رح يقتيا فردي كا خاب إجزاير رح يغيو كميل كا خامز تبين ما نخم زوزلو إجزاير سب بنامي يجيرون تاي قبر على مالتي نمنتاي خاف فردين من قد ينكاب زاير رح يقتبين أتن وسات مدرس كميل إجزاير زال على ما أملاخ مخان كم زيدك منها كم زي الأمور خان كم تقبر كم زي من مرمسي عفرت كان له عيسى مع خان دايلو ندخم حيلي نسوف كابر تاعي وسخ أقواز يدخمون يحلون أبات حلما سنكل كلنا موت كتوم نكزابير صباي قران تاي قبرو كم نسر تاي قبرو له بخنا في ديبو بايزا واي كم نسر بخنا في ديبو تركم كن ولا معل وزعق زعين تركم إننا زع حسابي يور تشالنج اتنات كا تشالنج مس عاقم خايز تاعس لا عاقم خا تشالنج يقول كان إكزابير راي نسري ولا عند عين تشالنج يقول أكيد أخذنا وركم جوا يحزو قربا يحزو نفاسا يحزو ولا عندي تشالنج يقول النسري منفس أونس بقويا يكون بمصباي تم نكزابير تايز قبري له تم نكزابير تايز قبرو تم نكزابير تايز قبرو النسري سي أنت يعقتوا لكم تحسب جوا يعقتوا ها كل نابرو لعل جوا لعل نفاسني every نابرو تم نكزابير تصبي دمال لعل نابروهم كم يخون زقبو لعل خلو از نسرق حدث كله بربع عمت أسيكم كن زارب دلي أنا أدنو رجعت أنا ما يكون كن هذا نقدر رجعت أنا خمسة كن نقدركم منفسك زابر أبها بزور لقط رجل لعل جبون لعل نقرات كم تماس رجعت أنا كم تصحى كل سلعة ده يبلنا ما مهر يبلنا أنا نبع عليه حتولني حتى أنت يتركون مع أسيس زبر هاللي فردي نزل لهم يجري هذا جزء هذا منفسه وحسب مش تأتمه I was happy بتاع ما حقص شعور كزانة جميلة ناي كزانة نابرة جميلة مالتي تاكم غير نفلتر يوم حدا برهانة وش تساعته I can tell you نبركم ما يكلني جن كون يوم نابرة كم نانجوس كوين مالتي بايزو يتفلتر يوم نجوس تهاوي يقول حتى يقبرني نجوس تهاوي يقول قبرنا غير تب كل نجوس يوم ما تفلتوا ها لما جمرك زي ما صاحب كلوس نجوس فريح وتب يلو قال نبلهم نجارات مسفرحون مستربشونيهم سلام تايتلكم أكيد نقصكم يكونن سلام تاي مصحف قدس نصعد كمان بس تمسلو أم بس 10 ساعات يزدكس 4 ساعات كاي هدن سخن ما 3 ساعات تقوي عن ساعات تعرف شو عم منفساوي تمس أم يكونن تخون زقبوك كادي أتلت نبالكاسي أب أملاخ أمنت كم تلك خلالو شباب بد الكتم صور حنت لو تيلن እግዚአብሔር كمان አይጎይኒ ማንም ካይቀድሞኒ እግዚአብሔር ይጎይኒ አበይ ኩይ አኩል ቦታ እንጂ ማንም ካንተ አይገብርኒ አይቀድሞኒ እግዚአብሔር ተስና ያብሎ ናያብኹ ባህር ምስሐስካ እግዚአብሔር ካብ ተቀዳማ ይስደልዮ እንታይ ይደሊ ትፈጥሪ ይኹም እግዚአብሔር ናቱ ባህር ኸበካ አና ጎይታ ጎይ አምቢበ ይፈልጥኒ አምቢብኩም ትፈልጡ ሓድሽ ኪና ጎይታ ጎይ አምቢብኩም ኢየሱስ ከጎይ ይሆን ነገር አምቢብኩም ዘንበበሰብ ኢየሱስ ንናዝሬት እንዳጎይ ይኸይዱ አንተ ንብላ በጣም ትገርመኒ ማለት ኢየሱስ ካስ በምንታይ ከሐልፍ በምንታይ ከሐልፍ ና أول جيران سمع عرف 4 داتبل بسمارة كحلف قد خونوت بلا لحد حجي إتا حساب سزي ترداتنا بس نعتقى سلين فوت مصحف كل شيء تصقم دحرات نيعكم موجن كم يكرداكم
أناس كابزياس نفتي أخوات صديقس بزياس تجدي خير مالتي عند حد نجاي لقط كيد دليخا خب يهودا بسماري أخات حلف من قد يزارب زلوا أمبر تجدي دو أقدي دو مو من قد سينو تعطي وقال يكون دبل لا تصحف جغرافيكالي أقام متى ناي قليلان ناي سماريان ناي يهودا يزارب تحسب نحن أبن كم استقدر بق أجزار بيوتك على قد خونه قال أنت أسمع أقول لك ذا أجزار قدد نيو أجزار كقدد أجزار فلتنا يون He's a majestic God majestic أبزاي كرب برهان سنبرك زاوير كويس لك تتصوم أبزاي كرب برهان مانم أبزاي ريو تهري ناتو سفرني تخن زار دلنا إسنا درستري لو ما عندك نحواتين حاتين أكيد خامي يخون زقبه بس أحب كزار كلنا أنا أنتي غير نايلو نجستاتن كهانات تام نجستات بالحسب ما يفوتوني كاتون نجستاتن ها كهانات هذا كل كم نقص كتقول تدلي خم جمرة كتقول سؤال زقباك أنقل تاي مخان تفضلهم كان النتكا نعم لخ بغنا نتي خاتفلتو نجراتك بنكس نتي خاتقول سؤالهم أكل ما أملاخ نقص تكون هيتخلني خا بين نسي نقص بين نسي نقص أكل مخان أكل مدر نجستات زقبرك أكل إكزابير كعلنة مسابقة زعبوا مسفلتك نعوم مسفلتك your desire كل كي يتحلموا وقت فلتوا زقباكم تاينير تفلترهم نعم لخ تفلتون نعم لخ زفلت هزبين كبرن كبرت عنده لو ما عاد بيسوس ريستوريشن صلي الله بيوتكم إكزابير دليتو أباهم كقمت بيسوس وأنا أتبوزع جزء بزع جزء مصحف كل ساوي نقدر كنرأي خلنا هذا إكزابير أبي وجهكم كابس قبر نقدر كنقولكم مورالكم إكزابير كحب شيء مورالكم كي تعرفه do you think أنت challenge حالفنا مجنا بزخم نقدر لابس مدرخ ها because our moral is high مورالنا خطون كفاية خلنا خا كنت اللي خلنا مس مورالنا المت أملاخنا تمورال كايس تنفو بزح شجرن مكران كلش كوا حليف كانت استنى ينبر عمز بك إكزابير because you are high in moral داير ولا مورال كاي تعرفه حلو العربز ولا سبري خايت فلتن عشان كاي قدر قلت خنبب كمان سكرسب the problem is moral يا خلاكم لما عاد إكزابير مورالكم يستور قبل نبيت أملاخ أقول بايزو واحد نقدر كنوركم نكزابير مقال مرة تعدلتيو بتعمي it's a privilege ومر ملعل كمان سي أبيت أملاخ تعدلتيو صفت ملعل كمان سي أبيت أملاخ أنتيو تعدلتي بس أحب كزار كله بسميل هذا خباختكم قبل كم مزمور سحول السماء إذا ستي عسواي سنين سحول ما يكون ذا إحنا بعد سزعبنا أو عاد أنت يزكبر مسيركم سبت حلفوا ما يباستنا يزبلك ما يأكل كلني سحول ما يأكل كلني نعم لا هقول قلت لكم نقوله كالتشر كأخون كأخذ قبره أبيت أملاخ ما يمقرب نبعله صفت ملعل بتاع ما عبي بريفيليج حواتين حتى خلوا قرفوا تهزأت ما حد قال سو قرفوا لو ما قلت خب أقول قلت ويا أبيت أملاخ قناتكم متفق المغنيات سيطان سزو سوري خلا يكون زابير كنتاي قبر مسكم سراقم ستحزينه ها تاي قبله شو عتعت في عديلو كله زتفق نجاراتكم شو عتعت ما عاد تكملش شو عتعت لو ما عاد بيوتكم كملش شو عتعت لو ما عاد بيوتكم كملش ريستوركم شو عتعت في جزيكم شو عتعت في قرنتكم شو عتعت في قناتكم شو عتعت في برغتكم شو عتعت في ريستوركم in the name of Jesus يا واتين حتين عند حرق زاوير ماونت أب غير كان عند حرق أبرتي إكاغويتا أسمع زربا من ما يمسك كان أسمع باولا ستايل نتحمل أنت نقبل نتحمل أنت نقبل نمعدل أي سمعت قد يقول سكان أنت إكزاوير زوير كان إكزاوير زوير كان فقري نبغى أقول زمتك نبيت أملاخ زمتك زاوير ما أكلنا عرق خقبري بيتكم زول عرقي أبودايكم زول عرقي مس بيتكم زولكم عرقي ناوت إكزابير تاي قبري لكم زمدنا تاي قبري ريستوري قبري إكزابير من يزقبره إكزابير كقبره تقول إكزابير كابت قدامه يزقبره حد نقدر كنوركم بس أحب كزارب كل أوتات ميتوين معرف كل تزلا مثلا أم بتأن كبتوتان
قدوان حسخان زبل عمتاتكم كحسكم يزبله كلتا تقص النحر وريدكم انتي زقبر اكزابير لحيد ما بتن نحروت ما عاد تقبر له منفسي تقبر له كفسسي از مجمر اكزابير اوشتها منفس يفسس مو يقعوه مسكعو انت يقبرك ناب حبرته يمصاك شو او خنكا تقبر تغل او خنكا محرت تقبر او خنكا يقريتا تقبر او خنكا ريستوريشن تسرح بايزوي زي تصلي سبن منفس املاح زي فلت سبن ريستور قبر اي كل نغرات you can't نحدش كان اغلغلوت نمتي اغلغلوتي ما منفس اغلغلوتي حواتين حاتين نمتي اغلغلوتي ده نمتي اغلغلوتي اوش حد نغير تزارب لو مالتي اوش حد نغير تزارب اب كيمستري لو مي عالم بزي حتو زرا تكنولوجي انتي زبالهم سيركا كلاود سيدينج زبالو هو نو سباوت ذات كلاود سيدينج زعما كلاود سيدينج افلطو زلو سب كلاود سيدينج ولا على سبيلن فوتو كيهم كده ايدن واي كلاود سيدينج مالت لو مي تكنولوجي عالم بزي حتو زلا اب زايات اب سماي سيدي زور امو اتسيد غيزي وسيدو زناب يخون مالت كلاود سيدينج كاي بحال تاخوني له او زخونه مسعوز تحوس ነገር ይነጽጉም በታየራት እሱ እንታይ ይገብር ደበና ይገብርሞ ማይካ ይዘንብ ማለት አርቲፊሻል ማይ ማለት በኋላ ዛረባ መንፈሳው ነገር ልክ አይሆንም ለዚ ክላውድ ሲዲንግ ክትገብሮ ዝግባካ ክትጸልምስ ጀመርካ ከውሽጥኻ ናብ አምላኽ ዝሊብ ነገር አለ ሁሉ ግዜ እንታይ ዝባል እሱ ጸሎት እንታይ ይኸውን ኣብ ቅድመ አምላኽ ከመይ ገይሩ ይዘቀርብ ከም ጥዑም ሽቶ ከም ዕጣን እንታይ ይገብር ይዲብ ከም ትክታ ኮይኑ ይገብር يديب شو أنت عايز متى تاب إجابة زوجة عها أنت عايز متى ملسي ما عايز متى ما بزحتو ناي كريستنا قدنا نا جيجا زخون مناتنا لكم كاب سلسة أنجلي حلفني وي كاب عشنتنا وي كاب سلسلتنا وي كاب متايله كاب نأملاخ زي مفلاتنا أوش أملاخ نمن عشاهم زولم تزنقركم نعدا نمن فساو نقدر زي دارو سب عشاء لهم مسح قدس ناقوي تام مسات زي دارو سب متايلهم مسح قدس بس عارف زار كل ماتيوس مرف إسرع حموشن بنقص سماء الدماء كم يتمثلهم كم دناقل كم عسّت ناقل كاو قام تنحموشن تان لبا ما تنحموشن تان كلنا حدا قوي تان صبيعين مدلاوة ببيني فإذا من فسوا مدلاوة زي بالكا عشاء غا مسح قدس هذا قط عشاء زبلكا نعم لاخ تصبي لا تصبيا لنجارات كات تصلي لا تصلاليا نعم لاخ تقول عقل قلت انتي قبرك مالتي أبكر مع أملاخ ميزان كيره أذا وقتين حتى لو ما عاد تنقولكم زلهم مقنعات عبيتكم كتكم بس قداي سامع تانك تقولوا كتحاسبوا كتسأليهم بس عارف كزارة كلهم تاني حيلهم بقى حاسب خونيلو بلبهم دما من قد هذا حاسب تايم لهم بس بلبها يا تحاسوني أملاخ نجر شو حيل النهر دخم كاو زابر يا حيل تدلي أذا وقتين حتى لو ما عاد ريستوريشن كوني I don't know أبكر ناس بعد ريستوريشن كم زخون رجيت أني أنا because this is the God's message nothing message هيكونن نكذابر ملاقتيو ساز أب نفس وقفكم كوتا زي بالكو أب قلياتكم تاي كخوني ريستوريشن كخوني محدث كخوني أزياتهم كابتم شو عاد عبيت بعلاتنا أيود تحد حبيب زبال بعل أب ونجي ناس بعرف عسر تقدكم تداريهم وانتاي ها بعل انتاي بعل محدث بيت مقدس حدي إذا حدث جزاي كنا نزارب زلنا تحدث نفسنا نزارب زلنا إذا حدث انتاي كنا نزارب زلنا الدراش يكون نزارب زلنا تدا تحدث حنت نفسي تحدث حنت نفسي منفس أو محدث زخون الله كاب حجي أكيد أخمر قدم أملاخ أتتعبقوا ترايكون أتمرمرولون أتقومقومولون مسكال أملاخ ذلكم زمدنا أبيت أملاخ ذلكم contribution بفلا أبيت أملاخ ذلكم contribution بيت أملاخ إيدكم تزرقوا حلم منكم مالكم معي أبيت أملاخ ذلكم contribution ولا ومبر مع الرايكم أو عيت هلا كان قالبات زابير حدا ما عاد هواري قد كوني خا نبغت كوني خا ونجلا قد كوني خا لك ومبر زي تعال تكون كأنا خنا قاعد تكوني خا نقرات كم تيم زمرو تبي استعملني له ها أبزح شو معي تبي قرب استعملني عم تحقوري تمام مانكا أبوزح خذ بالكلنا كاب جزي خا جميرو كاب جنزب خا جميرو كاب أكلنا نخا خا يترفع جميرو everything تقبرو نعم لخلك يا تقبرو
نملك يا خطقورم نملك يا خطقورم كان عامله خبلو كتريو والله خبلو سم حجة أنا زي أتخدني هذا لخنا عامله خليه جرا كله تحسبوا كلهم شيء قدمكم تسرقوا زلكم مني እግዚአብሔር ይحواتين حتين بس እግዚአብሔር ትርጉም ባለ ብን ህይወትና መቀረት አንረወልና ላይፍና هذلهم معلت እግዚአብሔር نفس وقفكم كتنكفكم دين እግዚአብሔር نفس وقفكم تايله كتنكفكم كباركم امين امين እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ይባርክኩም መንፈስ አምላክ ይባርክኩም راي مصحف كزار كله ماتيوس معرف 28 كلاتنا سوري ماتيوس معرف 11 طلع 28 كلاتنا نفتح تخزي حق انت اتوي 28 اتم كله اتتصعرون صور زغبدكم ها ناوينو انا خاعرفكم نيت بالحكي دحريا زلات قصفتوا ها باخباركم انا لو هيلو شو اخه لبيكاتو حتيلو عرعتين تايلو اوريك قليل እግዚአብሔር በዚያ ሩዕት ከቀምጠክ አይደለኒ በዚያ ጾርካ ከገልፈክ አይደለኒ ኢትስ ሮንግ እግዚአብሔር ካብቱ ከቢዳ ሩዕት አውጪው ናቱ ሩዕት ከገጥበልካ ይዝደል በዚያ ሩዕት ተኾንካ ጽቡቕ አይኮን ናዓኻ ዲሲፕሊን የብሉን ህይወትካ በዚያ ሩዕት ተኾንካ ራእይ የብልካን ማለት እዩ ዝቐጽረካን ዘተወካን ዘውፀልካን የብልካን ማለት እዩ እግዚአብሔር ግን እንታይ ይዝደሊ ከቢድ እንታይ አልዒሉ ኸባኻ ጾር አልዒሉ እንታይ ኸበካ ይዝደሊ ፎኪስ ጾር قليل صور قليل رعوت نحري ناي نبيات مصحفت نحري انببكم مخونكم تنبيتناهم تنبيتن باقوم كمون تنبيت ملكياس كجمهور خلو كابتم قالوت نبيات فلي زبل اجمامر اللهم تايم زول كاسو صور نبي نهم وكا صور እግዚአብሔር ናብናهم صور እግዚአብሔር ናብ ملكياس صور እግዚአብሔር ናብ ባቆም ይዙ ጀምር ለማዓል صور እግዚአብሔር ክንጸውርና አሜን صور እግዚአብሔር ክጾር ፈቃደኛ ዲኹም أي فقدني هذيهم تسينا نصلي بدالالو رافانا مانسا كيدا فينموس إلي فرادا سانتا صور እግዚአብሔር ክንጸውርና ለማዓልቲ ቬለ ረደ ቬነስ አሊ ክራዳ ቫኒያ ማንቱ ቬለ ጸልይ ሕጂና ይምጽላይ ጊዜዩ ሕጂ ክላውድ ሲዲንግ እንገብረሉ ሰዓት እንታይ እንገብረሉ ክላውድ ሲዲንግ እንገብረሉ እንጽልየሉ ሰዓት ሕጂ ቬላ ሮዶፎኖስ ኤክላ ፕራዳ ቫኒያ ميلريد فينس بانقطع تصلي حواتين حتين فيدا مانتا كوتا فينيموش اليفرادا سانتا كيدا فينيمس فيلمنتا كيدا فانيس اليفرادا سانتا بويتا بلولو معلت صوركا تصور فتيلو بلوه صوركا تصور فتيلو فيدا مانتا اليكاتو فينيموس فيلريد فينس اليكاتو فانيا مانتا كاتا فانيا مانتا كيتا فينس فيلا مانتا كوتو فينس اكرادا لافانيا اليفرادا اليفرادا سانتا ጎይታ በለው ለማዓልቲ ጾርካ በለው ጾርካ ተዛሩ አይሰማዕኩም ነዘለኹ አነ ጾርካ ከጸውር ደል ያለኹ ጾርካ ከጸውር ደል ያለኹ ምክንያቱ መንፈስ እግዚአብሔር መጥዩ ጾሩ ከጽረኩም ይሕዋተይና ሓተይን ጾሩ ከጽረኩም እዩ መህዳስ ከሆነ ሽዑ ንቤት አምላክ ዘለኩም ቅናት ንርእስኩም ዘለኩም አራያ ጾር እግዚአብሔር ዝቀይረኩም ሕዋተይና ሓተይን አሜን እስከ ጾሪ ዝቀይረን በሉ ጎይታ በለው ለማዓልቲ ጾርካ ከጸውር ፈተለኹ ጾርካ ከጸውር ፈተለኹ صورك تصور فتله صورك تصور فتله صورك تصور فتله صلي صورك تصور فتله صورك تصور فتله صورك تصور فتله مادرا دافانيا منسا كتفنموس لو مهداس يكون قويتين املاخين مهداس يكون قويتين املاخين مهداس يكون قويتين املاخين صورك مصارهم بيسوس سم نفس وكفسب قويتين املاخين صورك تصور لو ما عاد تصلي له منفس قدس صورك تصورو لفرادا مانتا علي فيرس علي فرادا مانتو فيدا مانتا كيدا فينموس صور እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ያውስ ቬለረደ ቬነስ علي كرادا فانيا مترادا فانيا مانتو ele vradas ali katuvania era davania manta kedevene mele rada vana manta kotovenes goita levere de levenemos ጾርካ ምጻርሎ ማዓልት ጎይታይን አምላኽን ጾርካ ምጻርሎ ማዓልት ከሆነ አብዝ ማህበር ጸልያለሁ መንፈስካ ወርድ በኢየሱስ ስም ጾርካ ምጻር ከሆነ በኢየሱስ ስም ጾርካ ምጻር ከሆነ በኢየሱስ ስም ሸደቨነ ሞንት አሊ vrada manta ele vradas ali varadu mont ጾርካ መጻር ይሁን በኢየሱስ ስም ናይ እግዚአብሔር ጾር ሬቫና ማንት ናይ እግዚአብሔር ጾር ሬቬነመንት ኪደቨነሞስ ሊቨረስ አሊቭራዳ ማንት
ሜሌ ሮዶቮኖስ አሊክራዳቫነስ ያዌ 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 You are holy, holy, holy. Unto Yeshua, Shekinah is here. ጎይታ ለማዓል ጾርካ ክንጸውር መንፈስካ ነፍስ ወከፍ ሰብ ክትንክፎ ኣብ ልብሩት አኸውን ጸልያለሁ ምትንካፍ ከሆን ጸልያለሁ መህዳስ ከሆን ጸልያለሁ አቦ በኢየሱስ ስም Yes, ውዲ ሰይጣን ማታን ከይብል ጸልና ጎይታን አምላኽን መኽር ሰይጣን ማታን ከይብል ጸልና ጎይታን አምላኽን ንቤት አምላኽ ዘለና ቅናት ይተሐደስ ንቤት አምላኽ ዘለና ፍቅሪ ሕይወት ይተሐደስ ኃይልና ይተሐደስ ኃይልና ይተሐደስ መሰዊታትና ይተሐደስ መንፈስና ይተሐደስ ኃይልና ይተሐደስ Woo! Radavania manza kedevenes Elev radamanza katavania Hey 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 Yahweh Yahweh Yahweh, Yahweh, hey, hey. Tazaru, goita hadisani, restore me, Lord, goita hadisani, nubet kazalen qanat, naagazalen faqri, naigalakum faqrukum kahdas, nugoita zalakum faqrukum hadas. فقرهم يتحدث وو شده فنموس علي فرادامانت إلي فرادا سانت إلي فيرد فنموس وو رادا فانيامانتا إلي فرادا سانت يداوكم حفابل خبار حكمي يداوكم حفابل شويو دار ساندر رس سراندر كم زغوركم يداوكم حفابل ኤሌፍ ራዳሳት አቦ በኢየሱስ ክርስቶስ ያውስ ነፍስ ወከፍ ሰው ለማዓልት ጾርካ ተቀምጠሉ ጸልያለሁ ጾርካ ናይ እግዚአብሔር ጾር ናይ እግዚአብሔር ክብሪ ናይ እግዚአብሔር ኃይሊ ናይ እግዚአብሔር ጻውዒት ናይ እግዚአብሔር ቃል ናይ እግዚአብሔር በረኸት ናይ እግዚአብሔር ድሌት ናይ እግዚአብሔር ልቢ ናይ እግዚአብሔር ፍልጠት ተቀምጥ ጸልያለሁ እግዚአብሔር አምላኸይ የስ መንፈስካ ምሶም ይሁን ኃይልካ ምሶም ይሁን ክብርካ ምሶም ይሁን ግርማካ ምሶም ይሁን አሊፍ ራዳማንታ Mele radamanta, ele vradamanta, bradavania. በኢየሱስ መንፈሳዊ ፍጥነት ይሁን spiritual speed up ይሁን ፍጥነት ይሁን በኢየሱስ ስም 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 ለፍራዳማንታ በሰውይታት ይተሐደስ مساويتات يتحدث حداري يتحدث بيتسبي يتحدث ገንዘብ ይመለስ يس استزرف زبله كله كما هم استوز زبله كله بيسوع سم لومي بيسوع شو عتات وين يملس شو عتات وين يملس بيسوع سم بيسوع سم فدامانتا ele vradamanto ele veres alivrada santa alivradamانتو يس نايغلكم رايتاتكم كملش حلمتاتكم كملش فارادامانتا alivradá santa بيسوع وجاله حلمهم يملس رايهم يملس حلمهم يملس رايهم يملس ጸሎትኩም ይመለስ ጸማትኩም ይመለስ
ባዳማንታ ከደፈነስ ኤሌቭራዳ ሳንት ንአምላኽ ዘለኩም ጽማት ንመንፈስ አምላኽ ዘለኩም ጽማት ለማዓት ሪስቶሬሽን ይሁን ሪስቶር ይሁን ሪስቶር ይሁን ሪስቶር ይሁን ናይ እግዚአብሔር ናይ ምፍጣር ዓቕምን ናይ ሪስቶሬሽን ዓቕምን ሓደ አሜን አሜን ናይ እግዚአብሔር ናይ ምፍጣር ዓቕምን ናይ ሪስቶር ናይ ምሕዳስ ዓቕምን ሓደ እዩ It's the same power. Amen, amen. It's the same power. لما عالتي بحد عرس تفصل لكم دليل الله. بس عارف كزارب كله نايت يسوع كم موتات سنسة منفس. أبغاتكم حديد وتالي جاي. آمين آمين. إخزابير كلنا غير كابز في الترجميرو. أتزبزها إنفست قبل الله حيلي يسوع كم موتات دام تنسي. آمين آمين. هيك بريك لوز تكبر كلام عليك. آمين آمين. إخزابير نقول تها موتات تقبل الله كتنسوا كله. أبو بيس بناي تنسى حيل تصلي عليه بناي تنسى حيل تصلي عليه بناي تنسى حيل تصلي عليه بناي تنسى منفس تصلي عليه بناي تنسى حيل تصلي عليه بناي تنسى منفس تصلي عليه بيسوس ريستوريشن بيسوس ريستوريشن يس እግዚአብሔር ምሳም ይሁን ጸጉ ይብዛልኩም ሰላሙ ድማ ይሃብኩም ፍልጠቱ ይሃብኩም ክብሩም ዘአምኩም ይሁን ክብሩ አማኸልኩም ይሁን ጸጉ ይብዛልኩም መንፈሱ ድማ ይሃብኩም በኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን ተባረኩ ጎይታ ኢየሱስ ዓዚዝ ይባረክኩም ክልተ ነገር ዝረሳዕ ኾናሎ በቀዳማይ አገልጋሊና ፓስተር ዳንኤል አማኸልና ተረኺቡ ብዛዕባ ቢቢሲ ባይብል ኮሌጅ ቤቴል ባይብል ኮሌጅ ነጌሩና ነይሩ ስለዚህ ቶም ክትምዝገቡ ትደልዩ ናብ አገልጋሊ ተስፋ ዓለም ደውልኩም ተመዝገቡ እሺ ረቡዕ ምሸት ሰዓት 8 ምሸት ማለት እዩ ናይ ኦፕን ኤር ብዙም ዝኾነ ኦሪየንቴሽን ክህሉ ይኻ ንዑ ኸ ተጸባበዩ ማለት እዩ እሺ ኣለና ዶ ተማሃሩ ጎይታ ኢየሱስ ዓዚዝ ይባርኩም ብፍላይ ካቶም ቀድሚ ሕጂ ተማሂርኩም ዝነበርኩም ክገይሽ ገለ መመኽነይታ የለን አው ኸትኩም ክትቀጽልዎ ትኾሉ ኢኹም ሓራይ ዶ አሜን ዶ ሓረ ሓፊልና በበረኻት ክንዓጽ ኢና እምነት አሎኒ እምነት አሎኒ እምነት አሎኒ እምነት አሎኒ ኣብቲ ኽሉ ዝኽእል ኣብቲ ኽሉ ዝኽእል ሃሌሉያ ኣብቲ ኽሉ ዝኽእል ኣብቲ ኽሉ ዝኽእል እግዚአብሔር ይባርኽኩም ገጹ የብርሃልኩም ኣብቲ ኸድዎ ሁሉ ይሓልኹም